Suhat Behabban inşallah tecrübken. Teşekkür ettim Sersavi Bahattin Zahar Efendi. Sağ ol. La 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 خريب الريب ويسبق البرام مو لا لا ما دلي مليانة يسبق البرام دلي مليانة شريد لي مقدي جانا نابد لي مقدي مش دومانة مش خدايا تبكي حمضانة باجار ما باجار مخربيانة حيلا سير بقي باجارك فرقرانة لما الميرال سرسر حجيانة شكرنا بباجاري فرقرانة وما الميرال سير بقي كواشن سر كواشانة جبونا روشا دنيا زنجيري سير زي فيدا براتاني باجاري من سرشار محلانا هر محلة قل سرشار حد جاميانا هر جامي قل سرشار حمنارانا شرفي منارا زير بزيد كردانا فجري زلي دامي جمالي خداني لولو مموز بقربانا دم سريد وخين بانقو سلانا بحري بلقى بحري علميانا بيسد حمالي يهودي تيدا خدمة تيدا من يجبونا مميالانا واي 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 فلقي خبريانا لا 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 براد بباجاري هنا السيبرانا ام حرسيشي وارشن ورتي مبخل خير مانا ربي الريم نبايا كمان بنا نبا مولادك لاوانا الى المهادي عيدو عيدة حجانا زي درقوش البرفيسي لي اخوضانا شنا مالي بابانا خارجي شنا مالي خالانا بندق دسي خالد شنا دسي خالانا خالد شنا روية مدي خالجانا آب شنا دسي بيس بقرية برازيانا برازي شنا دسي آبانا حرسي برابونا كوري كوري مانا بسر هفا قريانا لولا برال مادي عيدو عيدي حجانا كسنا دي تنام حرسي برانا واي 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 فلقي خايني خبديانا لا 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 براوز بقربانا تمام حرسي برابونا كوري كوري وانا سرهدا قريانا براي مزنا بيبي ميرالانا عمري بكدي سد دهانا براي وتنا بيبي مير عبد الرحمن عمري بكدي حبتي وحيشتانا براي تبري بشوقنا بيبي مير تاجدانا عمري بكدي شيس بنجانا ميرالا قاسي كده حظو برانا مدي حرسي قدرانا شانا دلي دبي حوزانا قلتينا بنا كوري كوري وانا بسرها باقريانا لولا براو دعيدادا دي كتقنا دي تنام حرسي برانا ام حرسيشي ورشن ربي نبايا ما يكي اولادك لاوانا يا زغا في باجار من خرا مايا بيخوي بيخوذانا واي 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 فلقي خايني خبديانا ميرانا قاسي كرا مير عبد الرحمن مير تاجدانك ورابي كليدان لي خلدبي خزينان ودفينانا بلا بكر فقير وفقرانا بكر بعالم بدا خاطر مزايا الشاي مرد كان كرم اميرانا حيرا بدا خاطر نابي مزايا نابي خو فقير وفقرانا بكر دم اولادك لاوانا باشار مزايا خطيرانا من بيخوي بيخونانا لا برا ربي علي اوشا قاسدي سرنا حيرا باسمك خودي خضر كالي نوداني فيا اسم قاسد الشبان روشا كده شاندي ميبانيا حرسي برانا شو ميبانيا ميرالانا تخمني قوى ميرالا سفر خبينا قلوانا قبان قوتنو قال هانا ربي علي قدرها تقيل سرق إذا شايف فريانا ابحر مدى قورة بحدو شابانة سقط ابحدو دستانة توبانة بحردو انقانة ربي عالم بدا برزبا حملة قافل قرانة وقت ساعة ثانية تمام بدا اولادك لاوانا
او شبه يبادة تمام برالا بتوب بدنيا شالو بالبلا قيرين دن بيشا هاو ما المراد بالا خب بدنيا بزرخاني انا ولا لا خلد في دبريشا حياة دبرا تمام لبتوب بنالي وداني ميري مازن ميري شرين اسم قربان نالي وداني نما مالانا واي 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 فلقي خايني خدياني يا خيا لا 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 بلا ربي على قدر أميرانا كده سلام بذا شاي فريانا ناظر بحرمته زليخانة كولا بحض شمال سقطه بحض تسا طوبانه بحض ونقانه ربي علي جسر خدا ضايا بردبه حرمته حملقه فرقرانه وقت ساعته تمام ضايا اولادك لاوانه بدر القرين هدك بشان سبده شانو بالبلا ديوان امير على دا باشر مخداش خطر انا ما بيخوي بيخواني شفدايا حيرا اولادك لاوانه او شفنا بيدان امير امزن از بقربان آدم ناوی ویدانی نگلو امیر شیرین ممی علانا هوا ما میراسه بگن حیرا ممیش نسلا سلطان سلیمان خد مزد بر شوان روزان مبی مزد بر ساعتان ثانیان دقیقان لکار ابی سلامی کتبه بدو زمان چابه والمخلوقات دنیا نکجه خیل الشیخ ملع عالم السیدان بابا من راب وشرا قصرقي قردان سلسل يشلو حش بحرانه بيستشاتي لقى وناولا كوشي بني بحرانه بيستشاتي لقى ودي لقى روشينه تمام ميرات شاق ضربانه بني بحرانه تقتق شرا قردايا بيستشار نقانه تمام يا قدوس نوت الجب باش تدال هبجقانه الدنيا دربي قيمته فرقرانه نتاكر يزب قربانه دمه نتافروتانه قريني شالو بالبلانة كيف تقل بني ديوانا ممي علانا لفي مع سياب بقضا بيش البني بحرانة هاو مالي لادو تمام صدف خاطري ممي علانا لبي باشاري مقول بيانا سيبرانا حرسيجي فقيرني دارا خطوري دكن هاو مالي لادو قلو طورا بيت بحري جيدر قنصة بوزي رحو بدأت قرابي حيواني قد بني سريك وشي سوقاق وشارشانة جوان حسي براي مزن قاعد يقول ابا لايقي فلان سجن جمانه براي تبري واتيقو ابا لايقي لا سلطانه براي تبري بجو قلي برابان لايقي تكسانه وسانه قل يا ربي عالم هدايا ميرالا اولادك لاوانه امي بلقينا بوس بقري بهر دري مير تاجدانه ابينا مي بجو جرانه قل هجيقي فرقرانه إلى ربع عالم ريا مدد كنان مي برابري بوز رحمة فرع بحر بكشنه خرج زرانا هاو ما ندينا توقف دسنا بوز رحمة فرع بحرانا حيرا بارا خبد ابن دري ميتاجدانه لا لا برا اسم قربان آدم مديشين كذبي حيوانه هانه حيا ولا مدي لك جب عجاره مقربانه جارنا مع البره فجرانه تمام كذا العرض بنا بيش شهر قطانه جبردني بي حيوانه انا دباله خبده ميتا زادر كدي دري ديوانه فرقرانه قرب عالم هدايا برايم اولادك لوانه مش براج يا قران قري احسان وكرمك فرقرانه زجاره بوته رحوه كل بحر بكشني برابر يزرانه إلى بسنا بحيوانه قد كشاد بني قسرة ممي علانا واي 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 فلقي خايني خبيانا لا لا براس بقربانا دمي خل مزد بشفان روشانا ممي مزد بساعات وثانيان ودقيقانا إلى بني ركيبا ممي علانا هاو ما نيرانا بشا خدايا دري ديوانا فرقرانه هنا سيحة بتزي شاية فريانة خوشكا مزنا بيبي اسمع خانة خوشكا ورتنا بيبي قوله لا خوشكا تبري بشل ما بيبي رحانة حتى جنسات سلطان سليمانة قابا دخل من اسمه من اجيب لخد كنا فاسي قبو قادة
فرد دا بره خدانه خواست با چکل و سرکانیا گلان سیبانه خود خود پاسه که با کتنا با کانیا گلان سیبانه خوشکا پچو گازی گر خوشکا مزن اسما خانه گو باجی رب عالمه بمرا گیری حسان و کرمک فرگرانه خوشکا مزی گازی که خوشکا پچو گودش مرا ببیجه که کرمها خالق رب عالمه اجمرا چیه گونه چقا بدوی دنیای هی دایه محرسه خوشکانه باشه پاکی دایه جمو مدى محمد پیغمه به تمامانه خوشکا مزن گازی گر باجی لسره من قضایه کانه رب عالمه بمرا احسان و کرمه نگیره بدوی اپرا زیده دایه ممی اولان و زینا زیدانه باشه پاکی دایه گلو محرسه خوشکانه خوشکا بچگا واجده به حرمت دین وان گوتن گاله هانه تبالا خود افحار رب عالمه شاد بجامه دکه گل خوگیری پاسه که واکانه هدای پاسه حد خوشکانه فردا سردار کانیا گلان سیبانه حد خوشکه بجامه درکتن گو باجی کابده me پاسه که واکانه زلاشته رسان بخم سانده میره بسلمانه حیات ندی نشانیم بدوی همه میالان و زینا زیدانه تو تو جر زادم به پاسه که واکانه خوشکا مدی حرمت گازی که خوشکا بچوک گورحانه لسری من نقوای کانه اقوا بدی نشانی ده بدوی همه میالانه تیباره بمرا نادی حوال بره خون نادی مال بابانه جیگر تشکی زور حرزه چبنیم جوابا ده و بابانه وای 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 فلک خاینه درابه خب دیانه حرامدی خوشکا بچو گازی که خوشکا مدن اسما خانه اشترا صاحب خو بستون دمره بسلمان امنیت آخره بزنه خونامش ممی آلانه حیات بالا خو بده باش پاکی حیرا به سبنگه پاسه که با قضای حد خوشکانه هر سیگاب همرا شجده دبرش بای خانت رحمانه دخوندن اسمه من جبره خودانه باشاره مخول بیا ایرادانی نه گلان سرجاق و پنجره ممی آلانه وی فلکه برگی مالا آتش خوده دا میراد بده تو بالا خود بده خوشگاه همه بچو بالا خدا بده یا ممی آلانه حیراوال 24 ساعت به حربته تمام دبو لا لا براش خدا چیه نادی سرحمد و حالانه گاوا چاوه خو بگر گوته خوشگاه همه گور ربیت کور بگه به حد چاوانه شقل بگه به حد بسات و بال بگه به حد نگانه حیانات نظام و بدوی همه مالانه وهای شمات ندا نشان محد خوشگانه وای اخوای وای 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 فلک خاینه خب دیانه دبی گاوا دانین سر جا و پنجره ممی آلان خوشکا پچوک بالا خدای که بدویا ممی آوهای جحرد خوشک خورا گود گو عجبا زینه لایق ممی امی ایش شبهانه برای خونده باجار جزیره بوتا امی البدویا زینه ایشی بنیارد اگه کو زینه لایق ممی به امی خدای تعالی دا فیغار و زاری بکر بکی رب عالمت قدینه مرازی حربیه لا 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 برا بارا خبر امدی حرف خوشکا به اسمه که دخوندن اسمه منجم شجده برش با خالق رحمانه حرف قاپوسه خلقو گربه خدانه باجاره جزیره بوتانه شبنی به شبادانه سرجاق و پنجره زینا زیدانه باب زینه شرا قطرکی چکریه گلو بیجی چکنا به قطره پرگرانه حیرانا ولا بیچی مبنزره بی بنزره قطره ممیالانه زینه حطان خالا زرمه مقارو تو دازیه نوازایه لنا و جیونی منو یاد بقا کتی خوینی به شمانه لالا برا تبارا خبره خوشکا مزم ساكني قوة خوشكا بيجو روحانه تبارا خبده باجي درما بقيده قشوانه
حومانا بمیراده باب ازین جرا تختگی گره دایه 24 نگانه لتمام عقود زمرو دينا الهج بيانا قيمة دي الدنيا قالوا فرقرانا انا دي كرينا دي فرطانا لا لا برا تبانا خبده خوشكا بشو قاضي قل حد خوشكا مثلا قوار امير واشيش ده بمشبوع خالق الرحمن اما جود عربي ده بخاضي غيبه هند تابوتا شاية بريانا اما زينه بك وقفا مريانا داننا ناوة تابوتا شاية بريانا اما هند بريبي بده باشاره اما خور باشويني بشوال اما بك ميوانا واي لا لا برا تبالا خبده مدي شجده برجبوي خالق الرحمن جود عرفي دا خوستنا شغيبه هلدانه تابوتا شاية بريانه زينه قل وقفا مديانه دانه حدا بمودانه لسرده بليبه زينه زدانه دانه لسر ملي جود عرفي دا بريوي دار باشاره مخبه تزلنا مكر ميوانه واي وفلقه بكي مالا تخرابه جخوده دا مدي خوشكا بجو قاضي حد خوشكا يمزق وورا ما شجده ببجبوي خالق الرحمة برا ربي ابقدين امرازي حرديانه خوشكا مزق قاضي قاضي ليلي رحانه لسري من قضايا كانه قضا شجده ببجبوي خالق الرحمن ربي ابقدين امرازي حرديانه حيراولها لشردي ساسون يا غافوشمانه دكنا قيدارا خزته ديزا بجو خلاص داقا حرسه بهضا بري خدانه خالق ربي عالم كرانا كرم شاهي مردانه لو ربنا حرسه بهضا دزار يا مديدي لقا خوصنه جي خالق عالمه جكانا كرم هاشمي امينانا قربي تبقديني امرازه ممي علان وزنا زدانه حيابانا خبد ربي تلقى حسيقا قبول كده خوشكا مزن قريا لا شاوي خدخص هنقو باجي دورة تتزاقر بردانا ما دلي حرديانا واي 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 فلقي قبضيانا واي يا خي واي طبعا قال زيني آنيات المميكر المسافر وميوان حرس قيزا خدا سرجاق وپنجره بالا خدا شبه نيبه شبه مميكتي خوي حشيار نبو قيزا بچوك برجير بو ممي جياتاق حشيار كر ممي قاوة چابه خوكر بالا خدا يكي قيزا كي ليبيا مسافر بو خوشكا من اوا ديوانا من اكاتل بداره چيد گره چابه من مخلوقات دنیا نكتي كتين دبجه ديوان حرداجي بنزري هبن زينة دبن آخر متوهت ديوانا من حرفات مالا من دبن آخر ابا مالا من تبا مالا تايد بي وشكا متقاضي بك برا جارية ورن اگه جارية هات من ريا مالا بابا خوشاش كريه ازات ما ديوانا ارگه جارية ناتن از قاضي كم خلامي من ورن وچاري دبن توهتي بله باشه بسر شاب او چل حب جارية زيني هيا سرك يوان چل جارية رحانة لا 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 رحانة ورا رحانة هذا ورا هذا زمان خوري صار سند صانة هذا ورا باجي هذا مليانة شباتي حفاية شبانة بناري روح بسلمانة قاد يا لخوش كاتب يا مسافر وميوانة حيرا ربع عالم يا شاطئ سبه باشار جديد باطا ملدي ويسابقه نابه باجات دل سچار قرش ده فرانه ورا بده پیشی درباز بگه جوت شعر و عرفی تو اصلانه در خارج حوشا بزو هوگه چو کافرانه حیرات بده پیشی درباز بگه لسر کچه سوقا کچه شان شاش کی ریا مال دیو بابانه تو بره بله لسر جادانه بشا خب دیوره برابره خب مال دیو بابانه وای
حو فلق مالا دبيراد شباني ذا شبابك يتبالا خمد كانوا بشهر ديوانا زنا ديدانا قينا ديتنا كدنا خويني بشبانه أبا بسلمانة تيرا لباجات بيا مسافر ميمانة واي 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 أفلق خايني خب ديانا لي يا خي واي شاعر بارا خود ده که رحانه گازی کرد زینه گازی کرد و رحانه هات ممیو شاقی گو خوش کامن به گازی کرد جاریه تنه هاتن ایجا از گازی که مگه غلام من هاتن اله ستو هاتی دیوانا من دبي لو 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 وانا عرفت اكل هذا مليانه شبادي يا حفا يا شبانه كان وبشر دري ديوانا ممي الانا كور بمحدو شابانه سقط بمحدو دسا توبار بمحدو نقانه شبادي حفا يا شبا حربتك قاتل برايه تدي مسافر ميمانه حياته برا من بيشي درباز بقاش جوتي عفيدانه درباز بقاش قرينه شالوا له بالبلاش لفه ماسيانه درباز بقاش شهينا بوزه رحمة كوريا بحرانه فقير يا دنيا قلق زوره فرس احمده تبابي جفيشه بي حرمته شنقك زيرهانه حرا بيلا سريك وجه سوقاك وشارشينانا ولا بيلا سر جادانه شبه ملده باجاره مخول بنا بدنگه مصادق دين سر شار قرش دفرانه واي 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 اغلى واي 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 فلك خاينه خب ديانه لي شاغل صد بشه دریبت به بالا خود عربات و عربات جرد بجد بيت كرم كار كرم كارد به خوشکام تدید ببر خوشکام دبه ارگد دل تجبیاجی ساره بلکه تو دیسا تدا کتی شبه نشانه که من دیجی هیا از اویجی بد من نشانه تد بباش بدست زینه دگره دبه باز رحمه کوره بحرا قابا کدده نشان دبه تشکی اوهال باته هیا حسب اوها دبه نخر دبه لیسه تو آتی دیوانم همه ده پیشیا غلامات بن سر کوچه سوقاقا دهلن زینه و چاقی دگریت اجرا انزلی نرده سویلیخن دبه حالا ناموسا و حمیانه اجی اسکی اتگیم کبنک جنه مش اشکریا ریا مالا بابه خو متگو قای خورتا اشقلی خستیه ورعاصل مخستیه خودش مرا خرابانیه هر جاگای قرابشن در خانال مناتی گرتنه در دکانال مناتی گرتنه استر مش توی ناتی تاوه ناوه بابه مجی ناوه که پر عظیمه و حتی نالکه ناتی رویه مبرا ایشه مینا خوشکا خو ملخو بخم مسافر سر اسبه زراب مرمه مالا بله گوتن باشه هاتن جرا گوتن گو پکی هرم بینواد قاما کزینه آنی هاتن دیوانا مهمه هر دو جی aynı کتابت خوینن کتابت جوردا برشه گره هر دو بسدا مطالعه کرن مذاکره کرن مهمه هی بینه چاوادا لی دنیره گو من وعده الخودی از دنیای نزوجم از قاما بزوجم شخین جیبی حرمته از قیل تو کسی نخوز هر دو جی کد نخوی کد نخوی هر سقید شای فریال سر جا و پنجره سکنین مالا خودنان هر دو جی رازان خوشکا پچوک همه برشیر بود گستیلا زینه در خسکر تلیا ممه فطراب زینه سره گستیلا ممهش در خسکر تلیا زینه فطراب ممه سره او تگر جوت عربی تا خواستن شغیبه هلدان تابوت اشرای مریا زینه کل وقت ما مریا دانین ناوا تابوت بریدان زیرا بوتا عینی وضعیت دا دارین ناوا یاتا داوا سبه زلال بو ممه رابو نمجا سبب دردا مسینه خوگی درکت در ماله هیواق واق میرو چاری سره خلا مجرا گو آقای می چل تا قومی تا چه مایرو نمیجا سبب دردا
ممه سکینه حیرا زینیا چه شبا چه عربی چه حالا چه قوات سری مقابل تلیا خود نره و اطراف زینه سر تلیه و دو گسیله داد خویه ممه لوی داره بایل میشه جواب دانه میر الان گو ولا حال مسئله ممه اوهای میر الان گو گل شیر حرامه مرجور شعبي خو باكر بالرحمة ربي لجئ باكر بيك أولاد كلاوا وما تسليمي وكير وإيش أمان تشان السلامامي قابا شو نيسا أما برشان السر شامي ممي أتسر حشي خود هانين السر يا طاغوي هيا مير على لابدو توبو مير على جوارا قوقو حيرا الممي تشما وصلت كممي نخوش نينه قوالا مير ساغبه قو ممه دعوة زواجت که اگو حیرک مره دعوة زواجت کر مره بسر ناموز دارسته دعوة زواجت که قید فقیره که امکوره من زیده هیه ماله متونه هیه از نکارم بزوجینم یوکسا خلقی زاخونه ده کوره من برا بگره شاده خو بگرینه ده امثال خدا جقیز شیخا و مله عالم و سیده اگه ویشی نخوازه قیز آغا و پاشا قیز کی گوتیه از اشکوله خورا بخواستم قاما كنتيني جرات بجند بحرا حال مسألة بابتا أوها بابتا قوتيه كي أرقى دعوة زواجت كي أسكوري خو بزوجين أباد الشا جرات بجا جروس بير بابا خورات بجد بيانا جرات بجند بي والله أز بزوجم فقط زواجك أز بزوجم نقي زيبي باجار مده خبره خدا دیتیه ارگه که هر زینش مرا بخوازه بینه شوا باز کره بینه او جبابه منه قالا که نخوازه نینه برا خیره من ویش هده تونه ممد به بابه کاردله ملیا یا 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 جانه لالا بابه کالس بقربان دم حیرات لیمن یا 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 جانه تجبر على خازي بكتباشي بخوازة قيد الشيخ والسيد وعالمه أما لا يا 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 جانيجا القلات ورانا خازي بخوازة قيد يا وفاشا يا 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 جانيجا محمد ببابك ولا وزن خازم قيد الشيخ ملع عالم وسيده آخر علماء يا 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 جانية ملازمي حراقي زي عالمان شيخان ملا لا آخر وفاشا يا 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 جانية إيرو حياة دجمرانة بيني خويا ذاك واستلاها يا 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 نايا حياة دجمرانة بيشلارق من هيا باشارق منها آمينة بيخوي بيخوضانا حياة ولا خير مشترات الناش من باك لأنك خير أولاد يا لاوا يا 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 نايا لدي حيرا بابا من قاسي كي قوم مدلي مليا يا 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 ناجا لا لا تبدي خاطر انا محمد بيغمبر اخر زمان يا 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 ناجا لا ولا خبر بابا خبك نكبل بيخم نقع الشبا يا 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 ناجح لا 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 امكالي كوري توبا الفقير وبلن قاسد ما إلو نهيلي لا بيخوي بيخوضا لبريق ديوارا يا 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 ناجح
لالا بخبر باجر بخور باش لا خلق رانا منها بخوي بخدا يا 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 ناجح لالا بخو مشوره چاوه خو بگیریه بالرحمن ربی ولا لشيء بگیریه بولادك لاوا يا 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 ناجح ماني مرات بلاد ومعي وفقير بلانقاس نهيله لهيب يا الله تكسا يا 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 ناجح لا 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 عمري بقد يسد دهانه عمري ابيته ورتك دي حبته وحشتانه عمري ابيته تولي بجقد يشيس وبنجا يا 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 ناجح لا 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 دبني خاطر ناوي محمد بيغمبر اخر زمانه وسابق بباشر مخل بأنا من بأخوي بأخوضا يا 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 ناجح دي كان اگه سر ممنا خد بشه هرچی کسی کو دست ویدار دگره هرچی کسی کو کاره بریب شولینه همه برش مالا خوراب دگره برش مالا خوراب دورا باجاره مخور بیا و صادقه کی سی بشنا بلند که و دست تو کسی ناگشی کسی نکرستر درباز بد بیجه خلام حسب ممید بی میگه حسبش القیده بخ درگوان دگره ده برداری ده بگاوا ممی هات کو درباز بو شاید تو نهی ممیش بیجه خلام خود به تداره که حسب می ببینه خورجه که زیرات سر بشته بشیدینه از حطات شب امگه ده سپیه بیا خلقو حلال دکه و تیم خاطر خود خوازن از تو اردم دچه محمد بداية الإبل يا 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 ناجح أنا أسبق قربانة دمت وأنا قلب الحلال بقى مجيت السف يا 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 ناجح ولا لا يتصور تبيرو تلقى باجاري بخور بهذيك بريء خذده ولا تخرب خلق بكما تنابونا مال دنيا زور داي دردك يا فرقرا يا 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 ناجح ليلي انا زي خلاصك بزورة زيرا يا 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 ناجح ليلة داينا او كدو مقو حلالة خويدانا عن يدي وبابا يا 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 ناجح مديتيانا مقازيك قونا ميلاد بدي خاطر ناوي محمد في خبر اخر زمان يا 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 ناجح لا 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 حمي كال كل توبال ما فقير وبلغنا للبلد ورا يا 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 لا لا ما لا توبال دجامي خبقير يا رحمن ربي لشيء بقير يا مولادك لا يا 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 ديا ممد بمملا راب غاسيب من غايا يا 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 زيد هيلو لا ولا ديناك شادنا درديت ودلاليات وبنا يا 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 زيد لا لا بخد تدلي ابي خو بابي خو عشرين ميناني جزر الرشات غايا يا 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 زي لا من بشر مخور بيانا نهيل بفقير وبلنقا يا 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 زي هيلو لا تبني خاطري خديتك وشتي مخواريه
أنا ذاتش هالسيامة شد خوايا يا حيلا لا قد الخبر دايك اخوانكي تقشان نبي البر في مرايا يا زيني قال أستاذ بيشن مامي رابو خاطري خوش دايكا خو خوش أيوا خواخ بچاوه هسر بدلش كستي وبدلي كل كدر بمرخ كتسر الرئ ودربا سوال بالميرات هسبي نزعنا كنجي بالخيدي خستنا هات بر درجة ما ساكني قوت درجوان قو دري بك قوت لاوي عالم بكي از قوا دري بك بابت اسبي سري مجيت ك امجي فقيرم ده نفوسي من هيا اجيش خورا هيك المساج بو ادارة دنيا مخدای برداری اما تدزان بونها باب مسری تجرید که گواره ولا اگواتک باب مسری تجرید که ولا برا جینک رابو قامچی که آبه تنافرانا حسبه سر سوره را گاب داویالی گاب داویالی گابا کو چو بره خدا چیا چو هواره غازیه خیرینه اشقل ممی خستیه دوسا حسری آبه دا سر که خونه شعباتینه آخ دکش که زبه حش و عقل و سودا سری ده نموه بله خدا باجر چو گاوا کو درکت چرا که بلند کتا پیشیه گاوا چو بالا خدایی که قاله که خوی رودانا قرقاش شعب بريار رشو بلاك دبو لابي تناك قاصد شبان الرجاء بياي سيدك ساكن يا لسراري السلام عليكم جو وعليكم السلام ورحمة الله وبركاته اوغر بگو خورت دلال خودش ترازی بگو بابی کار گو خورت دلال گرمه اجی نکارم برده هرم اجی کالم اختیارم کتمه گلو تقاسک مبابجی ترکی هست بخو و قدره که مدبی هری برا خیرات دیاته و بابی تبه قید شد به گو خود اجی رازی درده که اسکه دنالم کلا که اسکه تمه خطو بنرار کیفا خو لزوقا خو جه درباز بو düşürmüş bu guhara ezlave alan begeme jibab mara yakışmış nabe wala ze begerim abi kale hani babaj meterki hat البر kale sakini go babe kalwara kerem ke go wala siyar be go hala peyabe go kerem ke peyabe gava peyabe go jalligi hasbi khubnara gaval ps ben heri bala khudai ki قيد حسنه گوشت بريات شيال سر حسي ساكنية طاقة الحسيد خا وخونو اداب جنگي حسبيته ممول و داره رونش اخ کرج كذبش بونا نگي حسبي گريا اما تعظيم خوشي قد جرا گو نگري منديلا خوشيب كل نگي حسبي آلام گو سوار بک آقا سوار بگو مشتره گو چه بخو بکه تو چه بخو بکه گاوا دوره دا چو جیره گو فلان گز های تشته بگو تیه دا آوه که داری قدرک چو گو چه بخو بکه گاوا چه بخو بکر بالا خودال بر شد جزیره و خوجه خضر نبری ونداب گاوا ونداب بو هیواخ واخ گو اما خوجه خضر بو مسونی اخو بت اخو وچوره سری من وچوره سری من وچوره بریا من مجیره نگو ما ده دلی مدا گاوا چو لبرشت جزیره ساکین بالا خدای که آب ته مینان فرات لحق قلبیه زارینه زیوینه قیرینه بکوی عوانه هی هم رمندار میره هم روسپی دیوانه میره گرتن و بردان داین و سندن باجار جزیره بوتا تمام بدست بکوه رملا خوابید بالا خدای که نمود فلان ساعت داتی گو تقیزا خونا بقیزا ویش زینیه گو تو رابع ایرو چقا فراغ مهیه بهره بوشت جزیره لوه داره بشو نمود فلان ساعت داتی چاقه که هات زیرا بشه به ممو
لباجار مخور بیا ساعت جدونزه شبه شوندا منو تنه گستیل تلیا به بودنه دگیش کرد که سوزته ارگه ممو تو بری جخود تو بری گاوا که تو نبری تو جبال خورا درباز بکه ویالی عجله وی بخدایه فقط رو حسینی وی ازم از نعلم ممو رح يشيرين خلاص بك ممو شاغك وهاد للدفع شد الجزيرة ساكنة وبالا خدايك الجزيرة بقارشير تي خويانا ملابخ كل آبخ هيلي آبي وي هنداب تبي هسبي بسر همدا قالبان بر خوجه خضر همت حاضر به لبتوني بسلمان او مال ببن مسافر خو جهاد دزگین است بگرد نامه بده گو ممو مشتره گود که دا آوه کی داری گو دوی سبرا مجاوه در غازی سونیا خوشی پرس بکیم چکا آخریا می چوالیتی در غزه قراغ آوه گو ممو تچیای بلند دیتیه او فتیلی سرملی خود چیا نهری خو جای خضر بری وندا گامال بری وندا بو ممو نر ویسیت بیم دبه گو ور حاصل خودش مرا خراب وانیه نه در غزه ورتا هر دو آبا نت کاره هر رویالی نت کاره هر رویالی بالا خدای حرمت تکلویالی آبه فراقد شو گو از گازی بکمه شکالت دلاب هیه قد کی در باز بود محمود به باجی دل ملیا یا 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 وی باجی حرام الخرابه قالوا ممو كور ببر حردو شعبا يا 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 سقط ببر حردو دسات وفال ببر حردو نقانه جبوينا بوزي رحوان كري بحرا يا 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 زمانك بري مراتنقا سلام ددا آغا و پاشا یا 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 ایرا قیده نگوی بریاد بری ملاکت یا آهوزار فقیر بیا کت یا سر رعو دربا یا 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 باجی خبر بابو بابی رو پیشی مزره منه ایسانه خریب کوره نزا یا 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 حدا ولا ایسانه بی مملکت وقت قدر خریبا نزا یا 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 تو بالخاطر نام محمد پیغمبر عرض و عاصماش بونا بیا بابیه واجه کاتش برا بیشی دلاب و گیشی جیبی میراته شده و کیشا یا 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 شاغل ساز بشه زینت به ممو الباجار مخور بیامرو تا ساعت 12 شبه شوندا ما گوستیل تلیا بودن دگش کرد کا سوزته ممو نرته شوری خو غایب که خدای تعالی او شخص زمان دابه جدوی هسپی دبه شوری خو غایب نکه تو میری اواز زینا زیدان نینه اواز زینا بکوی عوانه کجدک بالا خودک و هست پیرا مشهور بو ایدی خیرا و ممو به همرا نم اسکی جرا گو ممو ارگه تو زینه بهری مجی پیرا تیخی جاری بهری اواب سوزه قرآن دشتر دلاف دوشم قاوا كنت نبي من أبا والله تست صالور بمشترى نبي ما مو شاغي صوت دربي خوش كامل صوت قرآن با كن من زينه بر أبا تجي جارية زين دلاب ددا نشان دبي أجا جرا أجا جورا ليه قد بيد برارة ورا ما مو قاوا كنت شا دبي ممو أس قيزا باكوي عوانما باب من هم رمضان ميره هم روسبي ديوانا ميره داین و سندنا باجار مخور بیا گرتون برداد تک دست باب من تشبه در باج و در دیوانا میز والله العظیم باب من ارگه خدا تعالی قدرات تمام کرده باب من حسینه تیه یالنس تو دیرک باش و در قرار فرزد
چاقه استاد بیجه مما بشي بقام شات ابو زرح وكري بحرا يا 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 لولا برا ولا شي كتب حيوانها يا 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 بري خدا باجر جديرا بوطاش بردنگ بوز رحوا كري بحرا لسكت يدي باشر اقرا يا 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 حرب وشيقين جاما جام نمر بلا فجر باشر جزيرة بوطا تمام لعرضه كذبونا بيتو شرقطا يا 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 لبي وانا قلشي هاد السرشنا يا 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 بقول لا برادر قبامي بقول بباب حضو شابا سقف ببحض دستا توفال بباب حرد وانقا يا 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 وانا يا ولا مرقي زيخ ونادا ميرانا قوة مربطا يا ميرا مرقي زيخ ونادا بدا ميناني خورتكي قاد يدري قناة هاجدا يا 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 قال مهمت سدر قناة هاجدا پیاد و bütün ملت باجار جزیره بوتر سرسری ممو توپ داره بدویا ممو مینان آلاتریکا نیوی شوک و شوهد بده زینش کربه ممو نخوشه آخ دکش کزه به دناله موا یاتاقی داره جسبه حتی بار هستر دوبارین هی وقت که جه هستر آوه دوسا هستر آوه خون هرش شاباتی گازی دیگه دبی برا رحاول هر ساتره که آوه کانیا کنو سیوا بینه از بخومش طرف خود داده که از باشتم قالوا رحاتي صاتلي كما داري مالي بالع خديك وهوانا قيرينه زارينه بيع رجع حشري جخورتك دنا بقى بس كان ببراي من عواد شيك ام شملها تدري قرات هاجان توبيه دبي حدا ولا مرده كاتي داري قرات هاجان شيراد بيشين مموي آلان نظام مموي نه مموي رحاوي چاغي جو خورت دنا بقى راد بجد ببراي من تو مراكا سر ملي خو از اوي مربي ببينم دبي برا راموستان مشتارا ورا دفر خورت دربه رحان راتيه سر ملي خو بالنابا وي علالت در رحان قال محمود بينه برا راموستان رحان جو خورت دربه جار هرب دفر جاريه كي زينه دبينه كو خورت كي دربه چوري رحانه همان جواب ده زينه دبي قال خبر دكبه دمجوليه ده تم جاره دبيجي رحان سرکه و چل جاریه ایرو نظام مرتبک بو دورش یک بو دزک بو و یا تا فقیرک و تو در قناه تاشدم خورتکی دره بگر رحان را کنه سرملی خون دنابا بتون عالمه دا راموسان رحان اشارات بده پره حلال olsun. زینه و چاقی گازی کر گبرا جلاتشی و سر رحان لیخ رحان گو خانما من خونه مرتاح حلال به گو تو دیلی اشی فاده خوب ده گو بله تو چی بده گو تو ایوار حیان سبی آخ دکیش که زباته خون هرشتش کربه ممی مشیش بویوی کسرک تو پیده نالی جمرا گو تو خورده که دره بگه جمرا گو ممی حتی دره قره تاجدان مگو مرا کسر ملی خو از مزگینیا ممی بلما خانمه خوب را راموسان مشتره وره ده فرا اما تو سر ملیت خیش حلال بشتن گاوا وستا گوش طرف خود دا شفا کی که دا بدن زینه جنابا یاتاق راب میروی چاقی ساکر و ممواتیه ستیا خوشکا زینه جنا قره تاجدانه قاصد اکشان دا مالا میر گو برا قره تاجدانه سکینه وره میبانه مواتی قاصد دودیاشان قرار تاجدان دیستن آب قاصد سیا قرار تاجدان خوچو ستیا خوچو چو گو قرار تاجدان من دو قاصد شان در پیت قیترات نکرد
قاصد سسیا الى ازاتن میوان مهاتیه لسر پشت هستن در مال سکینه قد شو منای بکر ربلا خوابید بالا خدای که مهاتیه بکر رابو گو میره مجلی دیوانان فرقت کرد سبب گو یاو چما خیر گو خیر لبی مملکت من ما حیا رابو من ندی کد دیوانا برای خدا جن بشینه پی میره خو بیش راباره میوان مهاتیه بکر رابو به پاسیا قافوت خود گرد وش دیوان در کرد چکان برای قره تاجدانه زوای ستیاه که زینه جدانه چکان زینه درگیستیه ستیاه دبیلولا بکورا بدلی بلیا یا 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 بکو ماخرا بسه بکوان فساد یا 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 هات یا مارا به میوانه که وسا یا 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 حیانی نده ایزنا تو میرو قره تاجدانه و تمام جرونانه ده حضورا میوانه من یا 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 چکان او چاقی همه رابو گاوا ستیه ابا خبره گو هر ساویش بکو ها چکان دبیلولا بکو نحجل بدستهمنی از گاوا دست غباره جن سر کورسه مسینه خنجر یجی که لگا خود چکان بکشی اوه کاکا ملت دیوارا میتما بقلی لدنیا دروی حیام عجل بدسته منه منو تمقلش دسته بس ما فساد خود دیوار جامع رادا حیرا دنیا به بترکی قناه تاجنگا برادت چه بالا خود مالکت میرات بید لبر ممو ساکینیه نه دوی ودگراش را بجه پیابه وش خورا همه مات بیه ساکینیه میروی چاقی دشینه همان ممود به مالا خود 13 شب میر لسر چوکا لقارشی ممو رو نشته برا مجود به بشب و روش ستیا روش اکید بیجه قرار تاجد به حیرا بسلمانی اوهانینه اوان مربا هات بیله زنگول در مالامه بالا نکر و باردق چای منه خواد سر پاریا نان منش کنه اوای رو چند دیوانا برای مداش خورا چه مجور بونه بونه هر خلقش منه تشت باش نباشه میبانه میبینه برا او جنانه که مبخوام جی سوری که جه پرسو کشکرش کوی قناه تاجنگا شو گوتا میگو مساعده تبازی میوان خوبر در 13 شب میر لسر چوکا لقارشی ممو سکینه پیرا مشود به دلی و رحب نبید گوتا چکا قناه تاجنگا خود مالا و میراد که آخر و نیشتمش خدا شبه که تیر مشود هنده برجه گو برایم تو جنی تو پری گو اب تو چی کسی تشته آنامیش نابو گو قردش اجی مخلوقاتم انسانم تشکوی گو از لاوه آلان بگیمه از خدان باجار بخور بیامه یالان از مساعکی دیگه که معشوقه که من هیت بی باجاره ودا از لپی بی معشوقه خواهتمه از هون خود قناه تاجنگو قردش از برا بیجور کن ارگه معشوقه تا ستیا جنا منه دیا یک اولادکیه سبیت ستیای ببیر قناه تاجنگو امر دا سر باجار جزیره بوتاگ و حچی کسی که قیزاوی 13 خود تمام کریه جنا بگیره حتانی قیزا ور حاصل حتی یا شوان 30 گرتبه برا خوب خملین بر دیوارا ممورا در بازه بعدی ممو سه و خوش در قیزا کی خز باید تا جنا کی خز
بتونه جن باجار جزیره بوتا خو خملاند و ستیا و زینه و رحان اوشک 14 جارا زینه خملاند 14 جارا کده گو اوا نرنده اوا رنده اوا باشنینه اوا باشه حتی فجره ها دفعه که هوار یکی گازی لیقز استیمک دی دست ممو خدا بر فجره بتونه قیزی بود که باجار جزیره بوتاد برا درباز بود ممو آبرا خونه دا تو کسی حیرا گو چی ما گولا ما است رحان و زینه ما یکو براو جوله گاما که رحان و زینه بدستی هفته گرتن بای سرا لی دخواه پور زر بسترده بو لیوادا والدگارینه که دو بر دیوانا ممو را درباز بو ممو سیوه خود سری را لیخست رامي گاما که لیخست جواب دانه چکان گو والله ممو سیوه خود سری درگیستی هست گو هینا ما گو بین چکان به چکان بینی اقوى دسته خبا ويش بقمه وخنجره بكشيني ازيد قورا بابي قرات عجدن وميباني ويجي كوكا باشارة جزيرة بوتا اصحابها ملتنا على تمام بعد قليل از قرات عجدان بتبي ممول دورا سولا سيني بجرين ممود بشكوت لي مليون يا حرا بس انك ما فورتا ولا فا يا در كلام ميدان ابرام ملده باجار جزيرة بودال منو تسير بك كاكي مبر خاكي برا يا حدا ولا الباجار مخول بها بابي من امينات اجمر ناخذ سيسي البرسري هسبا يا ازاد مهيرو حرا لوقع سدين مالمينا ونشوى لايك من ابني كمنا كشنا يا جواب دانا قلت تاجنگو ولا حال مسئله چکان آقایه قلت تاجن رابط تسوز داشت خوابت برای منی مزید دو سباب منی ابا مشی گردن زینه بری کن جه ایرو پیدا به نظر خوشکتی از لیدنه رن حلال بش ممور قاما مستقوتن قلت تاجنگو برای رحان و زینه بدسته هفته بگنه هرنا خاص باقچه ممو وارد دیتناوی اما چون خاص باقچه کلبک دفرن قبقبه که گوزله آوه چه مکانیا دکشن با ازدرا لیدخه پلی گلاد هجینه مرف نازنا که که زینه کی جانه که رحان کی جانه که گلو چیچه کی جانه ممو چو مهما دبي عشق زيارة قلبي هم بي يا ريجي قولي قاضي دوري شي مناسرات يا ريجي السلام عليكم يا كشكوزة يا ريجي زينة بحلا يا شخص زيارة المكان يا شايا قوليكو قاصدنا وخاص برشنا يشمونا حلا نبشارة ميلات خاشخا يا شايا ويتش باشارة دخول بحثاري باشارة جزيرة بوطا بسرچاوه من بابه مرادي بتبي سما هسبه ولا آلا با يا شايا
حيا برا ناموس صوت حلال بشترى سد جار وحزار جاج ترى يا شايا Avana derede sevdana desti evde tokatlamış bu. Var hasıl haftaki manel bahar. Gava manel bahar dü. Rojeki mir gazi kere gobra memo vare divan. Bir şure divan ijara got go memo goha. Go memo ağır tuşu bu ehlevi memleketi. Memo go adete meva emser isbet şinen neçira khazala hatta nibro em nibro tel. Gene tuşu uymuş cemaata merdi. Tabi bu. Ama Rabu ser isbet şinen neçire o 2 hafta بهمرا دوام دكنشن شقا جارك وهرن نهز بيشيات بمموت شن سوال قاسي ممورات كان سوال ممو نشيرش بس تو هذا ممو روجكي جبوي ديتنا زينه دبجا قرات ازن بزيروسا رحتسزم البيغاوات رحتسزي تني ممو المال دمينه غازي زينت كاتينه ديوان امير حدو هذا كتنا خبردانه عشق روان خستيه قط نزانك ومرن هي اونا چونه نشیره بکو گاوا رملا خداوه جبالا خوده هو زینه و مما خو گاندن هه شاس گو میره من گو نبه بکو گو میره من چید گردن گو همکار خزالت گردن bu vatakam kari khazalat gel kari khazalat khas bahçe mera bu hayna ba gobeli bu anda gel da bako ramla ko abet bala khuday ko zine memo khujan nerede bako gomile me go hune jve dare bajun hatta dare divane hargat daga o divane darud ne yak be hasbe menavidin be belgira me yudum ina min ayba ya ve seri 2 hafta ve bazı hasbat kin divane da avana jve dare dajo داجون دبیش ایرو پیدا هست با کی درکت برای دنی دی بحث است بخونه نمو بالا خوده گاوانا تف داری دیوانه پیدا بود اکادی سینه کدا خلاص ممو هم اوی چاغرات دا کوتی خو بلند که جپارا زینه خبنه کوتی خو رودنه میر لپیشی بکول پی گاوا کو میر جی درد هات ممو نکار رابه بکو میره درا سلام اگلی دیوانه یا همه ما تنزل نگرانه بواجبه یا بکود به میرم ویا به من میرم رب عالم شهادت شربنه کل که مموده دلامیز مارد دمیرات دبارا خوابد یا رب عالم شهادت ارگه تجمیلانا کی که دید که مربک داده کی دارونه لحلا به دجوت قادره گاوا استاد بیشه میردی به یا چی گوتونه vermiş oldu ben. Beter kendinde be. Gazilikler bir bırak kahve kim görür. Kahveci çağır kahve gerine. Karatacı ama kahveci deste kahveci listine. Gala kahve gerine. Mirjerat beje karatacan. Abkas melet sekin el bedeli tuşuma kahve gerine. Dibe miriyemen. Kebam cemaata tarat. Lomaz kahve gerine. گاوا کو قاوه بر به مموتی نته ممو گوجی زینت بنه کورکی خورا درد خه دزن نشان قرات فاجدا او چاق قرات اجان هماد بجه چکان به تو قاوه بگیره حتی چ
چکان قاوه دیگری نقره تاجنات چکا و گودی شش ستیارات بجد به حال و مسئله زینه و ممو بو اف دبه ترابه درکه به در مالت قیر بکی دیوان ملت دیوان تمام در که در بجد تشکیله و تیخ هوار تیخ قیری بجه قره تاجنات متکوشه الکی داره خوب بگین متازی تبکوش ستیا قاوه خاقی رقیر جواب دنه میر دبه ولی حال مسئله ستیا اوها دبه قره تاجنات جنا خود کشه استیاجی خوشکا میره و کوچ آغاز بشه میر دبه هرات به تول دره و آنها ننهرد به اما به اسلام وانه آوه دبه آف درنگ آنیه قره تاجنش بون آوه نمیشاوی تخیر بیاد به هرس بیه توقع تکابیتیه به اسلام دبه اما ستیانی ده جانا کردنه آگر بری قطر قناغ خودی ده که تیر دبه زی روسی به قره تاجنا مینان چه مکانید بین دیوان راد حالیا جواب دنه میر دبه حال مسئله اوا قره تاجنا قطر خوشاوتا بینای خود قطر خوشاوتا بکودی سر به نخد دبه زارو کن خورا دارک مارک توب کرین دبه آگر بردانه دارک دبه آگر اوسا بلند راد به تشکی اوسا تونه حالات به ولا کوری تری هست بی تفت داشوتی او چاق میر راد به گاوا کراد به جماعت هف بلد به بکو دسته کی خود ده وی رغدری یکی ده وی رغدری به میره پیش خو بگره میره پیش خو بگره گاوا پیش خو بگره نمو پایینه کی ورتا پشتا بکو دالت خد بکو سردب که خوره زینه درابه گاوا زینه درابه میر عالی کی پستان زینه بینه میر گاوا پستان زینه بینه پستان خوشکا خونات کرد به حمد خودش چوش کرد خوشکا مبو نشنا مبو ناوشنا میرشی زینه ناو خوشکاویشی زینه ناو قیزا بکوشی زینه او چاق جواب دشینه با قره تاجدان ببراوره میر قره تاجدان راد بشد به قره تاجدان به اما 13 ساله من دیدکیا باجار روشکا توپ نکریه باجار روشکا جی موشامه هر توپ جد ببینه ورش خورا پی قطر قناقی خود تعمیر که البه باش قره تاجدان به میر دبی هاد ببیر از هرم از برا به شور گاوا کو از هرم تشت ولا سری ممو از تو bütün ملت باجار جزیره بودا تمام قلیم باشه کاروان قره تاجدان که بعد چه میر گازی محمود کرد به از تو شرط درخواست بلیز گاوا استاد بشه محمود به سر چاو اما شرط درخواست بلیز محمود 6 درست در هم جمیر دبه بکو بالا خودی که محمود جمیر دبه همه راد ود میری مد شوا قبول نکن لی دبه اونی جی خفر دکش محمود راد به بکو راد بری محمود ده پنجره بشتا میر ده پنجره بکو همه خودگینه زینه دبه مسکینه هم ده برابه میر و محمود دبه شرط درخواست لیستن ولا دبه میر به محمود نکاره محمود 6 درجه بیریه اما جاره حبتای جه دبه دد خوز دبه تو را با خوب خملی نستری خود فاجره درینه برا محمود چاف بدته ورا حیجانه به جاره جه برا جا سر جانا گاوا کتی محمود سر خو بلند که زینه خو خملا دی حتان قفز فاجره درانیه گاوا کو چاف ده زینه میر حب جاره سر همچه محمود میر دبه بکو دبه امی محمود شوا عطاب کن دبه امی بابن زندان دارین دبه بسکنه امی بری نام دلکتی خوش امرا بش میر دبه لالا بکو به محمود نام دلکتی ها زینه که زیده امثال وطنی خوشکا مرسه دیره زنجیر بجی محمود بلولا میرناوه درکت یا معیشا
مش من يسيسي حقوا لي الورطة حرد من لا يا حيلا ولا بكي اذكر بمحضر شابانه اما يا الباجارة مخور بيا ازاتم باجارة جزيرة بوطا يا مير جارة قدن بجن ممو نابد الكتيا مزينة خيرسا مموتي ماما دبي ميري مالا نابد الكتيا مزينة او زينات البيشي زيادة يا امثالي ويتني خوش كامل سفدني زنجير بجينه ارقاميني من دجمين انا كيف اقره سري خد باجرة درانيال من ميزاد كاتب بي حاجي كاسك ودسه من زينه شردو بقاتينه لو الدنيا بكي مارق نبي قابك مير بيت قال بالا خده حقیقت خوش کوي چرا بکن بکو محمود به میبامن زندان داریم دمه داون زندان داریم زینه را به سر ساتر داتینه سر در ساتر دو قاتخ دبن ama çarşıya lağımcıya dibine dinete orta kasra xo zindana memur lağım kiriye memur tedamine berxa ekşe bikoy بکرم نه خدا بشه بالا خوده هو زینه بیزا خو جهان دیمه دبن میره مقاشو ممو عطاب کلاد بیت به حال مثلا اواد به زینه چه ساطل تجازر تاثر ساطل دی زندان ممو لغم کریه مینان برخا یک شبی ممو تدا خوید هینا بد بیاری وان دیگه دار باب روی زندان ببینی دارین زندان کو ستیا آخ دکه اوف دکش کذب خونه رشت بالا خود کاروان اکلودا تی چوب ایشی چوب با کاروان کی در گو کاروان یمنه بچه که در گو چه بازار روشکا گو برای من اجینه کی جنبیمه از مکتوبه که برمیسی بدمته تو داره بده قلت فاجدم اگر تو جوه در گریای هاتی دبستی دبستی ادبه دکات راموسانه کی دم ادبه باش راموسانه کی دیدم ایرک مکتوبه دمیست ادبه قلت فاجدم duruma memo zine bu ev erget te xu gihande xu te xu gihande te xu ne gihande min mektubek nivîs iştera şan eva ergelba te sağ vegere were ez bî mervî memo dondere zindanê de ax dike îro 27 roja nar û av nekşede zîneş kerbê wî dîn dibe ha te xu gihande Karma başara be bere xuda bajar roşka gava diçe ku evî مکتوب آن دست قرار تاجدان تو خوینه به بجه باشه قردش تو ایواره وره نان خود سریس بشه خود قرار تاجدان خودگینه فرونجیه ده به کاروان باشی یمنه بلان ساعت داته ده به اون اوی گرید بابنه آردیا فرون hemen اوی مکتوبی هزده هل ناده و acil durumu sadıke و suar de be yallah کاروان برید خواهد کاروان گاوا برید خواهد نمورم لا خدا بجد بمیره مسیبه بیچاری قرار تاجدان بره ادبیم چواب کند به هر بجد زینه بره هرش خورا ممود دریده 27 روز ممود بره زندان دا آخت کش کزوی زینه راده خود خملین چه سر زندانه زینه دبه لولا ممود حاتمه دری از عشیره باب خود دورا دیگه تبگری حفصالت دلبت بره خمینانی برخوا یک شبی خواهی بکن حیلا ولا قلب باشاره جزیره بادارا دفاشا داینم او مال خراب و تمام شوریت تبشوی از صبرات رزیل بتردین ممود بأزینه وليت النواتي من دري
تتزاد الروح يشريش مبستي ما مود درسي داني دال خد خبيتي بیست چار جیا مانی که بشنا مواجه دو دفله حالا ولد دراب خود بوزه به مادا برشه به بودا سرطا پاسینگ آلا دنپا آخ به با امر خود بجیانی دو زندان دا میریه وفات گیریه دا دو وفه زینه دبه یا شخص زیارت الوان برو شوقو شمال خدای پیسیری مربنه حیران لبان بشکو لالا ربي أسبق قربانا تما حيران مرن ماي تفد سيتيا تما بابريات من البين يترى يا خدای تعالی حقیقت زینش دینتی گاوا تینت مرزل حضر کلا قابل چتین قرا تاجنتی قرا تاجنتی ستیا راش گریدا چه پیشی به حال مسئله مموجی مریه زینش ملی قرا تاجدان صوت خواریه بیت که به همه جنی او جمیری جزارو که بگره حتی مزون و پچوکا دبره کوکا باشاره چیزی را بوتا تینت چه دوی اوه بالا خود پیره که هریت شد دبه هی ملعوم دبه تو ساعت که استنه کشم تو چی کیلو را دبه والا از هریت شم چوا هریت دبه از هریا سپی دشم قرش بده هریا سپی قرش بده ایلی دبه که دیتی که مری ساق بده bu çağı düşürmüş dedi hakikat söyledi ve taka beko ne dedi böyle beko beni kendi aldı. Dışa beko derdi khatine tez ve var mı koka bajarı çizira botanya var arun el dosamiz am şerh Müslümana tobken am dizayet olmasan hükümet tahu hayat tahu kurmuş. Gala ko beko digretine ser merzele haga ve merzele zine bek. Belki bana xude zine ne dedi. دبي جاي مامو بكه قباي مامو بكه بالا خود حرب حطاني جريداني تعزينه دستي اندستي هبره بكود بي كروم البيت دنيا ناي زينه خو بيجينا مامو زينه بلا عرضه ديسا خو جهان مامو وي چاقي قرا تاجه شولك داوجه سري بكو شيت که چلكه كي خونا وان دفره orta merzele harbiya minne diye دبي استاد دبي دري اما كلامه ملبل خلاص بود تو işte çavarati خيرك شي تمام شبان ایشا گودر عزیز جکرم خورا ببین اندام روپلامه ویدیو ما عجبینین اول بنیم ویدیو میشی آگاهی خوب بنویسینین جبر آلیکارو تیکلی و مالا و آبا Duhat Seabban inşallah tecrübe. Teşekkür ettim Sersavi Bahatizar efendim. Sağ olun. La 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 خريب الريب وعزب قربانا ممو لا لا ممو دلي مليانة يزب قربانا ثمد لي مليانة سرد لي مقدي جانا نابا دلي مقدي مجدو مانا مشيخ وضايا تبكي حفظانا باجاري ما باجاري مخربيانا حيرا سير بقي باجاري فرقرانا لما نيرال سلسل حجيانا شكرنا في باجاري فرقرانا وما الميرا سير بقي كواشن سير كواشانا جبونا رفشا دنيا زنجير سير زي فيدا براتاني باجاري مسجار محلانا هر محلة قال سجار حجاميانا هر جامي قال سجار حمنارانا شرفي منارا زير بزيد كردانا فجري زني دابي جمالي خدانا لولا مموز بقربانا دم سريد وخين بانقو سلانا بحري بلقى بحري علميانا بيسد حمالي يهودي تيدا خدمة هيد من يجبونا مميالانا واي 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 فلقي خبري يانا لا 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 لا
برال بی باجاری هنه سبرانه ام حرسیجی وارشن ورتم ام خلقه مانه ربی روی من دای کنان بنه ندام اولاده گلاوانه ایران مهادی عید و عید حجانه زیاد درگوش برفزیل خودانه شونه مال بابانه خارجی دشونه مال خانانه بلد گره دسته خاله دشونه دسته خانانه خادشونه روی مدی خارجانه آب دشونه دسته بیس بگر روی برازیانه برازی دشونه دسته آبانه حرسه برابونه کور کور مانم سرهم باگریانه لولا برال مادی عید و عید حجانه کسه نایدی تنام حرسه برانه وای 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 فلکی خاینه خب دیانه لا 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 براوز بقربانه تمام حرسه برابونه كوري كوري وانا سرهدا گريانه براي مزنابي ميرالانه عمري كدي سد دهانه براي وتنابي مير عبد الرحمن عمري كدي حبته وحشتانه براي تبري بجنابي مير تاجانه عمري كدي شيس بنجانه ميرالا قاعد كده حظو برانه مدي حرسي قدر مشانه دلي دبي حوزانه قلتين انا بني كوري كوري وانا بسرها باقريانه لولا براو ده عيداده دي كتقنا دي تنام حرسي برانه ام حرسيشي ورشن ربي نبايا ما يكي اولادك لاوانه يا زغافي باجار مشخرة مايا بيخوي بيخوذانه واي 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 فلقي خاينه خب ديانه ميرانا قاتي كره امير عبد الرحمن امير تاجانك ورابي كليدان ليخن دبي خزينان دفينانه بلا بك الفقير وفقرانه بكره بعالمه بدا خاطر مزايا شاي مرد كان كرم امير اميرانه حيرا بدا خاطر نابه مزايا نابه خو فقير وفقرانه بكيد دم اولادك لاوانه باشاره مزايا خطيرانه من بيخوي بيخونانه لا برا ربي علي اوش قاسدي سرنا حيرا باسمك خواجه خضر كالي نوراني فيا اسم قاسدي شبان روشا كده شاندي ميباني حرسي برانا شو ميباني اميرانا دخمني اقوى اميرانا سفر خبيني اقلو انا قبان قوتنو قال انا ربي علي قدرها تقيل سرق اذا شايف فريانا ابحر مدى كورة بحضو شابانة سقط بحضو دستانة توبانة بحضو نقانة ربي عالمي بدا برزبا حملة قافر قرانة وقت ساعة ثانية تمام بدا اولادك لاوانة او شبه يبادة تمام برالا بتوب بدنيا شالولو بالبلاقيرين ادن بيشا هاو مال مراد بالا خب بدنيا بزرخاني انا ولا ليخل دفع دبريشا حياة دبرة تمام لد تواب بناوي وداني ميري مزن ميري شرين از بقربان ناوي وداني نمامي علانا واي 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 فلقي خايني خدياني واي يا خيا لا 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 برا ربي على قدر اميرانا كده سلام بذا شاي فريانا نابي بحرمته زليخانه كوله بحضو شمال سقطه بحضو تسا توبانه بحضو نقانه ربي علي اجي خدها ضايا بذبه بحرمته حمله قافر قرانه وقت سعبه تمام ضايا اولادك لاوانه بدر القرين هدك بيشان سبه شانو بالبلا ديوان اميرانا دا باشر مخداش خطر انا ما بيخوي بيخوضانه يشف ضايا حيرا اولادك لاوانه او شفنا بيداني نميل امزن از بقربان آدم نابه ویدانی نگلو امیره شیرین ممه حالانه حومان دیراسه بگن حیرام میش نسلا سلطان سلیمانه خب مزد بر شوان روزانه مبه مزد بر ساعتان ثانیان دقیقانه لکار ابی سلامی کتبه بدو زمانه چابه وی المخلوقات دنیا نکجه خیل شیخ ملع عالم و سیدانه
بعد ما مهراب وشرا قصرقي قردان سلسل يشل وحش بحرانه بستشاتي رقا وناولا كوشي بني بحرانه بستشاتي رقا ودي رقا روشينا تمام مراد شاف ضربانه بني بحرانه تختك شرا قردايا بستشار نقانه تمام عبودو زمنود جب باشتين على هبجقانه الدنيا دربي قيمة داري فرقرانه نتاكر يزو قربانه دمه نتافروتا انا قريني شالو بالبلانه كيف دق البنية ديوانه مامي علانه لفه مع سياب بقضاويش البنية بحرانه هاو ماني لادو تمام سدف خاطر مامي علانه لبي باجاري مقول بيانا سيبرانه حرسيجي فقيرني دارا خطوري دكن هاو ماني لادو قلو تورا بيت بحري جيدر غزة بوزي رحوة بدأت قرابي حيواني قد بن سريك وشسوقاق وشارشانه جوان حسي براي مزن قاضي قد قوى أبا لايقي فلان سجن جمانه براي تبري واتي قوى أبا لايقي لابي سلطانه براي تبري بجو قوى قلي برابان لايقي سكسانه وسانه قد يا ربي عالم دايا ميرالا أولادك بلاوانه أمير دزقنا بوز بقري بهر الدري مير تاجدانه آبينا مي بجو جرانه قد هجاقي فرقرانه إلى ربع عالم روية مدد كنان مي برابري بوز رحمة فرع بحرا بكشيني خرج زرانا هاو ماندي لا تقد دزقنا بوز رحمة فرع بحرانا حيرا بارا خبد ابن دري مير تاجدانه لا براز بقربانا دمه مدشين كذا بحيوانه هانه حيا ولا مدي لك جبا جاره مقربانه جارنا مع البره فجرانه تمام كذا العرض بنا بس شهر قطانه جبردني بحيوانه هانه دبارة خبده ميتا در كدي در ديوانه فرقرانه قرب عالم دايا برايم اولادك لوانه مش برازي خورانه قري احسان وكرمك فرقرانه زجاره بوزه رحوه كل بحرا بكشيني برابر ويبزرانه إلى بسينا بحيوانه قد كشاد بري قسرة ممعلانه واي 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 فلك خاينه خبيانه لا براس بقربانه دمه خلمه زنزب شفان روجانه مبينه زنزب ساعات وثانيان ودقيقانه إلى تبني ركبه ممعلانه هاو ماني لانا بشا خدايا دري ديوانها فرقرانه انا سيحة زي شاية بريانه خوشكا مزنابه اسمع خانه خوشكا ورتنابه ويقوله لا خوشكا تبري بشلنابه ويرحانه حتى جنسات الضاء سليمانه قابا دخول من اسمه من اجيب لخد كنا فوزي قبوكانه فرد دا بري خدانه خاص ما تقلوا سرقانيا قولان سيبانه جخودا غزة فوزي كبوكا كدنا باقانيا قولان سيبانه خوشكا بجو غازي خوشكا مزن اسمه خانه قوبا جربي عالمها بمراقل عسان وكرمك فرقرانه خوشكا مزيقا زيك خوشكا بجو قودش مرا ببيجكا كرمها خالق ببي عالميش مراتشيه قولا شقا بدوي دنياي هيا دايا محرتي خوشكانا باشي فاقي دايا جمو مبا محمد بيخمد بتمامان خوشكا مزيقا زيك الباجي لسري منك بايا كان ربي عالمي بمرا عسان وكرمك نقيده بدوي عطرة زيادة دايا ممي اعلان وزينا زيدانا باشي فاقي دايا قالوا محرتي خوشكانا خوشكا بجقالا اجدبي بحرمتي الدنيا ما قوتن قال هانا تبالا خبدي بحر ربي عالمي شاب جامي دكجي لقوكي يفوتي كبوكانا هدايا فوتي حد خوشكانا فردا سردارا كانيا قولان سيبانا حد خوشكي بجامي دركتن قوبا جيكا بدا ما فوتي كبوكانا سلاشترا صون بخمسون دا ميري بسلمانه حياة ندي نشانيان بدوي عمامي اعلان وزينا زيدانة تواتو جارة زادة تفوتي كبوكانا خوشكا مدي حدا مسقا ذكر خوشكا بشوك قول رحانة السريع منك ضايا كانه القرى بدي نشاني دبدوي عمامي اعلانة تبالي بمرة نادي هبال بريخ والنادي مالي بابانه
جیگر تشکی زور حرزه چبنیم جواباده و بابانه وای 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 فلک خاینه درامه خب دیانه حرامدی خوش که بچو گازی که خوش که آمدن اسما خانه اشترا صاحب خو بستون دمیره بسلمان امنیت آخره بسلی خو ناوش ممی آلانه حالا دبالا خو بده باشه پاکی حالا به سبنگه پاسه که با قضای حد خوشکانه هر سیقاب همرا شجده دبرش بوی خالق رحمانه دخوندن اسمه من جبره خودانه باشاره مخول بیا ایرادانی نگلان سرجاق و پنجره ممی آلانه وای فلکه برگی مالا آتش خوده دا میراد بده بالا خوده خوشگاه بچو بالا خدا بده یا ممی آلانه حیرابل 24 ساعت به حربت تمام دبو لا لا براش خدا چی نادی سر حمد حالانه قاوة چاوه خوبه گوته خوشگاه مثل گور ربیت کور بگه به حد چاوانه شقر بگه به حد بسته توفال بگه به حد نگانه حیانات نظام و بدو یا من علانه وهای چمات ندا نشان من حد خوشگانه وای اخ وای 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 فلک خاینه خب دیانه دبی گاوا دانین سر جا و پنجره ممی آلان خوشکا پچوک بالا خدای که بدویا ممی آوهای جحرد خوشکی خورا گود گو عجبا زینه لایق ممیه امی ایش شباهانه برای خونده بازار جزیره بوتا امی البدویا زینه ایشی بنیارن اگه کو زینه لایق ممی به امی خدای تعالی دا فیغار و زاری بکر بکی رب عالمت خدینه مرازی حربیه لا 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 برا برا خبر امدي حرف خوش كابس بقى دخلنا اسمه من اجل شجدة برج بو خالق الرحمن حرف قافوس قل خقر بيك ودانا باجار جزيرة بوطانه شبني به شباداني سرجاغ و پنجره زینا زبانه باب زینه شرا قطرکی چکری قلو بیجی چکنا به قطر فرقرانه حیانا ولا بیچم و بنزره بی بنزره قطر ممی آلانه زینه حطانی خالا زرمه مقاروت تازیه نوازای لنا و جیونی من یاد بقا کدی خوینی و شوانه لالا برا تبارا خبده خوشکا مزن شاكيني قوتا خوشكا بيجو قوار حانه تبالا خبده باجيه درما بقيده قشوانه هاو مالا بميراد بابه زينه شرا تختكي كده دايه 24 نقانه لا تمام عقود زمرو دينا الهج بيانه قيمته بالدنيا قلوا فرقرانه انا تكرينه بفرطانه لا لا برا تبالا خبده خوشكا بيجو قاضي كل حد خوشكا مزن قوة امير واشتاج بمش بو خالق الرحمن اما جود عربي دا بخاطش غيبه هند تابوتا شاي فريانه اما زينه بك وقفه مريانه داننا ناوه تابوتا شاي فريانه اما هند بريبي بده باشاره مخور باشوه نيوه شوال ممه بك ميوانه واي لالا برا تبالا خبده مدي شجده برج بو خالق الرحمن جود عرفي دا خوستنه شغيبه هدانه تابوتا شاي فريانه زينه قل وقفه مديانه دانه حدا بمودانه لسرده بليبه زينه زدانه دانه لسر ملي جود عرفي دا بريوي دار باشاره مخبه تزلنا مكر ميوانه واي وفلقه بكي مالا تخرابه اج خوده دا مدي خوشكا بجو قادق حد خوشكا مزق وورمه شجده ببش بو خالق الرحمن برا ربي ابقدين امرازي حربيانه خوشكا مزق قادق قودي ليلي رحانه لسري من قوايا كانه قال شجده ببش بو خالق الرحمن ربي ابقدين امرازي حربيانه حيرا ولا لشيره دي ساسون يا وافوشمانه
ذكيناك إدارة خزته قزا بجو خلاص ذاك حرسه بهضا بري خداني خالق ربي عالمي كرانا كرم شاي مردانه لو ربنا حرسه بهضا زاريا مديدي لقا خوصنه جي خالق عالمي جكانا كرم جميل امينانا قربي تقديني امراض ممي علان زنا زدانه حيا بالا خبد ربي تلقى حسقا قبول كده خوشكا مزن قديا الله شابه خود خس هنگو باجي دورة تتزاقر بدانا مدلي حرديانا واي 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 فلقي قبضيانا واي يا خي واي أبانا قال زيني آنيات المميكر المسافر وميوان حرس قيزا خدا سرجاق و پنجره بالا خدا شبه نیوه شبه مميكتي خوي حشيار نبو قيزا بچوك برجير بو ممي جاتاق حشيار كر ممي قاوة چابه خو بكر بالا خدا يكي قيزا كي ليبيا مسافر بو خوش که من اوا دیوانا من اکاتل به داره چی بگره چابه من مخلوقات دنیا نکتی کتین دبیجه دیوان حرداشی بنزری هبن زینه دبی ناخر تو هاتی دیوانا من حرفات مالا من دبی ناخر ابا مالا من ابا مالا تایی دبی خوش که من تو غازی بکه برا جاریه تا ورن اگه جاریه تا هاتن من ریا مالا بابا خوشاش کریه از هاتم دیوانا ارگه جاریه تا ناتن از غازی کم خلام من ورن او چاره دبی تو هاتی بله باشه دبی سر چاب او چل حب جاریه زینه هیا سرک وان چل جاریه رحانه لا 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 رحانه ورا رحانه هذا ورا هذا زمان خوري صار سردسانه هذا ورا باجي هذا مليانه شباتي حفاية شبانه بناري روح بسلمانه قاد يا لخوش كاتب يا مسافر ميوانه حيرا ربع عالم يا شاطئ سبه باجار جديد ابوطا ملدي وسابقه نابه باجات دل سچار قرش ده پرانه ورا بده پیشی دربازدگه جوده شعر و حرفی تو اصلانانه در خارج حوشة بز وهوقة شو قابرانه حيرات بده بيشي دربازدگه لسريك وجه سوقاق وشاشانه شاش كده ريا ماله ده وبامانه تو بره بره لسري جادانه بشاخ بده بره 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 خبده ماله ده وبامانه واي هاو فلقه مالا دميرات شباني به شبابكي دبالا خبده كانو بشير دره ديوانا زينا ديدانه قينا ديتنا كدنا خويني به شبانه ابا بسلمانه تيرا لباجات بيا مسافر ميوانه واي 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 فلقه خاينه خبده يانا لي واي خيه واي شاعر بالا خودده که رحانه غازی کرد زینه غازی کرد و رحانه هات ممیو شاعر گو خوش که من غازی کرد جاریه تنه هاتن ایجا از غازی که مگه فلام من هاتن اله ستو هاتی دیوانا من دبی لو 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 وانا عرفت اكل هذا مليانه شبادي يا حفا يا شبانه كان نوبشر دري ديوانا ممي انا كور بمحد شبانه سقد بمحد دسه توبار بمحد ونقانه شبادي حفا يا شبا حرمتك عجل برايه تبي مسافر ميمانه
حياته بنا من بيشي درباز بقاش جوته حرفي دانه درباز بقاش قرين شانو بالبلاش لفه ماسيانه درباز بقاش شهينا بوزه رحمة كره بحرانه فقير يا دنيا قلق زوره فرس احمده تبابه جفيشه بيه حرمده چنگك زيرهانه حلا بيه سره كوچه سوقا كوچاشين انا ولا بيه سر جادانه شبه ملده باجاره مخول بنا بدنگه مزادق دين سر شار قرش دفرانه واي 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 اغلى واي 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 فلقي خاينه خبديانه لي شاغل صد بشه دريبت ببالا خود عربات و عربات جرد بجد بيت كرم كرد به خوشكام التهديد ببل خوشكام دبي ارگد دل تجبياجي صاره بلکه تو دیتا تدا کتی شبه نشانه که من دیجی هیا از اویجی بدم نشانه تد بباش بدست زینه دگرد با بوز رحمت کره بحرا قابا کده نشان دبی تشکی اوهال باتا هیا حسب اوهال دبی نفر دبی لیسه تو آتی دیوانم همه ده پیشیا خلامات دبی سر کچه سوقاقا دهلن زینه وی چاقی دگرید اجرا انزلی نردای سویلی خن دبي حيلا ناموسا وحميانه اجي اسكي اتجهم كرنك جنه مش اشكري ريا مالا بابي خو متقو قي خورتا اشقلي خستيه والعسل مخستيه خودش مرا خرابانيه هر جاغا خرابش انتري خانه المناطق قلتني داري دكان المناطق قلتني استري مش في نات يطاوي ناوي بابي مجيناره كي بر عزيمه وحتى انا لكنات يا رويه مبرا ايش من خوشكا خو من خو خمس سافر سر اسبه زراب مرمى مالا بله گوتم باشه هاتن جرا گوتم گو پکی هرم بینوال قالا كوزيني أنا هاتن ديوانا مامي حردو جي عيني كتابة خوينن كتابة جوردا برشي كده حردو بسدا مطالعة كرن مذاكرة كرن مامي هاي بين الشعبات عليه دنيرة قو من وعدا الخدية الدنيا نزوجم از قابك بزوجم شخين جيبي حرمتي از قيزي تو كزينة خوز حردو جيب جي كدنا خوي كدنا خوي حرسي قيزي شاي فريال سرجا و پنجره ساكنين مالا خودنان حردو جي رازان خوشكا پچوك هما برشير بو گوستیلا زینه درخواست کرد تلیا ممه فوتراب زینه سره گوستیلا ممهش درخواست کرد تلیا زینه فوتراب ممه سره او تک جوت عربی دخواستن شغیبه هلدان تابوت اشرای مریا زینه کرد وقت ما مریا دانین ناوا تابوت بریدان جزیره بوتا عینی وضعیت دا دانین ناوا یاتا داوا سبه زلال بو ممه رابو نمجا سبب دردا مسینه خوگی درکت داره ماله هیواق واقع میرو چاری سره خلا مجرد گو آقای میچل تقومی تا چه مایرو نمیجه سبب درده ممی سکینه حیلا زینیات چه شبات چه عربی چه حیلا چه گواتا سره مقابل تلیه خود نیره و اطراب زینه سر تلیه و دو گستیله داد خویه ممی لوی داره بایل میشه جو همزان امیر الان گو والا حال مسئله ممی اوهای میرالان گو گل شیر حرامه مرجور شعبي خو باكر بالرحمة ربي لجئ باكر بيك أولاء ذاك لاوا وما تسليمي واكير وإيش أمان تشاني سر إمامي قابل شو نيسا أما برشان السر شعبي مامي أسر حشي خود دانين السر يا طاغوي هياتا ميرالا لابدو توبو ميرالا جوارا قوقو حيرا المامي چما وصل كي مامي نخوش نينه قوالا مير ساغ بقو مامي دعوة زواجت که اگو حیلک مره دعوة زواجت کر مره بسر ناموز برسه دعوة زواجت که قید فقیره که امکوره من زیده هیه ماله من تونه هیه از نکارم بزوجینم یوکسا خلقی زاخونه ده کوره من برا بگره چاوه خو بگرینه ده امثال خدا جقیز شیخا و مله عالم و سیده اگه ویشی نخوازه قیز آغا و پاشا قیز کی گوتیه از اشکوله خورا بخواستم قاما كنتيني جرات بجند بحدا حال مسألة بابتا أوها بابتا قوتيه كي أرقى دعوة زواجت كي أسكوري خو بزوجين أباد الشا جرات بجا
جروسبي بابا خلاص بجد بيانا جرى بشند بي والله از بزوجم فقط زواجك از بزوجم نقي زي بي باجار مده خمنا خدا ديتيا ارجاكو هر زينيش مرا بخوازه بينا شوا باز كوري بينا او جباب من قالا كنا خوازه نينا برا خيرا من ويش هذا تنه ممد ببابي قاد اليمن يا جاني لولا بابي قال اسبق البلد محراد اليمن يا جاني تجبر على خازبك دباشي بخوازة قيد الشيخ والسيد وعالمه أما لا يا القلات ورانا خوازي بخوازة قيد يا وفاشا يا ممد ببابي قالوا لا خازم قيد الشيخ من العالم وسيده اخبي علماء يا ملازمني حراقي زي عالمان شيخان ملا لا اخا وفاشا يا إيروح يا دجمرانا بيني خويا ذاك واستلاها يا حيراش مرانا بيش اللارق من هيا باجارق منها آمينة بيخوي بيخوضانا حيرا ولا خيرا مشترات الناش من باك لنك خير أولاد يا لاوا يا لدي حيرا بابا من قاسي قوم مثل من يا لا تبدي خاطر ناوي محمد بيغمر آخر زمان يا لا ولا خبر بابا خبك نكبل بيخبنك الشبا لا امكان كوري توبا الفقير وبلن قاسد ما إيرو نهيلة لا بيخوي بيخوضا لبرق ديوارا لا بيخوض ربا جرق بخور بأش الله خلق رانا منها بيخوي بيخوضا لا بيخوض مشورة شاوي خوضا قريا بالرحمة الربي ولا لشيء بكير يا بولادك إلا يا ماني هاي مرات بلاد وما يوفقين بلانقاسنا هلا لهيب يا الله تكسا يا لا عمري بقد يسد دهانه عمري ابيته ورثك دحمته وحشتانه عمري ابيته كوي بجقد يشيس وبنجا يا لا تبدي خاطر ناوي محمد بيغمر اخر زمانه وسابق بباشر مخل بأنا من بأخوي بأخوضا يا دكانا قتش بسري ممينا خد بيشا هرچی کسی کو دستی بیدار دگره هرچی کسی کو دکاره بری بشولینه همه برش مالا خوراب دگره برش مالا خوراب دورا باجاره مخور بیا و صادقه کی سی بشنا بلند که
و دست تو کسی ناگشی کسی کرستار درباز بد بجه خلام حسب ممید به نگی حسبش القیده بخ درگوان بگره برداری دبی گاوا ممی هات کو درباز بو شاید تو نهی ممیش بجه خلام خود به تداره که حسب می ببینه خرجه که زیارات سر بشته بشیدینه از حطات شب امگه دست تو پیه دیا خلقو حلال دکه و تیم خاطر خود خوازن از تو اردم دچ مهمه دبه دایه دلی بلیا یا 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 آنه از به قربان دمه دور علم الحلال بگه مگه دست پیا یا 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 ولا لا يتصور تبيرو ترقى باجاري بخرقا ذيك بري خلنا ولا تخرب خلق بكبت نبونا مال دنيا زور داي دردك يا فرقرا يا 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 ليلي انا زي خلاصك بزورة زيرا يا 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 ليلة داينا او كدو مقو حلالة خويدانا عن يدي وبابا يا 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 ناجا مدي ديانا مقازي قوما ملا تبدي خاطر ناوي محمد في خبر اخر زمان يا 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 لا لا حمي كل كل توبال ما فقير وبلغنا للبلد ديوارا يا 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 لا لا ما ماني لا توبال تجامع خدا قريم رحمة الربي لشيء بقير يا مولادك لا يا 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 ديا ممد بمملا راب غازيب من غايا يا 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 زيد حيلو لا ولا دينا كشادنا دردت ودلال يا توبنا يا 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 زيد لا لا بخد تدلي ابي خبابي خلا شيريني ميناني جزر الرشاة غايا يا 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 زي لا من باشر مخربانا نهلا بفقير وبلغا يا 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 زي حيلو لا تبني خاطري خديتا قوشت مخواريه النظام تجهل سيام تشد خوايا يا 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 حيلا لا وقت الخبر دايك اخوانكي تقشى النبي البربي مرا يا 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 زيني قال استاذ بيشن مامي رابو خاطري خوش دايكا خو خوش ايوا خواخ بچاوه هسر بدلش کستی و بدل کلی کدر بمرخ کت سر ری و دربا سوال بول میرات هسپی نزانه کنگی بالخیدی خستنه هات بر درگه ما سکنی گوت درگوان گو دری وکه گوت لاوی عالم بگی از گاوا دری وکه بابت اسبی سر مجید که امجی فقیرم ده نفوسی من هیه اجیش خورا هیچ المساج بو اداره دنیا مخدا برداری اما تو دزان بونها باب مسری تشید که گواره ولا اگواتک باب مسری تشید که ولا برا جینک برابو قامچی که آبه تنافران حسبی سر سوره را گاب داویالی گاب داویالی گابا کو چو بره خدا چیا چو هواره غازیه خیرینه اشقل ممی خستیه دوسا حسری آبه دا سیر که خونه شعباتینه آخ بکش که زبه حش و عقل و سودا سری زنه موه برای خدا باجر چو گاوا کو درکت چرا که بلند کتا پیشیه گاوا چو بالا خدایی که
قال كي خوي رودانا قرقاش شعب بريار رشو بلاك دبو ليبي تنك قاصد الشبان الرجاء بياي سيدك ساكن يا للسرياري السلام عليكم جو وعليكم السلام ورحمة الله وبركاته اوغر بگو خورت دلال خودش ترازی بگو بابی کار گو خورت دلال گرمه اجی نکارم دره ده هرم اجی کالم اختیارم کتمه گلو تو قاسک مبابشی ترکی هست بخو و قدره که مدبی هری برا خیرات دیاته و بابی تبه قید شد به گو خود اجی رازی درده که از کتن آلب کلا که از کتمه خطو بنرن کیفا خو لزوقا خو جه درباز بو düşürmüş bu gohara ezlave alan begeme jibabı mara yakışmış nabe wala ze begerim evi kale hani babış meterki hat liber kale sekini go babe kalwere kerem ke go wala siyar be go hele peyabe go kerem ke peyabe gava peyabe go jalligi hesbi khubnera gaval ps ben heri bala khudai ki قيد حسنه گوشت بريات شيال سر حسي ساكنية طاقة الحسيد وخونو اداب جنگی حسبیت ممول و داره رونش آخ کرج کذبش بنا نگی حسبی گریا اما تازه با خوشای خود جرا گو نگری مندیل خوشیب کل نگی حسبی آلام گو سوار بک آقا سوار بگو مشتره گو چاوه خوبه که تو چر چاوه خوبه که گاوا دره دا چو جرا گو فلان گز لحایا تشته بگو تیه دا آوه کی داری قدرک چو گو چاوه خوبه که گاوا چاوه خوبه کر بالا خودال برشت جزیره و خوشای خود لبری ونداب گاوا ونداب بو هیواخ واخ گو ابا خوجای خضر بو مسونی اخوبت اخو و چواره سری من و چواره سری من و چواره بریا من مجیرا نگو ما ده دلی مدا گاوا چو لبرشت جزیره ساکن بالا خدای که آبت مینان فرات لحق قلبیه زارینه زیوینه قیرینه بکوی عوانه هیه هم رملدار میره هم روسپی دیوانه میره گرتن و بردان داین و سندن باجار جزیره بوتا تمام بدست بکوی رملا خوابید بالا خدای که مموت فلان ساعت دارتی گو تقیزا خونا بقیزاوی جنسینیه گو تو رابع ایرو چقا فراغ مهیه بهره ببشت جزیره لوی داری بشو مموت فلان ساعت دارتی چاقی که هات جرا بیشه بیممو لباجار مخور بیا ساعت 12 شبه شونده منو تمه گستیل تلیا به او دنه دگیش کرد که سوزته ارگه ممو تو بری جخود تو بری گاوا که تو نبری تو جبار خورا درباز بکه ویالی عجله وی بخدایه فقط رو حسینی وی ازم از نعلم ممو رح يشيرين خلاص بك ممو شاغك وهاد لدى شد الجزيرة ساكنة وبالا خدايك الجزيرة بقارشي لتي خويانا ملابخ كل آبخ هيلي آبي وي هنداب تبي هسبي بسر هفتا قالبان بر خوجاي خضر همت حاضر به لبتوني بسلمان او مل ببن مسافر خود جهاد دزگین است بگرد نابابه دا گو ممو مشتره گود که دا آوه کی داری گو دوی سبرا مجاوه در غازی سونیا خوشی پرس بگیم چکا آخریا می چوالیتی در غزد قراغ آوه گو ممو تچیای بلند دیتیا او فتیلی سرملی خود چیان هیری خود جای خزر بری وندا گوال بری وندا بو ممو نر رئیسیت بین دبه گوار حاصل خودش مرا خراب وانیه نه در غزه ورتا هر دو آبا نت کاره هر رویالی نت کاره هر رویالی بالا خدای حرمت کلویالی آبه فراقد شو گو از گازی بکمه شکاله دلاب هیه قد کی در باز بود
محمود به باجی دل من یا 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 وی باجی حیلا ما خرابه گلو ممو کور ببر حردو چعبا یا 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 سقط ببر حردو دسته توفال ببر حردو نگانه جبوينا بوزي رحوان كري بحرا يا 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 زمانك البري مراتنقا سلام ددا آغا وباشا يا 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 إلى قيدة نجيبي برياد بري ملاكتي أهوزار فقير بيه كتي سريع ودربا يا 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 باجي خبر بابو باطل پیشی مزر من ایسان خریب کور نزا یا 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 حدا ولا ایسان بمملكة رقا قدر خريبا نزا يا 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 بالخاطر ناوي محمد بيغمبر عرض واسماش بونا يا بابيه باجي كاد المرابيشي دلاب وجيشي جيبي ميراته شده وكيشا يا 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 شاغل استاذ بيشه زينت به ممو الباجار مخور بيعملوا 9 12 شبه شوندا ما گوستیل تلیا با بودن دگش کر کا سوزته ممو نرته شوری خو غایب که خدای تعالی او شخص زمان داوش دوی هسته بده شوری خو غایب نکت میری اواز زینا زیدان نه اواز زینا بکوی عوانه خیزی بالا خوده که هست پیرا مشهور بو ایدی خیرا و ممو بهبرا نمو اسکی جرا گو ممو ارگه تو زینه بهری مشی پیرا تیخی جاری بهری اواب سوزه قرآن دشترا دلاف بشم قاوا کت نبی من اواب والله تو 100 سال ور بیمشترا نگو ممو شاقی سوزه بی خوش کامن سوزه قرآنه به که من زینه بر اواب تو جاری زین دلاف ده نشان ده بی اگه شیره اگه جوره لیقه ده بید براره وره ممو قاوا کت چه ده بی ممو از قیزا بکوی عوانم باب من هم رمضان میره هم روسپی دیوانا میره داین استندنا باجار مخور بیا گرتون برداد تک دست باب من تشبه در باجو در دیوانا میز والله العظیم باب من ارگه خدا تعالی قدرات تمام کربه باب من رحستینه تیه یالنس تو دیرک باشو در قرار فرشد چاقه استاد بیجه ماما بشبو قامشات بوزي رحوا كوريا بحرا يا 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 لولا برا ولا شيء كتب حيوانها يا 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 بري خدا باشر جديرا بوطاش بردنج بوزي رحوا كوريا بحرا لسكت يدي باشر قرا يا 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 حرب وشيقين جامع جام نمر بلي فجر باشر جزيرة بوطة تمام لعرضه كذبونا بيت شرقة يا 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 لبي وانا قلشي هاد السرشنا يا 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 بقول لا برادر قبابي بقول بباب حد شابا سقف بباب حد دستا توفال بباب حد وانقا يا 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 وانا يا ولا مرقي زي خنابه ميران قوا مرقا يا ميران منم قیزه خدا بده مینانی خورسکی کات که داره قنه تاج دا یا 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 یا
گاوا ممت چه در قره تاجا پیاد و bütün ملت باجار جزیره بوتر سرسری ممو توپ دبه بدویا ممو مینان آلاتریکانی به شوک و شوهد بده زینش کربه ممو نخوشه آخ دکش کزه به دنالت موا یا تاقیده جسبه حتی بار هستر دوبارین هی وقت که جهستر آوه دوسا هستر آوه خون هرش شاباتی گازی دیگه دبی برا رحاوله هر تاطره که آبا کانیا کنو سیوا بینه از بخوش طرف خود داده که از باشتم گاوا کو رحانتی ساطلی هده کبه داری مالی بالا خودی کو هوانه پیرینه دارینه بیا روژا حشری جخورده که داره بگه پس بگه به برای من اما چیه که اب چه ملت داره قرار تاجان توپ بیه دبی حالا ولا مرده کاته داره قرار تاجان شیه را بیشین مموی آلان انزا مموی نه مموی رحاوی چاقی جو خورده داره بگه را بجد به برای من تو من راک سر ملی خو از اوی مربی ببینم دبی برا راموستان مشتار آوار دفر خورت داره بگه رحان راتیه سرملی خو به ناو اوی علالت در رحان گاوا محمود بینه برا راموستان رحان جو خورت داره بگه را هر بده پره جاریه که زینه دبینه که خورت که داره بگه چوروی رحانه همه جواب ده زینه دبی گاوا خبرت که به دمجولیت ده تو تم جاره دبیجی رحان سرکه و چل جاریه ایرو نظام مرتبک بود دورش یک بود دزک بود و یا تا فقیرک بود تو داره قنات هاشتم خورده کی داره بگه رحان را کنه سرملی خود دنبا بتون عالمه دا راموسان رحان شرایط بده پره حلال رسول زینه و چاقی گازی کر گبرا جلاتشی ونه سر رحان لیخ رحان گو خانما من خونه ملتا حلال به گو تو دیلی اشی فاده خوب ده گو بله تو شی بده گو تو ایوار حیان سبی آخ دکیش که زباته خونه راشتش کربه ممی مشیش بویوی کسرک تو پیدن آلی جمرا گو تو خورده که داره بگه جمرا گو ممی حتی داره قرار تاجدان مگو مرا کسر ملی خو از مزگینیا ممی بل ما خانم کو برا راموستان مشتره وره ده پرا اما تو سر ملی خیج حلال بشتن گاوا وستا گوش طرف خود ده شفاکی که ده بدن از زینه جنابا یاتاق راب میروی چاقی سعی کرد و ممواتیه ستیا خوشکا زینیه جنا قره تاجدانه قاصد اکشان ده مالا میر گو برا قره تاجدانه سکینه وره میبانه مواتی قاصد دودیا شان قره تاجدان دی سنا قاصد سسیا قره تاجدان خوچو ستیا خوچو چو گو قره تاجدان من دو قاصد شان ده پیته قیترات نکرد قاصد سسیا الى ازات میوان مهاتیه لسر پشت اسمی داره مالش تکینه کات شو منای بکر ربلا خوابید بالا خدای که مهاتیه بکر رابو گو میره مجلی دیوانان فرقت کرد سبب گو یاو چما خیر گو خیر لبی مملکت من ما حیا رابو من ندی کد دیوانا برای خدا جنب بشینه پی میره خو بیش راباره میوان مهاتیه بکر رابو به پاسیا قاپوت خود گرد وش دیوان در کرد چکان برای قره تاجدانه زوای ستیاه که زینه جدانه چکان زینه درگیستیه ستیاه ده بلولا بکر رابو دلیه بلیا یا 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 بکو ماخرا بسه بکوان فساد یا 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 فاتیا مارا من میوانه که وسا یا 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 حیانی نده ایزنا تو میرو قره تاجدانه و تمام جرونانه ده حضورا میوانه من یا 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 چکان او چاقی همه رابو گاوا ستیای ابا خبره گو هر ساویش بکو هات
شكا دبلو بكون عجل بدسهمني ناجا القوة دسه بابيج نسر كورسة مسينة خنجر يجي كلاكا خود شكا بكشي ناجا اوه كوكا ملتا ديوارا ميتما بقلي ناجا للدنيا دراوي حياة ما حجر بدسه منها منو تما قلش دسه ناجا بس ما فساد ياخذ ديوار جامع هذا حيرة الدنيا بتركي قرأت جنگا برادت شبالا خود مالکت میرات بین لبر ممو ساكنية إن دبي الجراج را بيجي بيابه وش خورا حمام مات بيه ساكنية ميروي شاغي دشينه همان ممود بمالخ 13 شب میر لسر چوکا لقارشی ممورو نشت برا مشول دبه بشب و روش ستیا روش اکی دبیجه قرط آجد به حیرا بسلمانی اوهانینه اوان مربا هات بیله زنگول داره مالامه والا نکر و باردق چای منه خواد سر پاریا نان منش کنه اوان رو چند دیوانا برای مداش خورا چه مشول بونه هر خلقش من تشت باش نباشه میبانه میبینه برا او جنانه که من بخوام جی ستوری که جه پرسو کش کفش کوی قنات اجن گاوا شو گوتا میگو مساعدت تبازی میبانه خبر ده 13 شب میر لسر چوکا لقارشی ممو ساکین پیرا مشول به دلی و رحب نبیه گوتا چکا قنات اجن گو خود مالا و میراد که آخر و نیشتمش خدا شبه کتیر مشول هندا برجرا گو برایم تو جنی تو پری گو تو چی کسی تشتشته آنا میشنابم گو قاردش اجی مخلوقاتم انسانم تشکوی گو از لاوی آلان بگیمه از خدان باجار مخور بیامه یالان از مساعکی دیک و معشوقه که من هیت بی باجار ودا از لپی بی معشوقه خواهتمه از هون خود قنات آجان گو قرداش از برا بی جور کن ارگه معشوقه تا ستیا جنا منه دیا یک اولاده کیه سبیت ستیا ببیار قنات آجان امر دا سر باجار جزیره بوتا گو حچی کسی گو قیزاوی 13 خود تمام کریه جنا بگیره حتانی قیزا ور حاصل حتی یا شوان 30 گرتبه برا خوب خملین بر دیوانا ممورا در باز بود دایری ممور سیوه خوشتر قیزا کی خز باید جنا کی خز بتونه جن باجار جزیره بوتا خو خملانده و ستیا و زینه و رحان اوشک 14 جارا زینه خملانده 14 جارا کرده گو اوا نرنده اوا باشنینه اوا باشه حتی فجره ها دفعه که هواره یکی گازی لیقز استیمک دی دست ممو خدا بر پنجره بتونه قیزی بود که باجار جزیره بوتاد برا درباز بود ممو آبرا خونه دا تو کسی حیره گو چی ما گوله ما است رحان و زینه مانه یکو براوشی وره گاما که رحان و زینه بدسته هفته گرتن بای سرا لی دخواه پور زر بسر دبو لیواد آوالدگارینه که دو بر دیوانا ممو را درباز بود ممو سیوه خود سری را لیخز عمي گاوا کلی خست جواب دانه چکان گو والله ممو سیبا خود سر درگیستیت سخست گو هینا بگو بن چکان دبه چکان بینی گاوا دسته خوب آویش بقمه و خنجره بکشینی از یک گورا بابه قره تاجدن و میوانه کوکا باجاره جزیره بوتا از حبا ملت نایله تمام بعد قلیلی
تازه قره تاجدار تبی ممول دورا سولا سینه بگری مماد بشه قدل مليا يا جاني حرا بس انك با فورتا ولافا يا جاني در كلام ميدان ابرام ملت باجار جزيرة بادل منو تسهل بك كاكي مبر خاكي برا يا جاني حدا ولا الباجار مخول بها بابي من امينات اجمر ناخذ سعيسى لبرسر هسبا يا ازاد مهيرو حلال وقصدين مالمينا وشوى لايك من ابني كمنا كشنا يا جواب دانا قناة تاجنگو على حال مسألة شكران هواية قناة تاجن رابوها قناة تاجن برايو مزنه جرا قول له مشينا خوش جرا سوزده ارگا معشوقا ويشينا مبيا كورك مشي جيها من جنا خوب داي اواشي قيزة درگي زيادة ما قوتيه اري واجي قوتيه تمام هيت شكل بياسة تونه قاما كتو مدشكين يجي توزا گناهتا سوزدای گو بله گو گاوتا سوزدش خوابت برای منی مزید دو سباب منی ابا مشی گردنا زینه بری کن جه ایرو پیدا به نظر خوشکتی از لیدن ایرن حلال بش ممور گاوا وستا گوتن قرار تاجن گو برا رحان و زینه بده تهبده بگنه هرنا خاص باقچه ممور دیتن آوی اما چون خاص باقچه کلبک دفرن قبقبه كوي غوزله اوه چمو کانیا دکشن با اسرا لدخه پلی گلاد هجینه مرد نازنا که کازینه کی جانه کارحان کی جانه کا گلو چیچه کی جانه مموچو مماد به عاشق زیارت البی هم به قولي قاردي دور ايشي مناسرات يا ريدي السلام عليكم يا كشكوز يا ريدي زينات بحلا يا شخص زيارة المكان يا شايا قوليكو قاصد نوا خاص برشد عيشمونه حيران نبچارا ميلات خاشخا يا شايا ويتش باجاره بخول بحثاري باجاره جزيرة بوطا بسرچاوه من بابه مراتي بتبي سما هسبه ولاره على با يا شايا حيا برا ناموس صوت حلال بشترى ساد جار وحزار جاج ترى يا شايا اوانا لو درده تغدانا دستي هبده توقاتلمش بود والحاصل حبتك مان الباهر قابا مان الباهر دو روشه كي مير غازي كري قبرا ممور ديوان برشونه ديوان جرا قلت قو ممو قوها قو ممو آخر تجي بوي اهل بي مملكتي ممو قو عادتي ما وامسار سبيت شنا نيشيرا خزالة حطاني نبرو ام نبرو تاني قالت تجي ويمش جماعة مردي صحابي قو اما انا ابو سار سبيت شنا نيشيرا او دو حفته بهمرا دوام دكنت شن شقا جارا قوارن نهز بيشيات بمموت شن نسوار قاسي ممورد كان سوار ممو نيشيرش بك توا هذا ممو روشكي جبوي ديتنا زينه دبجا قرات ازن بزي روسا راح تسزم البي قالت راح تسزي تني ممو المال دمينه غازي زينت كتينه ديوان امير حدو هذا كتنا خبردانه عشق روان خستيه قت نزانك ومرن هي
اولا چون همیشیره بکو گاوا رملا خداوه جبالا خوده هو هو زینه و مما خو گهاندن ها شاف گو میره من گله به بکو گو میره من چیت گردن گو هم کار خزالت گرد گو وقتا که کار خزالت گرد کار خزالت باید خواست باخچه مدا گو هینا با گو بلی گو هم بگرد ده بکو رملا خو آبید بالا خدای کو زینه ممو خو جان نرده بکو گو میره گو هونش و داره باشون حتی داره دیوانه هرگاه درگاه اون دیوانه درود نیه که به حسب من اویدن به بلگیرا من اویدن معینا من عیبه یا بیوستری 2 هفته اون بحث حسبات کن دیوانه ده اوانا شوی داره داشون دبیش ایرو پیدا حسبا کی درکت برای اویدن دی بحث حسب خونه کی ممو بالا خوده گوانا تف داره دیوانه پیدا بود که دی سینه کدا خلاص ممو هم اوی چاغرات دا کوتی خو بلند که شپارا زینه خبنه کوتی خو رودنه میر لپیشی بکل پی گاوا کو میر جی درد هات امامون کار رابه بکو میره زرا سلام بگلی دیوانه وای يا خم متنزل نقران بواجبه يا رضايا بكود بميم ويا بمن ويا يا میگه مرا به عالم شهادت شرمنه کل که مموده دلامی مارا دمیراتا دبارا خوابد یرا به عالم شهادت ارگه توش میدانه که که دید که مربک داده که دارونه لحجا به دجوت قادره گاوا استاد بیشه میرد به یا آبا چی گوتونه برmiş oldu ben بترکنده به گازیکر ببره قهوه کی بیاره قهوه‌چی چند قهوه دیگرینه قرا تاجه همه قهوهش دست قهوه‌چی دستینه گاوا قهوه دیگرینه میرجرات بشه قرا تاجان ابقاس ملت سکینل بداره تو شما قهوه دیگرینه دبه میریم کباب جماعت ترات لو ماز قهوه دیگرینه گاوا کو قهوه بر به مموتی نته ممو گلی زینت بنه کورکی خورا درد خه دزن اشاره قرا تاجدان او چاق قرا تاجدان هم از بجه چکان دبه تو قهوه بگیره حتی چکان قهوه دیگرینه قرا تاجدان چگاوا گودی شش تکارات بجد به حال و مسئله زینه و ممو بو اف دبه ترابه درکبه در مالت قیر بکی دیوان ملت دیوان تمام درکبه در بجد تشکیله و تیخ هوار تیخ قیری بشه قرار تازم بتکوشه الکی داره خب بگین متازی تبکوش ستیا قوات خواه قیر جواب دنه میرد دبه ولی حال مسئله ستیا اوها دبه قرار تازم سشنه خود کشه ستیا جی خوشکا میره و کوی چاقید بشن میرد به حرات به تول دره به وانا نه نرد به اما به اسلام وانه آوه یده به آب درنگ آنیه وانا تاجنش بون آوی نمیشه آوی تخیر بیاد به هرس بیه توقع تکابیتیه به اسلام یده به اما سیتیانی ده جانا کردنه آگر بری قطر قناغ خودی ده که تیر ده به زیر و زیر قرار تاجنا مینان چه مکانید بین دیوان راد حالیا جواب دنه میرد به حال مسئله اوا قرار تاجنا قطره خوش شوتا بینای خود قطره خوش شوتا بکلی سرده نخد به زارو کن
خورا دارک مارک توپ کرین ادبی آگر بردانه دارک ادبی آگر وسا بلند راد به تشتکی وسا تونه حالات به ولا کوری یوتری هست بی تفت داشوتی او چاق میر راد به گاوا کراد به جماعت هف بلد به بکو دستکی خود ده وی رخدری یکی ده وی رخدری به میری می پیش خونه گره میری می پیش خونه گره گاوا پیش خونه گره نمو پایینه که ورتا پشتا بکو دالت خد بکو سردب که خواره زینه درابه گاوا زینه درابه میر آلی که پستان زینه بینه میر گاوا پستان زینه بینه پستان خوشگاه خونه است که به حمد خودش چوک شکر خوشگاه مبو نشنا مبو ناو شنا میر شی زینه ناو خوشگاهی شی زینه ناو قیزا بکوشی زین او چاق جواب دشینه با قره تاجدان ببراوره میر قره تاجدان راد بشید به قره تاجدان دبی اما 13 ساله من دیدکیا باجار روشکا توپ نکریه باجار روشکا جی موشامه هر توپ جد ببینه ورش خورا پی قدر قناقی خود تعمیر که ایل باش قره تاجدان به میر دبی هاد ببین از هرم از برا به شور گاواکو از هرم تشت ولا سری ممو از تو bütün millet başlar cira boda tamam kalim. Başır. Karvan kaya tacavret keve dişe bir gazi Mahmud ked ve ez ütemi şerti dilkhaz bileyiz. Gava ustad beşe Mahmud ve serçava. Ama şerti dilkhaz bileyiz Mahmud 6 darat hep jmir dibe. بکو بالا خودی کو مموش میر دبه همه راد ود میری مت شوا قبول نک له دبه ولی جی خبر دکش ممو راد به بکو راد بره ممو ده پنجره پشتا میر ده پنجره بکو همه خودگینه زینه دبه مسکینه مت برابر میرو ممو دبه شرط دلخواست دستم ولا دبه میر به ممو نکاره ممو 6 درجه بیریه اباجار هفته جه دبه ددخواست دبی ترابا خوب خملی نستری خود پاجره درینه برا ممو چاف بدته ورا هیجانه به جارش برا جا سر جانابه گاوا کتی ممو سری خوب بلند که زینه خوب خملا دی حطان قفز پاجره درانیه گاوا کت چاف ده زینه میر حب جارا سر همچه ممود میر دبی بکو دبی امی ممو چوا عطاب کن دبی می بابن زندان دارین دبی بسکنه می بری نام دلکتی خوش اغربش میر دبی لالا بکو بم ممو نام دلکتی ها مزینه زینه گزیده امثال وطنینه خوشکا میر سفدیلی زنجیر بجینه ممو دبی لالا میر نام دلکتی ها معیشا مش من يسيسي حقوا لي الورثة حرد من لا يا حيلا ولا بكي اسكور بهم حرد شابانة او ما يا الباجارة بخور بيا ازات ما باجارة جزيرة بوطا يا مير جارة قدن بجن ممو نابي دلكتيا مزينة هرسا مموتي ممو دبي ميري مالا نابي دلكتيا مزينة او زينات البيشي زيادة يا امثالي ويتنينة خوشكا مير سفديني زنجير بجينة ارقا ميري من دشمينانا كيف اقره سري خد باجرة درانيال من ميزاد كاتب بينة حاجي كاسة قدسة من زينة شردو بقاتينة لوي دنيا باكي مارق نبينة قاباكم مير بيت قرا برا خده حقت خوش قوي چرا بکن بکو محمود به میبامن زندان داریم دمه دامن زندان داریم زینه راد به سر ساتر داتینه سر دری ساتر دو قاتخ
دبن اما چارچی لغمجی دبینه تینت اورتا قصر خو زندان ممو لغم کریه ممو تیدا میره برخواه اکشه بخوید بکنم لا خدا بشه بالا خوده هو زینه بیتا خو جهان من دبین میره مقاشو ممو عطاب خواد بیت بعد حال مثلا اواد به زینه چه ساطل تجازر تاثر ساطل جی زندان ممو لغم کریه مینان برخواه اکشه بی ممو تیدا خوید هینا بد بیاره اون دیگه دار باب روی زندان ببینی دارین زندان کن ستیا آخ دکه اوف دکش کذب خونه رشت بالا خود کاروان کلودتی چو پیشی چو با کاروان کی داری گو کاروان یمنه بچه کی داری گو چه بازار روشکا گو برای من اجینه کی شینه بیمه از این مکتوبه که برمیسی بدمته تلوه داری بده قلت هاجدم اگر تو جوه دا دگریای هاتی دی بزی تبسکیم ادوه دکات راموسانه کی دیدم ادوه باش راموسانه کی دیدم ایرک مکتوبه دنویس ادوه قلت هاجدم درما ممو زینه بو اف ارگه تخو گهانده خود تخو جهانده تخو نگانده من مکتوب اگ نویس اشتر آشان اوا ارگل باته ساق بگره وله از بی مرویت ممو دندر زندان دا آخده که ایرو 27 روز نارو آب نکشده زینش کربیوی دینده به ها تخو گهانده کارما باشه را ببره خدا بازار روش کاغا و دچه که اوی مکتوب آن دست قره تاجدن دخوینه ببیجه باشه قردش تو ایوان نان خود سریس بیشه خود قره تاجدن خودگینه فرونجیه دبی کاروان باشی یمنه بلان ساعت داته دبی هون اوی گرید بابن آردیا فرون همان اوی مکتوبی هزده هل ناده و آجی درمه ساعت که و سوار دبی یالله کاروان برید خواهد کاروان گاوا برید خواهد ممورم لا خدا بشه به میره مسیبه بی چاقی قرار تاجدان بره ادوه هم چواب کند به هر بشه زینه بره هرش خورا ممود داریده 27 روز ممود بره زندان دا آخت کش کزوی زینه راده خود خملین چه سر زندانه زینه دبه لالا ممو از حاتمه داری از عشیره باب خود دورا دیگه تبگری حفصالت دلبت بره خمینان برخواه یک شبی خواهی بکن حیرا ولا قلب باشاره زیرا باطارات ده پاشا داینم هوا ما خراب و تمام شوریت تبشبین از صبرات الرزيل بتردين ممود بأزينه وليت النواتي من دري تتزاد الروح يشريش من بستي ممود درسين داني دان لخد خبي بیست چار جیا مانی که بشنا مماش هم دو دفله حالا ولد دراب خود بازه بمادا برشه ببودا سرطا پاسینگ آلا دنپا آخ بما امر خوده بجیانی دو زندان دا میریه وفات کریه دا دو وفه زینه دبه یا شخص زیارت الوان برو شوقو شمال خدای پیسیری مربنه حیران لبان بشکو لالا ربي ألف قربانا تم حيران مرد معي تفد سيتيا تمام وبريات من البين يترى يا خدای تعالی حقیقت زینش دینتی گاوا تینتی مرزل حضر کلا قابل چیتین قرار تاجنتی قرار تاجنتی ستیا رش گریده چه پیشی به حال مسئله مموجی مریه زینش مریه
قنات آجنا صوت خواريه بيت که به همه جنی و جمیری جزارو که بگره حتی مزنو پچوکا دبره کوکا باجار جزیره بوتا تینت چه دبه اوه بالا خود پیره که هریت شو دبه هی ملعوم دبه تو ساعت که استنه کشم تو چی او تو چی کیلو را دبه والا از هریت شم چوا هریت دبه از هریا سپی دشم کرنش بده هریا سپی کرنش بده ایله دبه که دیتی که مری ساق بده و چه دشمنش دبه حقیقت شد دبه تقا بکو ندید دبه والا بکو بنیمی کندال بشه بکو درد خط تینت دبه واره مکوکا باجار جزیره بوتان یا واره رون الدو سمیز ام چند هم بسلمان تو بکن ام دی زایی چون مثلا حکمات خو حیات خو قرمش کن گاوا کو بکو دگره تینه سر مرزل حق دبه جا مرزل زینه بکن بعد که بالا خود زینه نتیده دبه جای ممو بکن گاوای ممو بعد که بالا خود حرد و حطار گریدانه تعزینه دستی آن دوستی هم را بکو دبه ار کرو ملوی دنیای نای زینه خو بگینه ممو زینه بله عرده دا دیسا خو جهان ده ممو وی چاقی قرار تاجه شورک داوجه سری بکو شد که چلکه که خون آمان دفره orta merzeli harbiyan minne diye dibe usta dibe diri ama kelama melvir khalas bu tu işte çavaratı xeyrek şey تمام شبان ایشا گودار عزیز شکرم خورا ببین اندام روپلامه ویدیو ما عجبینین اول بنیم ویدیو میشی آگاهی خوب بنویسینین جبر آلیکارو تیکلی و مالا و آبا Duhat saat band inşallah tecrübe ken. Teşekkür ettim Sersavi Bahatı Zahar Efendi. Sağ ol. La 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 خريب الريد وعزب قربان ممو لا لا ممو دلي مليانة يزب قربان ثم دلي مليانة سرد لي مقدي جانا نابا دلي مقدي مجدو مانا مشيخ وضايا تبكي حمضاني باجاري ما باجاري مخربيانة حيران سير بقي باجاري فرقرانة لما الميرال سلسل حجيانة شاكرنا في باجاري فرقرانة وما الميرال سير بقي كواشن سير كواشانة جبونا روشات دنيا زنجيري سير دي بيضا براتاني باجاري من سرشار محلانا هر محلة قال سرشار حد جاميانا هر جامي قال سرشار حمنارانا شرفي منارا زير بزيد كردانا فجري زلي دامي اجا جمالي خداني لولو مموز بقربانا دم سريد وخوين بانقو سرانا بحري بلقى بحري حرميانا بيسد حمالي يهودي تيدا خدمة تيدا من يشبونا ممي علانا واي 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 فلقي خبريانا لا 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 برا قلبي باجاري هنا سيبرانا ام حرسي جوار شنور تمام خلخي مانا ربي الريم نبايا كمان بنا نبا اولادك لاوانا الى المهادي عيدو عيدة حجانا زي درقوش البرفيسي اخوضانا شنا مالي بابانا خارجي دشنا مالي خالانا بنت قرده سي خالا دشنا دسي خالانا خاد شنا روی مدی خارجانه آب شنا دست بس مگری برازانه برازی شنا دست آپانه حرث برابونه کور مانا بسر هم باگریانه لالا برال مادی عید عید حجانه کس نادی تنام حرث برانه وای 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 فلکی خاینه خب دیانه لا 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 براوز بقربانة تمام حرسي برابونا كوري وانا سرهدا قريانا براي مزنا بيبي ميرالانا عمري بكدي سد دهانا براي وتنا بيبي مير عبد الرحمن عمري بكدي حبتي وحشتانا براي تبري بشوقنا بيبي مير تاجدانا عمري بكدي شيس فنجانا ميرالا قاعد يقرا حظ برانا مدي حرسيقا دبرانا شانا دلي دبي حوزانا قلتين انا بنا كوري وانا بسرها باقريانا
لولا براود عيدادة دي كتقنا دي تنام حرسي برانا ام حرسيشي ورشن ربي نبايا ما يكي اولادك لاوانا يا زغا في باشار مدخرة مايا بيخوي بيخوضانا واي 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 فلقي خايني خب ديانا ميرانا قاسي كرا مير عبد الرحمن مير تاجدانك ورابك ليتا ليخن دبي خزينان دفينانا بلا بقر فقير وفقرانا بكرة بعالم بدا خاطر مزايا الشاي مرد كان كرما ميرانا حرا بدا خاطر نابي مزايا نابي خو فقير وفقرانا بقير دم اولادك لاوانا باشار مزايا خطيرانا من بيخوي بيخوضانا لولا برا ربي عليا او شقاسدي سرنا حرا باسمك خوادي خضر كالي نوداني فيا اسم قاسد الشبان روشا كده شاندي ميباني حرسي برانا شو ميباني اميرانا تخمني اقوى اميرانا سفر خبينا قالوا قبا قوتنو قال انا ربي علي قدرها تقيل سرق اذا شايف فريانا ابحر مدى كورة بحدو شابانة سقط بحدو دستانة توبانة بحدو نقانة ربي عالمي بدا برزبا حملة قاد فرقرانة وقت ساعة ثانية تمام بدا اولادك لاوانا او شفايا بعد تمام برالا بتوب ببدنيا شالولو بالبلاقيرين ادن بيشا هاو مال مراد بالا خب ببدنيا بزرخاني انا ولا ليخل دفع دبريشا هيا دبرا تمام لبتوب بنالي وداني ميري مزن ميري شرين اسم قربان نالي وداني نمامي علانا واي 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 فلقي خايني خدياني واي يا خيا لا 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 بلا ربي على قدر أميرانا كده سلام بزا شاي فريانا نابي بحرمة زليخانة كولا بحض الجماعة سقطها بحض تسا توبانا بحض ونقانا ربي علي جسنا خدها ضايا بردبي بحرمة حملة قافر قرانا وقت سعبي تمام ضايا أولادك لاواني بدر القرين هدك بيشان سبي شانو بالبلا ديوان اميرانا دا باشر مخداش خطير انا ما بيخوي بيخوضاني شيف ضايا حيرا اولادك لاواني او شفنا بيداني نميري مزن از بقربان آدم نابي ويداني قالوا اميري شيرين ممي علاني او ما ميراسي بقال حيرا ممي شنسلا سلطان سليمان خد مزن بشبان روجان مبي مزن بساعتان ثانيان دقيقان لا كان ابي سلامي كتاب بدو زمانه شاب المخلوقات الدنيا انا كجاج خيل الشيخ ملا عالم السيدان بعد ما مهراب وشرا قصرقي قردان سلسل يشل حش بحرانه بستشاتي رقاوي ناولا كوشي بني بحرانه بستشاتي رقاوي دي رقا روشينه تمام ميراد شاخ بردانه بني بحرانه تختك شرا قردايا بستشار نقانه تمام عبودو زمنوت جب باش تدال هبجقانه الدنيا دربي قيمتي فرقرانه نتاكر يزب قربانه دمه نتافروتا انا قريني شالو بالبلانه كيف تقل بني ديوانه ممي علانه لفه مع سياب بقضاويش البني بحرانه هاو ما ميرادو تمام صدف خاطري ممي علانه لبي باشاري مقول بيانا سيبرانه حسيجي فقير نداره خطوري دكن هاو ما ميرادو قلو تورا بيت بحري جيدر قصة بوزي رحو بدأ سكرابي حيواني قد بدأ سريك وشسوقاق وشارشانه جوان حسي براي مزن قاضي قلقوا أبا لايقي فلان سجن جمانه براي تبري واتيقوا أبا لايقي لابي سلطانه براي تبري بجوقوا قلي برابان لايقي تكسانه وسانه قل يا ربي عالم دايا ميرالت أولادك لاوانه أمير دزقنا بوس بقري بهر الدري مير تاجدانه آبي ممي بجو جرانه قل يا هجيقي فرقرانه إلو ربي عالمي
روی مدده کناندنه می برابری باز رحمه کره بحره بکشینه خورجه زرانه هومان دیده تو گرد دستینه باز رحمه کره بحرانه حیره باره خوب ده بره دره می تاجدانه لالا برای از قربان آدم مدیشین کده بی حیوانه هانه حیره ولی مدی لفت باجاره مقربانه جان نمال بره فجرانه تمام کدر عرض بونه 24 قطانه جبردنگه بی حیوانه هانه دباره خبده میتاجه در کدی در دیوانه فرگرانه گوره عالم دایه برای مولادگی لابانه مش برازي خورانه گیری احسان و کرمک فرگرانه زجر بازه رحوه کره بحره بکشینه برانبره ویر زیرانه ایرو بزینه بی حیوانه گده کشانده بره قصره ممعلانه وای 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 فلک خاینه خبده یانه لالا برای اسم قربانه دمه خلمه زنزب شوان روشانه ممینه زنزب ساعت و ثانیان و دقیقانه ایرو تبنه رکه با ممعلانه هومان میرانه بشه خدای در دیوانه فرگرانه هنسی حفظه شاه بریانه خوشکه مزناوه و اسمع خانه خوشکه ورزناوه و گله لخوشکه تبره بچلناوه و رحانه حرسه جنسات دا سلیمانه قابا دخول من اسمه من اجيب لخود كده فاسي قبوكانه فرد دا بره خدانه خاص با چکلو سرکانه گلان سیبانه جخود خد فاسي قبوكا كدنا واقانه گلان سیبانه خوشکا پچو گازی گر خوشکا مزن اسما خانه قابا جرب عالمه بمراگیری حسان و کرمک فرگرانه خوشکا مزگازی که خوشکا بچو گودش برا ببیجه که کرما خالق به عالمش مرا چیه گونه چقا بدوی دنیای هی دایه محرسه خوشکانه باشه پاکی دایه جمو مبا محمد پیغمبر به تمامانه خوشکا مزگازی که باشه لسره من قضایه کانه رب عالمه بمرا احسان و کرمک نگیره بدوی اپرا زیده دایه ممی آلان و زینا زیدانه باشه پاکی دایه گلو محرزه خوشکانه خوشکا بچگا باجده به حرمت دینوان گوتن گاله هانه تبالا خود ده بحر رب عالمه شاد بجامه درکه گل خوگیری فاسه که واکانه هدایه فاسه حد خوشکانه فردا اثر دارکانه گلان سیبانه حد خوشکه بجامه درکتن گوبا جی کابده me پوسه گواکانه زلاشته رسان بخم سانده میره بسلمانه حیات ندی نشانیم بدوی همه میالان و زینا زیدانه تو تو جر زادن ده پوسه گواکانه خوشکا مدی حرمه سگازی گر خوشکا بچوک گورحانه لسری من گوایگانه قوا بدي نشاني دبدوي امامي علانه تبالي بمرة نادي هفال بري خون نادي مالي بابانه جي قرتشكي زورة حرزة جبني بجوابا دي وبابانه واي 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 فلكي خاينة درابة خبزيانه حرامدي خوشكا بجو قازيكي خوشكا مدن اسما خانه اشترى سابقو بسوندا میره بسلمان امنیت آخره بزنه خدا بش ممی آلانه حیات بالا خبده باش پاکی حیرا به سبنگه پاسه که با قدای حد خوشکانه هر سیقاب همرا شجده دبرش بای خانت الرحمن دخون اسمه من جبره خدانه باشاره مخول بیا ایرادانی نگلان سرجاق و پنجره ممی آلانه وای فلکه برگی مالا آتش خوده دا میراد بده تو بالا خوده خوشگاه همه بچو بالا خدا بده همه می آلانه حیراوال 24 ساعته به حرمته تمام دبو لالا براش خدا چیه نادی سرحمد و حالانه گاوا چاوه خوبه گر گوته خوشگاه همه سگور ربیته کور بگه به حد چاوانه شقر بگه بحد بسات و افال بگه بحد نگانه حیانات نظام و بدوی همه علانه وهای شمات ندا نشان محد خوشکانه وای
اخوای وای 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 فلک خاینه خود دیانه دبی گاوا دانین سر جا و پنجره ممه آلان خوشکا پچوک بالا خدای که بدویا ممه آوهای جحرد خوشک خورا گود گو عجبا زینه لایق ممه اما ایش شبهانه برای خونده باشار جزیره بوتا اما البدویا زینه ایشی بنیارن اگه کو زینه لایق ممه به اما خدای تعالی دا فیغار و ظاهری بکن بکی رب عالمت قدینه مراز حربیه لا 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 برا برا خبر مدي حد خوش كابس بقيت خذني اسمه من اجل شجدة برج بو خالق الرحمن حتى قافوته خلق قربك ودانا باجار جزيرة بوطانه شبني به شبادانه سرجاغ و پنجره زینا زیدانه باب زینه شرا قطرکی چکریه گلو بیجی چکنا به قطره پرگرانه حیرانا ولا بیچی مبنزره بی بنزره قطره ممیالانه زینه حطاني خالا زرما مقاروت دازيه دواسايا لنا وجيبني من يا بغا كد خويني وشمانه لا لا برات بارا خبره خوشكا مزن ساكني قوتا خوشكا بيجو روحانه تبارا خبره باشيه درما باقي ديك شوانه او مالا بميراد باب زينه شرا تختكي كده دايه بيشو شارنغانه لا تمام عقود زمرو دينا الهج بيانا قيمته والدنيا قالوا فرقرانا انا بكرينا بفرطانا لا لا برا تبارا خبده خوشكا بشو قاضي الحد خوشكا مثلا قوان اميرو الشيشة بمشبوع خالق الرحمن اما جود عربي دا بخاضي غيبه هند تابوتا شاية بريانا اما زینه بگه وقفا مریانه دانه ناو تابوتا شای پریانه اما دبره بی بده باشاره مخور باشه نیوه شوال ممه بگه میوانه وای لالا برات بالا خبده مدی شجده برش بای خالق رحمانه جواد عرفی دا خوستنه شغیب هردانه تابوتا شای پریانه زینه گره وقفا مدیانه دانه حدا بمودانه لسرده بله زینه زدانه دانه لسر مله جوده عربی دا بله ویدار باشاره مخوبه تزلمه مگر میوانه وای وی فلقه بلکی مالا تخرابه اج خوده دا مدی خوشکا بچو قاضی که حد خوشکا مزدک وورمه ششده ببش بای خالق رحمه برا ربی ابقدین امراض حربیانه خوش كان مثل قاضي قوتي ليلي رحاني للسري من قضايا كانه قضاء الشجدة بمشبوه خالق الرحمن ربي بقدينها مرازي حديانه حيرابلها لشردي ساسون يا غافوش مانه ذكيناك إدارة خزته جزاك بشو خلاص ذاك حرسي بهضا بري خداني خالق ربي عالمي كرانا كرم شاهي مردانه لو ربنا حسب هباد زاريا مديدي لقا خوصنا جي خالق عالمه جكانا كرما جميل امينانا قربي تقديني امراض ممي علان وزنا زدانا حيابانا خبد ربي دي لقا حسقا قبول كده خوشكا مزن قريا لا وشاوه خود خس هنگو باجي دورة تتزاقر بدانا مدلي حرديانا واي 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 فلقي قبضيانا واي يا خي واي طبعا قال زيني آنيات المميكر المسافر وميوان حرس قيزا خدا سرجاق وپنجره بارا خدا شبه نيبه شبه مميكتي خوي حشیار نبو قیزا پیچوک برجر بو ممه جیاتاق حشیار کرد ممه گاوه چابه خواه کرد بالا خدای که قیزا که لیبیه مسافر بو خوش که من اوا دیوان همین اکاتل به داره چید گره چابه من مخلوقات دنیا نکردیم کتین ده بجه دیوان هر داجه بنظری هبن
زینه دبی نخیر به تو هاتی دیوانا من حرفت مالا من دبی نخیر با مالا من تبا مالا تاید بی خوشکا من تو گازی بکه برا جاریه تا ورن اگه جاریه تا هاته من ریا مالا بابا خوشاش کریه از هات من دیوانا ارگه جاریه تا ناتن از گازی کم خلام من ورن او چاره دبی تو هاتی بله باشه دبی سر چاب او چل حب جاریه زینه هیا سرکی وان چل جاریه رحانه لا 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 رحاني ولا رحاني هذا ولا هذا زمان خوري صار سند صاني هذا ولا باجي هذا ملياني شباتي حفاي شبانه بناري رو بسلمانه قاد يا خوش كاتب يا مسافر ميوانه خير ربع عالم يا شاطئ سبه باجر جدينا باطا ملدي سابقه نابه باجات دل سچار قرش ده فرانه ولا بده پیشی درباز بگه جوت شعر و حرفی تو اصلانه در خیج حوشا بزو هاگه چو کابرانه حیرات بده پیشی درباز بگه لسره کچه سوقا کچه شان شاش کلی ریا ماله دیو بابانه تو بره بله لسره جادانه بشا خوب دیوره برابره خوب مال دیو بابانه وای هاو فلک مالا دمیراد شبینی و شبابکی دبالا خوب دکانو بچه در دیوانا زینا دیدانه قینا دیتنه کدنه خوینی و شبانه اما بسلمانه تیرال باجات بیا مسافر میوانه وای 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 فلک خاینه خوب دیانه لی وای خیه وای شاعر بارا خود ده که رحانه گازی کرد زینه گازی کرد و رحانه هات نمیو شاقی گو خوش که من گازی کرد جاریه تنه هاتن ایجا از گازی که مگه غلام من هاتن اله ستو هاتی دیوانا من دبی لو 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 ولا عرفت اكل هذا مليانه شبادي يا حفا يا شبانه كان وبشر دري ديوانا ممي على كور بمحد شبانه سقط بمحد دسة توبار بمحد ونقانه شبادي حفا يا شبا حرمتك عجل براية تدي مسافر ميمانه حياته برا بده بيشي درباز بقاش جوتي عفيتانه درباز بقاش قرينه شالو بالبلاش لفه ماسيانه درباز بقاش شهينا بوزه رحمة كوريا بحرانه فقير يا دنيا قلق زورها فرس احمده تبابي جفيشة بي حرمته چنقك زيرهانه حرا بيلر سريك وچه سوقاق وچارشينانا ولا بيلر سر جادانه شبه ملده باجاره مخول بنا بدنگه مصادق دين سر شار قرش ده فرانه واي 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 اغلى واي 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 فلك خاينه خب ديانه لي شاغل صد بشه دریبت به بالا خود عربات و عربات جرد بجد بيت كرم كار كرم كار دبي خوش كام التهديد بيبل خوش كام دبي ارجد دلي تجبياجي صار بلكي تديتا تدا كتي شبه نشانه كي من ديجي هي از اويجي بد ما نشانه تدبي باش بدات الزينه دغرا دبا بوز رحمه كوريا بحرا قبا كودتا نشان دبي تشكي او هالباتا هي حسب اوقات وين نفر دبي ليس تواتي ديوانا
Hemen de peşiya kulağıma dibin seri küçe sokağa değilin zine uçağı digrip ecera enzeli neredeyse veleyken. Dibe hayla namusa ve hamiyane eji eski etegim kevnek jine. مش اشكري اريا مالا بابي خو متقو قي خورتا اشقلي خستيا والعسل مخستيا خودش مرا خرابانيا هر جاغاي قرابيش انتري خانال مناتي قرتني داري دكانال مناتي قرتني استري مش فيه ناتي تاوي ناوي بابي مجي ناري كي پر عزيمة وحتى نالك ناتي رويه مبرا ايش منا خوشكا خو من خو بخير مسافر استري سبي زراب مرمى مالا بله قوتن باشا هاتن جرا قوتن peki herin bini var. Gava kuzini hani hatın divana memi her duji aynı kitabet khoynin. Kitabek jorda berşe gele her du sada mütala kirin, müzakere kirin. Memi hay beni çavada le denere. Go min wa'dal khudiyal dünyaya ne zevcim. Ez gava bu zevcim çıkın jibi harmeti ez kizi tükezine khod. Her duji cib ji kedne khavi. Kedne khavi her sekide şay feryal serca o pencere sekinin. Valla khuddan her duji razan khuşka piçuk ama berşer bu. Gustila zine derkhis kire tilya meme fotoğrafı zine sere. Gustila memeş derkhis kire tilya zine fotoğrafı memeş sere. O tekrar çoğu arfi da khostin şgaybe heldan tabut aşağı meriya. Meriya zine kire vakma meriya daninle nava tabut beriyudana zira bota. Aynı vaziyette de daninle nava yatar. Dava sibe zelal bu meme rabu memeja sebep derda. مسینه خوگی درکت داره ماله هیواق واق میرو چاری سره خلا مجرا گو آقای میچل تا قومی تا چه مایرو نمیجا سبب دردا ممی سکینه حیرا زینیا چه شبا چه عربی چه حالا چه گواتا سره مقابل تلیا خودنیاره و fotoğrafı zine ser tiliye o da gustiyle da dخویه ممی لوی داره بایل میشه جواب دان امیر الان گو ولا حال مسئله ممی اوهای میرالان گو گلی شیر حراما مرجور شعبي خو باكر بالرحمة ربي لجئ باكر بيك أولاد كلاوا وما تسليمي وكير وإيش أمانة شان يسر إمامي قابا شو نيسا أما برشان السر شامي ممي أتسر حشي خو دانين السر يا تاغوي هياتا مير على لابدو توبو مير على جوارا قوقو حيرا أمامي چما وصلت كمامي نخوش نينه قوالا مير ساغ بقو ممي دعوة زواجت که اگو حیرا که مره دعوة زواجت کر مره بسر ناموز دارسته دعوة زواجت که آیا فقیره که امکوره من زیده هیه ماله متونه هیه از نکارم بزوجینم یوکسا خلقی زاخونه ده کوره من برا بگره چاوه خو بگرینه ده امثال خدا جقیز شیخا و مله عالم و سیده اگه ویشی نخوازه قیز آغا و پاشا قیز کی گوتیه از اشکوله خورا بخواست گاما کتینه جرات بشند به حال حال مسئله بابت آوها بابت گوتیه که ارگه دعوة زواجت که اشکوله خو بزوجین اباد الشاش جرات بشه جروس بیر بابه خورات بشند به هر جرات بشند به والله از بزوجم فقط زواجك از بزوجم نقیزه بی باجار مده خمنا خدا دیتیه ارگه که هر زینش مرا بخوازه بینه شوا باز کره بینه او جبابه منه گاوا که نخوازه نینه برا خیره من ویش هدتونه ممد به بابه کاردل ملیا یا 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 لالا بابه قالت بقربانة محراد اليمن يا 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 تجبر على خاذبك دباشي بخوازة قيد الشيخ والسيد وعالمه أما لا يا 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 ارجلا دوانا خاذي بخوازة قيد يا وباشا يا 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 محمد ببابك قالوا لا خاذب قيد الشيخ ملا عالم السيد
آخ به علماء يا ملازمين حراقي زي عالمان شيخان ملا لا آخ وفاشا يا إيرو حياة دجمرانة بني خويا ذاك واستلاها يا حيراش مرانا بشلارق من هيا باشارق منها آمينة بخوي بخضانة حيرا ولا خير مشترات الناش من بك لنك خير أولاد يا لوا يا مدي حيرا بابا من قاسك قوم مدلي من يا لا تبدي خاطر ناوي محمد بيغمبر آخر زمان يا لا ولا خبر باري خبك نكبل بيخم نقع الشبا لا امكالك ورسو بالفقير وبلن قاسد ما إيرو نهيلة لا بيخوي بيخوضا لبرق ديوارا لا بيخوض ربا جرق بخور بأش الله خلق رانا منها بيخوي بيخوضا لا بيخوض مشورة شاوي خوضا قرية بالرحمة الربي ولا لشيء بقير يا بولادك إلا يا ما هي مرات بلا ما يوفقين بلانقاس نهلا لهيب يا الله تكسا يا لا عمري بقد يسد دهانا عمري آبيتي ورتيك دي حبتي وحشتانا عمري آبيتي تولي بجوكت يشيس وبنجا لا تبدي خاطري ناوي محمد بيخمر آخر زماني وسابق بلا باشر مخل بأنا من بأخوي بأخذا يا دیگه نگهتش سر ممنا خد بشه هرچی کسی که دست ویدار دگره هرچی کسی که کاره بریب شولینه همه برش مالا خوراب دگره برش مالا خوراب دورا باجاره مخور بیا و صادقه که سی بشنا بلند که و دست تو کسی ناگشی کسی نکرستر درباز بد بیجه خلام حسب ممید بی میگه حسبش القیده بخ درگوان دگره ده برداری ده بگاوا ممه هات کو درباز بو شاید تو نهی ممه جل بیجه خلام خود به تداره که حسب مه ببینه خورجه که زیران سر پشته بشیدینه از حطات شب امگه ده سپیه دیا خلقو حلال دکه و تیم خاطر خود خوازم از تو اردم دچه محمد بداية الإبل يا أنا أسبق قربانة دمت وأنا قلب الحلال بقى مجيت السفيا يا ولا لا يتصور تبيرو تلقى باشارع بخرقا ذيك بريء خلده ولا تخرب خلق بكذا تنابونا مالك دنياي زورة داي دردك يا فرقرا يا ليلي انا زي خلاصك بزورة زيرا يا ليلة داينا او كدو مقو حلالة خويدانا
عنيا ديو بابا يا ناجي مدي ديانا ميقاضي قونا ميلاد بدي خاطر ناوي محمد في خبر آخر زمان يا لولا لا حمي كال كل توبال ما فاقير وبلغنا للبيت ورا يا لولا ما ماني لا توبال دجامي خدا قيل يا رحمن ربي لجرب قيل يا مولادك لا يا ديا ممد بمملا راب غاسيب من غايا يا زيدي حيلو لا ولدي نايك شادني دردي تودلال يا توبنا يا زيدي لا راب خدت دلي ابي خو بابي خو عشريني ميناني جزر الرشات غايا يا زيجة لا من باشر مخربانا نهلا بفقير وبلنقا يا زيجة حيلو لا تبني خاطري خديتك قوشت مخوارية النظام تجهز سيام تشد خوايا حيلا لا قد الخبرات دايك اخوانكي تقشى النبي البرفي مرايا يا زيني قال استاذ بيشن مامي رابو خاطري خوش دايكا خو خوش ايوا خواخ بچاوه هسر بدلش کستی و بدل کلی کدر بمرخ کت سر ره و دربا سوال بول میرات هسپی نزانه کنگی بالخیدی خستنه هات بر درگه ما سکنی گوت درگوان بو دری وکه گوت لاوی عالم بگی از گاوا دری وکه باوت اسبه سر مجید که امجی فقیرم ده نفوسی من هیه اجیش خورا هیچ المساج بو اداره دنیا مخدا برداری اما تدزان بونها باب مسری تجرید که گواره ولی اگواتک باب مسری تجرید که ولی برا جینک رابو قامچی که آبه تنابرانا حسبه سر سوره را گاب داویالی گاوا کو چو بره خدا چیا چو هواره غازیه خیرینه اشقل ممی خستیه دوسا حسری آبه دا سر که خونه شعباتینه آخ دکش که زبه حشو عقل و سودا سری زنموه بله خدا باجر چو گاوا کو درکت چرا که بلند کتت ایشیه گاوا چو بالا خدایی که قاله که خوی رودانا قرقاش شعب بريار رشو بلاك دبو ليوه تنك قاصد شبان الرجاء بياي سيدك ساكنيا لسراري السلام عليكم قو وعليكم السلام ورحمة الله بركاته وغربه قو خورت دلال خودش ترازی بگو بابی کار قو خورت دلال گرمه اجی نکارم برده هرم اجی کالم اختیارم کتمه قالوا تقاسك مبابش تركي اسبي خو وقدرك المدبي هاري برا خيرات ديالته وبابت قايد شدبه قو خد اشي راسي دردك واسكت نالب كلك واسكتمي خاتو بنرال كيف اخو لزاف اخو جي درباز بو düşürmüş bu حرا ازلاوي الان بقيمه جبابي مرة يقشمش نابه ولا زي بقرم ابي قال هاني بابش متركيه هات البرك عليه ساكيني قو بابي قال ورا كلامك قو ورا سيار به قو هلا بيابه قو كلامك بيابه قاوا بيابه قو جال لقي هسبي خبنره قاوا البي اس بي نهري بالا خداي كي قيد حسنه قوشت بريات شيال سر حسي ساكينية طاقة الحسيد خا وخونو اداب جنگي هسبيتي ممول بدره رونش اخ كرج كذبش بونا نگي هسبي گريا گريا
اما تازه به خوشای خزر جرا گو نگری مندیل خوشیب کن لگی اسبی آلام گو سوار بک گاوا سوار بو گو مشتره گو چاوی خوبه که تو چر چاوی خوبه که گاوا دره دا چو جرا گو فلان کس به های تشته بگو تید آوه که داری قدرک چو گو چاوی خوبه که گاوا چاوی خوبه که بالا خودال بر شت جزیره و خوشای خزر لبری وندام گاوا وندا بو هیوا خواخ کو اما خوجای خزر بو مسونی اخوبت اخو و چواره سری من و چواره سری من و چواره بریا من مجیرا نگو ما ده دلی مدا گاوا چو لبرشت جزیره ساکن بالا خدای که آب ته مینان فرات لحق قلبیه زارینه زیوینه قیرینه بکوی عوانه هی هم رمندار میره هم روسپی دیوانه میره گرتن و بردان داین و سندن باجار جزیره بوتا تمام بدست بکوی رملا خوابید بالا خدای که نمود فلان ساعت راتی گو تقیزا خونا بقیزاویش زینیه گو تو رابع ایرو چقا فراغ مهیه بهره ببشت جزیره لوی داره بشو نمود فلان ساعت راتی چاقی که هات جرا بشه بیممو لباجار مخور بیا ساعت 12 شبه شونده منو تنه گستیره تلیا به او دنه دنگش کرد که سوزته ارگه ممو تو بری جخود تو بری گاوا که تو نبری تو جبار خورا درباز بکه ویالی عجله وی بخدایه فقط رو حسینی وی ازم از نعلم ممو رح يشيرين خلاص بك ممو شاغك وهاك لدى شد الجزيرة ساكنة وبالا خدايك الجزيرة بقارشير تي خويانا ملابخ كل آبخ هيلي آبي وي هنداب تبي هسبي بسر هفدا قالبان بر خوجاي خضر همت حاضر به لبتوني بسلمان او مل ببن مسافر خو جهاد دزگین است بگرد نابابه دا گو ممو مشتره گو تید آوه کی داری گو دا بسته برا مجاوه در غازه سونیا خوشه پرس بکم چکا آخریا من چوالیتی در غزه قراغ آوه گو ممو تا چیای بلند دیتیه او فتیلی سرملی خود چیا نهری خو جای خضر بری وندا گامال بری وندا بو ممو نرده ایساد بین دبه گو ور حاصل خودش مرا خراب وانیه نه در غزه ورتا هر دو آبا نت کاره هر رویالی نت کاره هر رویالی بالا خدای حرمت تکلویالی آبه فراقات شو گو از گازی بکمه شکالت دلاب هیا قد کی در باز بود محمود به باجی دل ملیا یا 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 وی باجی حیلا مال خرابه گلو نمو کور ببر حردو چعبا یا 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 سقط بر حد دسته توفال ببر حردو نگانه جبوینا بوزه رحوه کره بحرا یا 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 زمانه کی بره مراتنگا سلام ددا آقا و پاشا یا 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 جانه ایرا قیده نگوی بریاد بره ملاکت یا آهوزار فقیر بیه کت یا سر رعو دربا یا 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 جانه باجی خبر بابو بابی رو پیشی مزره منه ایسانه خرید کوره نزا یا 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 جانه حیرا ولا ایسانه بی مملکت وقت قدر خریبا نزا یا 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 جانه تو بالخاطر نام محمد پیغمبر عرض و عظیماش بونا بیا بابیه باجی کادش برا بیشی دلاب و گیشی جیبی میراته شده و کیجا یا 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 یا
چاقر ساد بشه زینت به ممو الباجار مخور بیامرو تا ساعت 12 شب شوندا ما گوستیل تلیا بودن دگش کرد کا توزته ممو نرته شوری خو غایب که خدای تعالی او چاق زمان داوش دوی هسته دبه شوری خو غایب نکه تو میری اواز زینا زیدان نینه اواز زینا بکوی عوانه خجل بالا خوده که هست پیرا مشول بو ایدی خیرا و ممو بهبرا نم اسکی جرا گو ممو ارگه تو زینه بهری مشی پیرا تیخی جاری بهری اواب سوزه قرآن دشترا دلاف دوشم قاوا کت نبی من اواب والله تو 100 سال ور بیمشترا نبی ممو شاقی سوز در بی خوش کامن سوزه قرآنه به که من زینه بر اواب تو جاری زینه دلاب ده نشان ده اگه جرا اگه جورا لیقه ده بید براره وره ممو قاوا کده چه ده بی ممو از قیزا بکوی عوانم باب من هم رمضدار میره هم روسپی دیوانا میره داین استندنا باجار مخور بیا گرتون برداد تک دست باب من تشبه در باجو در دیوانا میر والله العظیم باب من ارگه خدا تعالی قدرات تمام کربه باب من حسینه تیه یالنس تو دیرک باجو در قرار تاشد چاقه استاد بجه مهما بشي بقام شات ابو زرح واكل يا بحرا يا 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 لا برا ولا شيء كتب حيوانها يا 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 بري خدا باشر جديرا بوطاش بردنگ بو زرح واكل بحرا لسكت يدي باشر اقرا يا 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 حرب وشيقين جامع جام نمر بلا فجر باشر جزيرة بوطة تمام لحرده كذبونا بيتو شرقة يا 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 لبي وانا قلشي هاد السرشنا يا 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 بقول لا برادر قبامي بقول بباب حد شابه سقف بباب حد دستا توفال بباب حد وانقا يا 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 وانا يا ولا مرقي زيخ ونادا ميرانا قوة مرقا يا ميرا مرقي زيخ ونادا بدا ميناني خورتكي قاد يدري قناة هاجدا يا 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 قال مهمت سدر قناة هاجدا بياد و bütün milleti bajarı Cizira botar serseri memo toptu. Bedeviya memo minane alatrika ne bir şevek o şevhet bide zineş kerbe memo nekhoşa ah dikeş kezebe dinale meva yatak eda jisibe hatta var hesra duvarine heyvaq dike jehesire abi devsa hesire abi khun haraş şabati gazi dike de bebra rahaval her tatile ki Allah kanya kuru seva bine ez bokum iştaraf kadı da bekez baştım قالوا رحاتي صاتلي كما داري مالي بالا خديك وحوانا قيرينة دارينة بيع رجع حشري جخورتك دانا بقى بس كان ببراي من عواد شيك ام كمنا تداري قرات هاجان توقبية دبي حدا ولا مرده كاتي داري قرات هاجان شيرا دبيشين مموي آلان انزا مموي نه مموي رحاوي چاقي جو خورت دانا بقى راد بجد ببراي من تو من راك سر ملي خو از اوي مربي ببينم دبي برا راموستان مشتارا ورا دفر خورت دربه رحان راتيه سر ملي خو دنابا وي علالته در رحان قاما محمود بينه برا راموستان رحان جو خورت دربه جرا هرب دفر جاريه کی زينه دبينه کو خورت کی دربه چوري رحانه hemen جواب ده زينه دبي قاما خبر دكبه دمجوليه ده تو تم جارا دبيجي رحان تركي و چل جاريه
ایرو نظام مرتبک بو دورش یک بو دزک بو بیا تا فقیرک بو تو در قناه تاشدان خورت کی دره بگر حان را کنه سرمله خو دنابا بتون عالم دا راموسان رحان اشارات ده پر حلال olsun. زینه و چاقی گازی کر گبرا جلاتشی ون سر رحان لخ رحان گو خانما من خونا مرتاح حلال به گو تو دیلی اشی فاده خوب ده گو بله تو چی بده گو تو ایوار حیان سبی آخ دکیش که زباته خونا رشتش کربه ممی مشیش بوی کسرک تو پیدا نالی جمرا گو تو خورده که دره بگه جمرا گو ممی هاتیه دره قره تاجدان مگو من را کسر ملی خو از مسکینیا ممی بلما خانما خوب را راموسان مشتره وره ده پرا اما تو سر ملی خیج حلال بشتر گاوا وستا گوش طرف خود ده شفا کی که ده بدن زینه جنابا یاتاق رابو میروی چاقی ساکر و ممواتیه ستیا خوشکا زینیه جنا قره تاجدانه قاصد اکشان ده مالا میر گو برا قره تاجدانه سکینه وره میبانه مواد قاصد دودیا شان قره تاجدان دیسته ناب قاصد سیا قره تاجدان خوچو ستیا خوچو چو گو قره تاجدان من دو قاصد شان ده پیت قیترات نکرد قاصد سیا الى ازات میوان مهاتیه لسر پشت اسمی داره مالی سکینه قد شو منای بکر ربلا خوابید بالا خدای که مهاتیه بکر رابو گو میره مجلی دیوانان فرقت کرد سبب گو یاو چما خیر گو خیر لبی مملکت من ما حیا رابو من ندی کد دیوانا برای خدا جن بشینه پی میره خو بیش رابو هاره میوان مهاتیه بکر رابو به پاسیا قافوت خود گرد کش دیوان در کرد چکان برای قره تاجدانه زوای ستیاه که زینه جدانه چکان زینه درگیستیه ستیا ده بلولا بکر رابط له ملیا یا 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 بکو ماخرا بسه بکوان فساد یا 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 فاتیا مارا به میوانه که وسا یا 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 حیانی نده ایزنا تو میرو قره تاجداره و تمام شرونانه ده حضورا میوانه من یا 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 چکان او چاقی همه رابو گاوا ستیه ابا خبره گو هر ساویش بکو هم چکان ده بلولا بکو عجل بدستهم نادیا از گاوا دست غباره جن سر کورسه مسینه خنجر یجی که لگا خود چکان بکشی نادیا اوه کاکا ملت دیوارا میتما بقلی نادیا للدنيا دروي حيانا عجل بدسه منها منو تما قلش دسه بداية بس ما فساد ياخذ ديوانه جامع هذا حيرا الدنيا بتركي داية قناة جنگا برادت شبالا خود مالکت میرات بید لبر ممو ساكن إنه دبي يتقرش را بيجي بيابه وش خورا حمام مات بيه ساكن ميروي شاغي دشينه همان ممود بمالخ 13 شب میر لسر چوکا لقارشی ممو رو نشته برا مجول دبه بشب و روش ستیا روش اكيد بيجي قرات جد بيه حيرا بسلماني اوهانينه اول مربا هات بیله زنگول در مالامه والا نکر و باردق چای منه خواد سر پاریا نان منش کنه اول رو چند دیوانا برای مداش خورا چه مجول بونه هر
خلقش من تشت باش نباشه میوانه میبینه برا او جنانه که من بخوام جی ستوری که جه پرس بگش کبش کوی قنات اجن گاوا شو گوتا میگو مساده تبازی میوانه خبر ده 13 و 13 شب میر لسر چوکا لقارشی ممو سکینه پیرا مشود به دلی و رحب نبید گوتا چکا قنات اجن گو خود مالا و میراد که آخر و نیشتمش خدا شبه که تیر مشود هندا برجرا گو برایم تو جنی تو پری گو تو چی کسی تشتشته انا میشنابم گو قردش اجی مخلوقاتم انسانم تشکوی گو از لاوی آلان بگیمه از خدا باشار بخور بیامه یالان از مساکی لیک و معشوقه که من هیت بی باشاره ودا از لپی بی معشوقه خواهتمه از هون خود قنات اجن گو قردش از برا بیشور کن ارگه معشوقه تا ستیا به ستیا جنا منه دیا یک اولاده کیه سبیت ستیای ببیر قنات اجن امر دا سر بازار جزیره بوتا گو حچی کسی که قیزاوی 13 خود تمام کریه جنا بگیره حتانی قیزا ور حاصل حتی یا شوان 30 گرته به برا خب بخملين البر ديوانا مامورا درباس دايرين مامور سيبا خسر قيزا كي خز بايتا جنا كي بتونه جنه باجار جزيرة بوتا خو خملاند و ستيا و زينه و رحان اوشك 14 جارا زينه خملاند 14 جارا كده گو اوا نرنده اوا رنده اوا باشنينه اوا باشه حتى فجره اب دفعه که هواره یکی گازی لیقز استیمک دی دست ممو خدا بر پنجره بتونه قیزی بود که باشار جزیره بوتاد برا درباز بود ممو آبرا خونه دا تو کسی حیره گو چی ما گوله ما است رحان و زینه ما یکو براو جوله گاما که رحان و زینه بدستی هفته گرتن بای سرا لی دخواه پور زر بسترده بو لیوادا والدگارینه که دو بر دیوانا ممو را درباز بو ممو سیوه خود سری را لیخز رامي گاوا کلی خست جواب دانه چکان گو والله ممو سیفه خود سر درگیستی هست گو هینا بگو بین چکان به چکانم چکان بیجم گاوا دسته خوب آویشم قمه و خنجره بکشین از گورا بابه کره تاشدن و میوانه ویجم کوکا باشاره جزیره بوتا از حبا ملت نایله تمام باد قلیجم از قره تاجدان به توی ممال دورا سولا سینه بگریجم مماد بشه قدل من یا جانه حرا بس نکه با فورتا و لافا یا جانه در کلا میدان برا ملت باجار جزیره بادل منو تسهل بکن کاکی مبر خاکی برا یا جانه حنا ولل باجار مخول بیا بابه من امینات اجمر ناخذ سعيسى لبرسنه هسبا یا جانه ازاد مهيرو حلال وقصدين مالمينا ونشوى لايك من آبيني كبنا كشنا يا جواب دانا قلت تاجن قول حال مسئله چکان آهایه قلت تاجن رابوها قلت تاجن برای مزنه جرا قول لاو مجنا خوش جرا سوزده ارگه ماشوقا ویشینا مبیا قولک مجی جیه من جنا خوب دایی اواشی قیزه درگیزیاته ما گوتیه اره واجی گوتیه تمام هیته شکل پیاسه تونه گاوا کتو مدشکه نیشی توزا
گناه سوزای گو بله گو گاوت سوزش خوابت برای منی مزید دو سباب منی ابا میشه گردن زینه بری کن که ایرو پیدا به نظر خوشکتی از لیدن ایرن حلال بش ممور گاوا وستا گوتن قرار تاجن گو برا رحان و زینه بده تیردم گنه هر نخواست باقچه ممو واره دیتن آوی اما چون نخواست باقچه کلبک دفرن قبقبه که گوزله آبه چه مکانیا دکشن با ازدارا لیدخه پلی گلاد هجینه مرد نازنا که که زینه کی جانه که رحان کی جانه که گلو چیچه کی جانه ممو چو ممو دبه یا شخص زیاره دل بی هم به گلی کو کارزی دوره اشی منسراسه السلام عليكم يا كشكوزة يا ريج زينات بحيا يا شخص زيارة المكان يا شايا قوليكو قاسي دنا وخاص برشنا يشمونه حيران نبشارة ميرات خاشخا يا شايا ويتش باشارة دخول بحثاري باشارة جزيرة بوطة بسرچاوه من بابه مراتي بتبي سما هسبه ولاره آلابا يا شايا حياتنا ناموس صوت حلال بشترى ساد جار وحزار جار ترى يا شايا افانا لو درده تغدانا دستي هفته توقاتلمش بود والحاصل حفتك مان الباهر قابا مان الباهر دو روشه که میر گازی کری گبرا ممو دیوان برشونه دیوان جیرا گوت گو ممو گوها گو ممو آخر توشی بوی اهل بی مملکتی ممو گو عدت ما و امسر اسبیت شنه نیچیرا خزالا حتا نبرو ام نبرو تید گله توشی اویموش جماعتا مردی تا بگو اولا رابو سر اسبیت شنه نیچیره او دو هفته به همراه دوام دکندشن چقا جارا گوهرن نه هست پیشیات به ممو چه نه سوار قاسی ممو رد کنن سوار بید ممو نیچیرش بد تو هزده ممو روشه که جبوی دیتنا زینه دبجا قرار تازن به زیروسا راحتسزم البه گاوا تو راحتسزی تو نی ممو المال دمینه گازی زینت کتینه تی دیوان امیر هر دو هم را کتنه خبردانه عشق روان خستیه قط نزانه که مرن هیه اولا چونه نشیره بکو گاوا رملا خداوه جبالا خوده هو زینه و ممو خو گهاندن هی شاف گو میره من گو نبه دکو گو میره من چید گرم و کار خزالت گرم گو واتا کم کار خزالت گرم کار خزالت باید خواست باقچه مدم گو هینا با گو بلی گو هم بگر دکو رملا خو آبید بالا خدای کو زینه ممو خو جان نرده دکو گو میره گو هونش به داره باشون حتی داره دیوانه هرگاه دگاه دیوانه درود نیه که به حسب من ودن به بلگیرا من ودن معینا من عیبه یا به واسطه دو هفته اون بعضا حسبات کن دیوانه دا اوانا شوی داره داشون دبیش ایرو پیدا حسبا کی درکت برای ودن دی بحث حسب خونه ممو بالا خوده که اوانا تف داره دیوانه پیدا بود که دی زینه کدا خلاص ممو هم اوی چاغرات و کورکی خو بلند که جپارا زینه خبنه کورکی خو رودنه میر لپیشی بکل پی گاوا که میر جی درده هات امامون کار رابه بکو میره زرا سلام بگلی دیوانه
يردايا كما موت نزل لقران بواجبه يردايا بكود بمريم ويا بمن ويا مريم ربي عالم شهادة تشهد من كل كلمة موضعها دلامي مراد ميلاد دبارا خابد يا ربي عالم شهادة ارگه تجمیل آناکی که دید که مربک داده که دارونه لحیلا به دجوت خونده گاما استاد بیشه میرد به یا آبا چی گوتونه اول بهmiş oldu ben بترکنده به گازیکler ببرا قاوه کی بیاره قاوچی چند قاوه دیگرینه قرار تاجه همه قاوش دست قاوچی دستینه قاوه قاوه دیگرینه میر جرات بشه قرار تاجان ابقاس ملت سکینی البداری توش ما قاوه دیگرینه دبی میری من که با جماعت ترات لو ماز قاوه دیگرین قاوه کو قاوه بر به ممو تینته ممو گولی زینت بنه کرکی خورا دردخه دزن نشان قرار تاجدان او چاق قرار تاجدان هم از بجه چکان دبی تو قاوه بگیره حتی چکان قاوه دیگرینه قرار تاجدان چکان و گودی شش تکارت بجد به حال و مسئله زینه و ممو بو اف دبی تو رابه درکه به در مالت قیر بکی دیوان ملت دیوان تمام درکه در بجد تشکیله و تیخ هوار تیخ قیری بشه قرار تاجدان بتکوشه الکی داره خب بگین متازی تبکوش ستیا قوات خواه قیرقیر جواب دنمیر دبی ولی حال مسئله ستیا اوها دبی قرار تاجدان سجنا خود کشه ستیا جی خوشکا میره بکوی چاقید بشن میر دبی حرات بی تول داره و آنا ننهره دبی اما به اسلاما وانه آوه دبی آف درنگ آنیه قرار تاجدانش بون آوی نمیشه تأخیر بیاد به هرس بیه نقاط کابیتیه به اسلام دوی اما ستیانینه جانا کردنه آگر بری قصر قناغ خودی ده که تیر دوی زیر و زیر قرار تاجدان مینان چه مکانید بین دیوان راد حالیا جواب دنه میر دوی حال مسئله اوا قرار تاجدان قصر خوشاوتا بینای خود قصر خوشاوتا بکولی سرده نخد به زارول کن خورا دارک مارک توب کرین ادبه آگر بردانه دارک ادبه آگر اوسا بلند راد به تشکی اوسا تونه حالات به ولا کوری یوتری هست به یوتر تدا شوتی او چاق میر راد به گاوا کراد به جماعت هف بلد به بکو دسته که خود ده وی رخداری یکی ده وی رخداری به میره می پشخو بگره میره می پشخو بگره گاوا پشخو بگره نمو پعینه که ارتا پشتا بکو دالت خد بکو سردب که بخواره زینه درابه گاوا زینه درابه میر آلی که فستان زینه بینه میر گاوا فستان زینه بینه فستان خوشکا خوناست کرد به حمد خودش چوش کرد خوشکا مبو نشنا مبو ناوه شنا میرشی زینه ناوه خوشکاویشی زینه ناوه قیزا بکوشی زینه او چاق جواب دشینه با قرار تاجدان ببراوره میر قرار تاجدان راد بشد به قرار تاجدان به اما 13 ساله من دیدکیا باجار روشکا توپ نکریه باجار روشکا جی موشامه هر توپ جد ببینه ورش خورا پی قدر قناقی خود تعمیر که البه باش قرار تاجدان به میر دبی هاد ببیر از هرم از برا به شور گاواکو از هرم تشته ولا سری ممو از تو bütün millet başlar icra boda tamam kalim. Başır. Karvan kaya tacavret kevet içen bir gazi Mahmud ked be ez bütemi şartı dilkhas bileyiz.
گاوا استاد بشه محمود به سر چاوا اما شرط دلخواست دلعیزه نمو 6 درست در هم جمیر دبه بکو بالا خودی که ممو جمیر دبه همه راد ود میریم از شوا قبول نکن لی دبه ولی جی خفر دکش ممو راد به بکو راد بره ممو ده پنجره بشتا میر ده پنجره بکو همه خودگینه زینه دبه مسکینه هم ده برابه میرو ممو دبه شرط دلخواست دیستیم ولا دبه میر به ممو نکاره ممو 6 درجه بیریه اوا جارا حبتای جید به داد خوز دبه تو را با خوب خملی نستری خود پاجره درینه برا ممو چاف بدته ولا هیجانه به جارش برا جارا سر جانا گاوا کتی ممو سری خود بلند که زینه خود خملا دی حتان قفز پاجره درانیه گاوا کت چاف ده زینه میر حب جارا سر هفش ممو میر دبه بکو دبه امی ممو چاوا عطاب کن دبه امی بابن زندان دارین دبه بسکنه امی بر نام دلکتی خوش افرا بش میر دبه لالا بکو به ممو نام دلکتی ها بزینه زینه که زیده امثال ویتنینه خوشکا مرسه دیری زنجیر بجی ممو دبه لالا میر نام درکت یا معیشا یا مش من يسيسي حقوا لي الورطة حرد من لا يا حيلا ولا بكي اذكر بمحرد شابانه او ما الباجارة مخور بيا ازات ما باجارة جزيرة بوطا يا مير جارة قدن بجن ممو نام دلكتيا مزينة خيرسا مموتي ممو دبي ميري مالا نام دلكتيا مزينة او زينات البيشي زيادة يا امثال ويتنين خوش كان مير سردني زنجير بجينة ارقى ميري من دشمينا ناكي بقرة سري خود باجرة درانيال من ميزاد كاتب بيجينا حاجي كاتك ودسه من زينة شردو بقاتينة لوي دنيا باكي مارق نبيجينا قاباكم مير بيت قرا بالا خده حقت خوش كوي چرا بکن بکو محمود به میبامن زندان داریم دمین دامن زندان داریم زینه راد به سر ساتر داتینه سر دوی ساتر دو قاتخ دبن اما شارچی لغمجی دبینه تینت اورتا قصر خود زندان محمود لغم کریه محمود تدمینه برخواه یک شی بخوید بکنم خدا بشه بالا خوده هو زینه بیزا خو گهاندی من دبی میری مقاشو ممو عطاب خلاص بس ده حال مثلا اواد به زینه چه ساطل تجازر تاثر ساطل يجي زندان ممو لازم کریه مینان برخا یک شبی ممو تدخوید هینا بد بیاره اون دبی بر باب رو زندان ببینی دارین زندان ستیا آخ دکه اوف دکش کزه به خونه رشت بالا خود کاروان اکیو دتی چو پیشی چو با کاروان کی در گو کاروان یمنه بچه که در گو چه بازار روشکا گو برای من اجینه کی جنبیمه از مکتوبه که برمیسی بدمته تو داره بده قلت خرجم اگر تو جوه دا وگریای هاتی دی بزنید بستیم ادوی دکات راموسانه کی دیدم ادوی باش راموسانه کی دیدم ایرک مکتوبه دنویس ادوی قلت خرجم درما ممو زینه بو اف ارگت تاخو گهانده خود تاخو گهانده تاخو نگانده من مکتوب اگ نویسش دراشم اوا ارگل باته ساق بگره وله از بی مرویت ممو دندر زندان دا آخده که ایرو 27 روز نارو آف نکشده
زینش کرده وی دین دبه ها تا خود جهان کارما باشره ببره خدا بازار روش کاغا و دچه که اوی مکتوب آن دست قرط آجدان دخوینه دبیجه باشه قردش تو ایوان ایوان نان خود سریس بیشه خود قرط آجدان خودگینه فرونجیه دبه کاروان باشی یمنه بلان ساعت داته دبه هون اوی گرید بابنه آردیا فرون hemen evi mektubu hezdide hennade o acil durumu sadike o suardı be yallah karvan berredhe karvan gava berredhe memoramla hudalı jedbe miriyemiz sibe bir çağı karı tajlandır edbem çavab kindi be harabe zine bir haraş kora memud deride 27 roja memud bire zindane da ahtı keşkezevi zine rada khud khamlin etşe سر زندانه زینه دبلورو مموز حاتمه دری نجم از عشیره باب خودورا دیگه تبگری نجم حفصارت دلبزر خمینانی برخوا یک شبی خواهی بکن حيرا ولا قلب باشارة جزيرة بوطارة دفاشا داينم هاو ما خراب وتمام شورية تبشبين از سبرات الرزيل بتردين ممود بأزينه وليت النواتي من دري تتزاد الروح يشريش من بستين ممود درسين داني دان خود خبيتي بیست و چهار جیا مانی که بشتا مماش هم دو دفله حالا ولد دراب خوند بوزه بمادا برشه ببودا سردا پاسینگانا دنپا آخ بابا امر خوده بجیانی دو زندان دا میریه وفات کریه دا دو وفه زینه دبه یا شخص زیارت الوان برو یا شوقو شمال خدای پیسینه مربنه حیران لبا بشکو یا لالا ربی از بقرباناتمه حیران مرن ماهی تب دستیه تمام با بریت مل بینه ریت را یا خدای تعالی حقیقت زینش دینه گاوا تینت مرزل حضر کلا قابل چتین قرات آجنتی قرات آجنتی ستی راش گریدا چه پیشی به حال مسئله مموجی مریه زینش ملی قرات آجن سوند خواریه پیت که به هم ماجی جنی او جمیری جزارو که بگره حتی مزنو پچوکا دبره کوکا باشاره چیزیرا بوتا تینت چه دوی آوه بالا خود پیره که هریت شد دبه هاي ملعوم دبه تو ساعت که استناکوشم تو چیه او تو چیت کیلو را دبه والا از هریت شم چاوا هریت دبه از هریا سپید شم قرش بده هریا سپید قرش بده ایله دبه که دیت یک مری ساق بده و چاوا دشمش دبه حقیقت شد دبه تقا بکو ندید دبه والا بکو بنیوی کندال دشه بکو درد خط تینت دبه واره مکوکا باجار جزیره بوتانی واره رون الدو سمیر همچن هم بسلمان تو بکن ام دي زايتو المسن حكمات اخو حياة اخو قرمش قال اكو بكو دقريتي ناستر مرزل حاجة دبي جا مرزل زينه بك بك بالا خود زينه نتبا دبي جاي ممو بك قال ممو بك بالا خود حرب وحطاني قريداني تعزينه دستي اندوستي هبرا بكو دبي كرو من البيت دنيا ناي زينه خو بگينه ممو زينه بلا عرضه ديسا خو جهان ممو وی چاقی قرات آجا شورک داوجه سری بکوشید که چلکه خون آمان دفره ارتا مرزل حربیان منه دیه دبه استاد دبه دری اما کلاما ملبر خلاص بود توی سر چهواراتی خیرک شید تماشاوان ایشا گودار عزیز جی کرم آخورا ببین اندام روپلامه
ویدیو ما عجبینین اول بنیم ویدیو میشی آگاهی خوب بنویسین اجبر آلیکار و تیکلی و مالا و آبا صحت تعبان inşallah tecrübe edeceğim. Teşekkür ettim Sersavi Bahatizar efendim. Sağ ol. لا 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 خريب الريب يسبق البرام مو لا لا ما دلي مليانة يسبق البرام مدلي مليانة سرد لهم قدي جانا نابد لهم قدي مش دومانا مش خدايا تبك حفظانا باجار ما باجار مخربيانا حيرا سير بك باجارك فرقرانا لما الميرال سرسر حجيانا شكرنا بباجاري فرقرانا وما الميرال سير بك كواشن سر كواشانا جبونا روشا دنيا زنجير زير زي فيضا براتاني باجار مسرشار محلانا هر محلة قال سرشار حد جاميانا هر جامي قال سرشار حمنارانا شرف منارا زير بزيد كردانا فجر انزل دامي اجل جمالي خداني لولو مموز بقربانا دم سريد وخوين بانقو سرانا بحري بلقى بحري علميانا بيسد حمالي يهودي تيدا خدمة هيدا من يجبونا مميالانا واي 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 فلقي خبريانا لا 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 براد بباشاري هنا السابرانا ام حرسيشي وارشن ورتي ما بخل خير مانا ربي الريم نبايا كمان بنا نبا مولادك لاوانا إلى المهادي عيدو عيدة حجانا زياد درقوش البرفيسي لي اخوضانا شنا مالي بابانا خارجي شنا مالي خالانا بلدك لدسي خالد شنا دسي خالانا خالد شنا روية مدي خارجانا آب شنا دسي بيس بقرية براجانا براجي شنا دسي آبانا حتى برابونا كوري كوري وانا بسر هفا قريانا لولا برا المهدي عيدو عيدي حجانا كسنا يدي تنام حرسي برانا واي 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 فلقي خايني خب ديانا لا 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 براوز بقربانا تمام حرسي برابونا كوري كوري وانا بسر هفا قريانا براي مزنا بيبي ميرالانا عمري كدي سد دهانا براي وتنا بيبي مير عبد الرحمن عمري كدي حبتي وحشتانا براي تبري بشوقنا بيبي مير تاجدانا عمري كدي شيس فنجانا ميرالا قاسي كده حظو برانا مدي حرسي قدر مشانا دلي دبي حوزانا قلتينا بنا كوري كوري وانا بسرها باقريانا لولا براو دحيدادا دي كسقنا دي تنام حرسي برانا ام حرسيشي ورشن ربي نبايا ما يكي اولادك لاوانا يا زغا في باشار من خرا مايا بيخوي بيخوذانا واي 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 فلقي خايني خبديانا ميرانا قاسي كرا مير عبد الرحمن مير تاجدانك ورابي كليتا لي خدبي خزينانا دفينانا بلا بقر فقير وفقرانا بكرة بعالم بدا خاطري مزايا شاية مردا كانا كرم اميرانا حيرا بدا خاطري نابي مزايا نابي خو فقير وفقرانا بقير دم اولادك لاوانا باشاري مزايا خطيرانا من بيخوي بيخوضانا لا برا ربي عليا او شقاسدي سرنا حيرا باسمك خوادي خضر كالي نوداني فيا اسم قاسم الشبان راشا كد يشان يا ميبان يا حرسي برانا شو ميبان يا ميرانا دخلنا يا قوام ميرانا سفر اخو بينا قالوا انا قبان قوتنو قال انا ربي علي قدرها تقيل السرق اذا شايف فريانا ابحر مدى كورة بحضو شابانة سقط بحضو دستانة طوبانة بحضو نقانة ربي عالمي بدا برزبا حملة قاد فرقرانة
وقت ساعت ثانية تمام بدأ أولادك لاوانا او شبه يبعد تمام برالا بصوب بدنيا شالو بالبلاقيرين ادن بيشا هاو مع المراد بالا خب بدنيا بزرخاني انا ولا ليخل دفع دبريشا هيدا دبرا تمام لبصوب بنالي وداني ميري مزن ميري شرين اسم قربان نالي وداني نمامي علانا واي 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 فلقي خايني خذياني واي يا خيه لا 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 بلا ربي على قدر أميرانا كده سلام بذا شاية فريانا نابي بحرمة زليخانة كولا بحضو الجماعة سقطها بحضو تسا طوبانا بحضو النقانة ربي علي سلام خدها ضايا بردبي حرمته حملة فرقرانة وقت ساعته تمام ضايا أولادك لواني بدر القرين هدك بيشان سبدا شانو بالبلا ديوان امير على دا باشر مخداش خطر انا ما بيخوي بيخداني شف ضايا حيرا أولادك لواني او شفنا بيداني نمير امزن از بقربان آدم ناوی ویدانی نگلو امیره شیرین ممی علانه حوما میراسه بگن حیرام میش نسلا سلطان سلیمانه خد مزد بشوان روزانه مبی مزد بساعتان ثانیان دقیقانه لکاره بسلامی کتبه بدو زمانه چابه والمخلوقات دنیای نکجه خیل شیخ ملع عالم و سیدانه بابا من راب وشرا قصرقي قردان سلسل يشل وحش بحرانه بستشاتي رقاوي ناولا كوشي بني بحرانه بستشاتي رقاوي دي رقا روشينه تمام ميرات شاق بردانه بني بحرانه تختك شرا قردايا بستشار نقانه تمام عبودو زمنود الجبر باشتين على هبجقانه الدنيا دربي قيمته فرقرانه نتاكر يزبو قربانه دمانه تفروتانه قرين شالو بالبلانة كيف تقل بني ديوانا ممي علانة لفي مع سياب بقضاويش البني بحرانة هاو ما ميلادو تمام سدف خاطري ممي علانة لبي باشاري مقود بيانا سيبرانا حسيجي فقيرني دارا خطوري دكن هاو ما ميلادو قلو تورا بيت بحري جيدر قد بوزي رحوة بدأ الكلاب حيواني قد بن سريك وشسوقاق وشارشانة جوان حسي براي نزل قاضي كو ابا لايقي فلان سجن جمانه براي تبري واتي كو ابا لايقي لا سلطانه براي تبري بجو كو قلي برابان لايقي تكسانه وسانه قد يا ربي عالم دايا ميرالك اولادك بلاوانه امي بلقينا بوس فكر بهر دري مير تاجدانه ابينا مي بجو جرانه قد هجاقي فرقرانه إلى ربي عالم روية مدد كنان نمي برابري بوزي رحمة كره بحرا بكشيني خرجة زرانا هاومان دينا دوقت دلتنا بوزي رحمة كره بحرانا حيرا بارا خبد ابن درهمي تاجدانا لا لا برا أزو قربانا دمه مدشين كذبي حيواني هانا حيرا ولا مدي لك يا باجاره مقربانه جارنا مع البره فجرانه تمام كذا العرض بنا بيش شهر قطانه جبردني بحيوانه انا دباله خبده نتاجا دركدي در ديوانه فرقرانه قرب عالم دايا ابراهيم اولادك لوانه مش براجي قرانه قري احسان وكرمك فرقرانه زجاره بوته رحوه كل بحرا بكشني برابر زيرانه إلى بسنا بحيوانه قد كشان بني قسرة ممي علانا واي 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 فلقي خايني خبديانا لا لا براية بقربانا دمي خلما زنزب شفان روشانا ممي نزد بساعة ثانيان ودقيقانا إلى بني ركيبا ممي علانا حوما ميرانا بشا خدايا دري ديوانا فرقرانة هنا سيحة بزي شاية بريانة خوشكا مزنا بيبي اسمع خانة خوشكا ورتنا بيبي قوله لا خوشكا تبري بشلنا بيبي رحانة
حتى جنس دات سليمانه قابا دخلنا الاسماء من اجيب لخد كنا فوزي قبوكانه فرد دا بلي خدانه خاص ما تقلوا سرقانيا قولان سيبانه جخودا خد فوزي قبوكا كدنا باقانيا قولان سيبانه خوشكا بجوغا ذكر خوشكا مزن اسما خانه قوبا جرب عالمه بمراقل عسان وكرمك فرقرانه خوشكا مزقا ذكر خوشكا بجوغا دجمرا ببيجكا كرمها خالق بعالمه اجمرا چيه قولا چقا بدو يا دنيا هيا دايا محرتي خوشكانا باشي فاقي دايا جمو مبا محمد في خمير بتمامانه خوشكا مزقا ذكر باشي لسري من قضايا كان ربي عالمي بمرا عسان وكرمك نقيده بدو يا فرا زيادة دايا ممي اعلان وزينا زيدانا باشي فاقي دايا قالوا محرتي خوشكانا خوشكا بجوغا باجده بي حرمتي دينوان قوتن قال هانا تبالا خبري افحر ربي عالمي شاد بجامي دركجي لخوكي يفوتي كبوكانا هدايا فوتي حد خوشكانا فردا سردارا كان يقولان سيبانا حد خوشكي بجامي دركتن قوبا جي كابده ما فوتي كبوكانا سلاشترا صون بخمسون دا ميري بسلمانه حياتنا دي نشانيا من بدوي عمامي اعلان وزينا زيدانه تواتو جارة زادن تفوتي كبوكانا خوشكا مدي حدا مسقا ذكر خوشكا بجوك قول رحانه لسريع من قضايا كانه القضا بدي نشاني دبدوي عمامي اعلانه تبالي بمرة نادي هبال بريخ والنادي مالي بابانه جي قال تشكي زورة حدا زيت جبريل جوابات دي وبابانه واي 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 فلكي خاينه درابه خبزيانه حلامدي خوشكا بجوكا ذكي خوشكا مدن اسما خانه اشترى سابقه بالصوت ميري بسلمانه امنية اخرى بسلي خنا بيش ممي علانه حدا تبالا خبده باشي فاقي حدا بيسبنجي فواسي كبوكا دايا حد خوشكانه حرسي قاب هفرا شجدة دبرش بوي خالته الرحمانه دخون الاسمه من اجبره خدانه باشاره مخول بيا إراداني قالون سرجاغو بنجري ممي علانه وي فلقه برقي مالا تشخده دا ميراد بده تبالا خبده خوشكا مجب بجبالا خدا بده يا ممي علانه حيرا ولا بيشو شاشعته بحربته تمام دبوه لا لا براش خباشي نادي سر حمد حالانه قاضا جاوه خباقر قوته خوشكا مسك قول ربيته كور بقى بحد شعبانه شقر بقى بحد بساته وفال بقى بحد نقانه حيانات نظام بدو يا من اعلانه وهاي جماعة نداني شان ما حد خوشكانه واي اخواي واي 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 فلقي خاينه خبديانه دبي قاوة دانين سرجا و پنجره ممي آلان خوشكا بچوك بالا خدای که بدویا ممي آوهايه جحرد خوشكي خورا گود گو عجبا زینه لایق ممي اما ایش شبهانه برای خونده باجار جزیره بوتا اما البدویا زینه ایشی بنیارن اگه کو زینه لایق ممي با اما خدای تعالی دا فیغار و زاری بکر بکی ربی عالمت قدینه مرازی حربیه لا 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 برا برا خبر احمدي حرسي خوشكا بيس بقيت خلنا اسمه من اجل شجدة برج بو خالق الرحمن حرسي قافوتي خلقو قربيك ودانا باجاري جزيرة بوطانه شبني به شباداني سرجاغو پنجره زینا زیدانه باب زینه شرا قطرکی چکریه قلو بیجی چکنا به قطر فرقرانه حیانا ولا بیچمو بنزره وی بنزره قطر ممی آلانه زینه حطاني خالا زرما مقاروت تازيه دواسايا لنا وجيبني من ياد بغا كد خويني وشمانه لا لا برا تبارا خبره خوشكا مزن
شاكيني قوتا خوشكا بيجو رحانة تبالا خبدي باجي درما باقي ديك شوانة هاو مالا بميراد بابي زين جيرا تغتقي قري دايا بيجو شار نقانة لا تمام عقود زمرو تيدا الهبج بيانا قيمة دي الدنيا قلوا فرقرانا انا تكرينا دي فرطانا لا برا تبالا خبدي خوشكا بيجو قاضي حد خوشكا مثلا قوة اميرو اشتاج بمش بوي خالق الرحمن اما جود عربي دا بخاطش غيبه هند تابوتا شاي بريانه اما زينه بك وقفه مريانه داننا نابا تابوتا شاي بريانه اما هند بريبي بد باشاره مخور باشبيني بشوال ممي بك ميوانه واي لا برا تبالا خبده مدي شجده برش بوي خالق الرحمن جود عرفي دا خوستنا شغي بهدانه تابوتا شاي بريانه زينه قل وقفه مديانه دانه حدا بمودانه لسرد بهلي بزينه زدانه دانه لسرملي جود عرفي دا بريوي دار باشاره مخبه تزلنا مكر ميوانه واي وفلقه بلكي مالا تخرابه جخوة بهدا مدي خوشكا بجو قادق حد خوشكا يمزق وورا ما شجده ببجبوي خالق الرحمة برا ربي ابقدين امرازي حرديانه خوشكا مزق قادق قودي ليلي رحاني لسري من قضايا كانه قال شجده ببجبوي خالق الرحمن ربي ابقدين امرازي حرديانه حيرا ولا لشردي ساسون يا غافوش مانه ذكيناك إدارة خزته ديزا بجو خلازاك حرسي بهضا بري خداني خالق ربي عالمي كرانا كرم شاي مردانه لو ربي حرسي بهضا دزار يا مديدي لقا خوصني جي خالق عالمي جكانا كرم جميل امينانا قربي تقديني امرازي ممي علانو زينا زيدانه حيا بالا خبدي ربي تلقى حسيقا قبول كده خوشكا مزن كده لا شاوي خود خس هنقو باجي دورة تتذاكر بدانا مدلي حرديانا واي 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 فلقي قرديانا واي يا خي واي أنا قال زيني آنيات المميكر المسافر وميوان حرس قيزا خدا سرجاق وپنجر بالا خدا شبه نيبه شبه مميكتي خوي حشيار نبو قيزا بچوك برجير بو مميش يتاقي حشيار كر ممي قال شابه بكر بالا خدا يكي قيزا كي ليبيا مسافر بو خوش که من اول دیوان همین اکاتل به داره چی بگره شابه من مخلوقات دنیا نکردیم کتین دبیجه دیوان حرداشی بنظری هبن زینه دبی ناخر تو هاتی دیوان من حرفات و مال من دبی ناخر و مال من تبا مالاته دبی وش که من تو غازی بکه برا جاریه تورن اگه جاریه هاتن من ریا مالا باب خوشاش کریه از هات دیوان اگه جاریه ناتن از غازی که خلام من ورن و چاره دبی تو هاتی بله باشه دبی سر چاب او چل حب جاریه زینی هیا سرک یوان چل جاریه رحانه لا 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 رحانه ورا رحانه هذا ورا هذا زمان خريصانه سندسانه هذا ورا باجي هذا مليانه شباتي حفاية شبانه بناري روح بسلمانه قاد يالا خوش كاتب يا مسافر ميوانه حير ربع عالم يا شاطئ سبه باشار جديد ابوطا ملدي وسابقه نابه باجاته لسه چار قرش ده فرانه برا بده پیشی درباز بگه جوده شعر و حرفی تو اصلانانه در خاج حوش عبز و هوگه چو کابرانه حیرات بده پیشی درباز بگه لسه یک و چه سوقاق و چاشانه شاش که دریا ماله ده و بابانه
تو بره بله لسر جادانه بشا خب ده بره برابره خب ده مال ده و بابانه وای هاو فلقه مالا ده بیراد شبینی ده شبا بگی دبالا خب ده کانو بچه دره دیوانا زینا ده دانه قينا ديتنا كدنا خويني بشبانه أبا بسلمانه تيرا لباجات بيا مسافر ميمانه واي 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 أفلك خايني خب ديانه لي واي خي واي شاعر بالا خود ده که رحانه گازی کرد زینه گازی کرد و رحانه هات ممیو شاقی گو خوش که من گازی کرد جاریه تنه هاتن ایجا از گازی که مگه غلام من هاتن اله ستو هاتی دیوانا من دبي لو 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 وانا عرفت اكل هذا مليانه شبادي يا حفا يا شبانه كان نوبشل دري ديوانا ممي الانا كود بمحد شابانه سقط بمحد دسة توبار بمحد ونقانه شبادي حفا يا شبا حرمتك عجل برايه تبي مسافر ميمانه حياته برا من بيشي درباز بقاش جوده عفي دانه درباز بقاش قرينه شانو له بالبلاش لفه ماسيانه درباز بقاش شهينا بوزه رحمة كره بحرانه فقير يا دنيا قلق زوره فرس احمده تبابه جفيشه بيه حرمته جنقك زيرهانه حلا بيه لسره كوچه سوقا كوچاشينانا ولا بيه لسر جادانه شبه ملده باجاره مخول بنا بدنگه مزادقه دين سر شار قرش دفرانه واي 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 اغلى واي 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 فلقي خاينه خب ديانه لي شاغل صد بشه دری بدو بالا خود عربات و عربات جرد بجد بيت كرم كر كرم كرد به خوشکا متدید ببر خوشکا مدبه ارگد دل تجبیاجی ساره بلکه تو دیسا تدا کتی شبه نشانه که من دیجی هیا از اویجی بدمه نشانه تد بباش بدست زینه دگرد به باز رحمه کره بحرا گاوا کدده نشان دبه تشکی اوهال باته هیا هست به اوها دبه نفر دبه لیسه تو آتی دیوانم همه ده پیشیا خلاما دبن سر کچه سوقاقا دهلن زینه و چاقی دگری تجرا انزلی نرده سویله خن دبه حیلا ناموسا و حمیانه اجی اسکی اتگیم کرنک جنه مش عشکری ریا مالا بابه خود متگو قی خورتا اشقلی خستیه ورعاصل مخستیه خودش مرا خرابانیه هر جاگای خرابشن دری خانال مناتی گرتنه دری دکانال مناتی گرتنه استری مش سوی ناتی تاوه ناوی بابه مجی ناوه که پر عظیمه و حتی نالکه ناتی رویه مبرا ایشه مینا خوشکا خود من خوب خواهم مسافر سر اسمه زراب مرمه مالا بله گوتم باشه هاتن جرا گوتم گو پکی هرم بینوان گاوا کزینه آنی هاتن دیوانا مهمه هر دو جی aynı کتابت خوینن کتابت جوردا برچه کره هر دو صدا مطالعه کرن مذاکره کرن مهمه هی بینه چاواد علیه دنیره گو من وعده الخودی از دنیای نزوجم از گاوا که بزوجم شخین جیبی حرمته از قیل تو کسی نخوز هر دو جیب جی کد نخوی کد نخوی هر سقیده شای فریال سر جا و پنجره سکنین والا خودنان هر دو جی رازان خوشکا پچوک همه برجر بود گستیلا زینه درخص کرده تلیا ممه فطراب زینه سره گستیلا ممهش درخص کرده تلیا زینه فطراب ممهش سره او تقرا جوت عربی تا خواستن شغیبه هلدان تابوت اشرای مریا مریا زینه کل وقت ما مریا دارین ننابا تابوت بریدان زیرا بوتا aynı vaziyette de دارین ننابا یاتا دوا سبه زلال بو ممه رابو نمجا سبب دردا
مسینه خوگی درکت در ماله هیوا خواهد میرو چاری سره خلا ما جرا گو آقای می چل تقومی تا چه مایرون مجلس بید درده ممی سکین حیرا زینیا چه شبا چه عربی چه چه قوات سره مقابل تلیا خودنه را و اطراف زینه سر تلیه و دو گستیل دا دخویه ممی لوی داره بایل میشه جواب دانه میر الان گو ولا حال مسئله ممی اوهای میر الان گو گل شیر حرامه مرجور شعبي خو باكر بالرحمة ربي لجئ باكر بيك أولاد كلاوا وما تسليمي واكير وإيش أمان تشاني سلامامي قابل شو نيسا أما برشان السر شامي ممي أتسر حشي خود داني لسر يا طاغوي هياتا مير على لابدو توبو مير على جوارا قوقو حيرا ممي تشما وصلت ممي نخوش نينه قوالا مير ساغ بقو ممي دعوة زواجت که اگو حیرک مره دعوة زواجت کر مره بسر ناموز دارسته دعوة زواجت که اید فقیره که بکره من زیده هیه ماله متونه هیه از نکارم بزوجینم یوکسا خلقی زاخونه ده کره من برا بگره چاوه خو بگرینه ده امثال خدا جقیز شیخا و مله عالم و سیده اگه ویشی نخوازه قیز آغا و پاشا قیز کی گوتیه از اشکوله خورا بخواستم قاما كنتيني جرى بجند بحال حال مسألة بابتا أوها بابتا قوتيه كي أرقى دعوة زواجت كي أشكوله خو بزوجين أباد الشيء جرى بجاه جروس بيه بابا خورات بجد بيانا جرى بجند بيه والله أز بزوجم فقط زواجك أز بزوجم نقي زي باجاري مده خمنا خدا دیتیه ارگه که هر زینش مرا بخوازه بینه شوا باز کره بینه او جباب منه گاوا که نخوازه نینه برا خیره من ویش هدتونه ممد به بابه کاردله ملیا یا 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 جانه یا لالا بابه کالس بقربانه دم حیران دله ملیا یا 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 جانه یا تجبر خازي دباشي بخوازة قيد الشيخ والسيد وعالم أما لا يا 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 ناجا القلات ورانا خوازي بخوازة قيد آخا وفاشا يا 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 ناجا محمد بابك ولا خازم قيد الشيخ من العالم والسيد اخ علماء يا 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 ملازمين حراقي زي عالمان شيخان ملا لا اخ وفاشا يا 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 إيرو حياة دجمرانة بيني خويا ذاك واستيلاها يا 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 نايا حيراش مرانا بيش اللارق من هيا باجارق منها آمينة بيخوي بيخوضانا حيرا ولا خيرا مشترات الناش من باكلنك خير أولاد يا لاوا يا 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 نايا ندي حيرا بابا من قاسي كي قوم مدلي مليا يا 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 ناجا لا لا تمدي خاطر انا محمد بيغمر اخر زمان يا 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 ناجا لا ولا خبر بابا خبك نكبل بيخم نقى الشبا يا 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 ناجح لا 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 امكالي كوري توبا الفقير وبلنقاسس ما ايلو نهيلي لا بيخوي بيخو ذا لبريق ديوارا
لا بخبر باجر بخور باش لا خلق رانا منها بخوي بخوضا يا ناجح لا بخو مشورة شاوي خذا قرية بالرحمة الربي ولا لشيء بقرية بأولادك إلا يا ناجح مامي هاي مرات بلاد ومعي وفقير بلانقوس نهيلة لهيب يا الله تكسا يا ناجح لا عمري بقد يسد دهانة عمري آبيتي ورتيك دي حمتي وحشتانة عمري آبيتي تولي بجوكت يشيس وبنجا يا ناجح لا تبدي خاطر ناوي محمد في خمر آخر زمان وسابق ابن باشر مخور بانا من بخوي بخضا يا ناجح دي كان اكتشف سلم امين اخذ بيشا هرچی کسی کو دست ویدار دگره هرچی کسی کو کاره بره شغلینه همه برش مالا خوراب ما دگره برش مالا خوراب دورا باجاره مخور بیا و صادقه کی سی بشنا بلند که و دست تو کسی ناگشی کسی نکرستارا درباز بد بجه خلام حسب ممید بی میگه حسبش القیده بخ درگوان دگره ده برداری دبی گاوا ممه هات کو درباز بو شاید تو نهی ممه جل بجه خلام خود به تداره که حسب می ببینه خرجه که زیرال سر پشته بشیدینه از حطات شب امگه ده سپیه بیا خلقو حلال دکه و تیم خاطر خود خوازن از تو اردم دچه ممه دبی دایت لیبل أنا أسبق قربانة دمت وأنا قلب الحلال بقى مجيت السف يا ولا لا يتصور تبيرو ترقى باجاري بخرقا ذيك بريء خلده ولا تخرب خلق بكبت نبونا مالك دنياي زورة داي دردك يا فرقرا يا ليلي انا زي خلاصك بزورة زيرا يا ليلي داينا او كدو مقو حلالة خويدانا عن يدي وبابا يا مديديانا ميقازيك قومة ملا تبدي خاطر ناوي محمد في خبر آخر زمان يا لا حمي كال كور توفال ما فقير وبلغنا للبلد ديوارا يا لا ما ماني لا توبا دجاوي خدا قريم رحمة الربي لشيء بقير يا مولادك لا يا ديا ممد بمملا راب غازيب من يا زيدي حيلو لا ولا دينا كشادنا درديت ودلاليات وبنا يا زيدي لا بخد تدلي ابي خو بابي خو عشريني ميناني جزر الرشات يا زي لا من باشر مخربانا نهلا بفقير وبلنقا يا زي حيلو لا تبني خاطري خديتك قوشتي مخواريه
انزان تجهزتيه مشد خوايا يا حيلا لا وقت الخبر دايك اخوانكي تقشان نبي البربي مرايا يا زيني قال استاذ بيشن مامي رابو خاطري خوش دايكا خو خوش ايوا خواخ بچاوه هسر بدلش کستی و بدل کلی کدر بمرخ کت سر ری و دربا سوال بول میرات هسپی نزانه کنگی بالخیدی خستنه هات بر درگه ما سکنی گوت درگوان گو دری وکه گوت لاوی عالم بگی از گاوا دری وکه بابت اسبی سر مجید که امجی فقیرم ده نفوسی من هیه اجیش خورا هیچ المساج بو اداره دنیا مخدای برداری اما تدزانی بونها باب مسری تجرب که گواره ولی اگواتک باب مسری تجرب که ولی برا جینک رابو قامچی که آبت نورانا حسبی سر سوره را گاب داوی گاب داوی علی گابا کو چو برای خدا چیا چو هواره غازیه خیرینه اشقل ممی خستیه دوسا حسری آبه دا سیر که خونه شعباتینه آخ دکش که زبه حشو عقل و سودا سری زنه ماه بله خدا باجر چو گاوا کو درکت چرا که بلند کتا پیشیه گاوا چو بالا خدایی که قاله که خوی رودانا قرقاش شعب بریر رشو بلاک دبو لیوی تنک قاصد شبان و رجا پیای سیدک ساكن يا للسراري السلام عليكم جو وعليكم السلام ورحمة الله وبركاته اوغر بگو خورت دلال خودش ترازی بگو بابی کار گو خورت دلال گرمه اشی نکارم برده هرم اجی کالم اختیارم کتمه گلو تقاسک بابشی ترکی هست بخو و قدرکی مدبی هری برا خیرات یاته و بابی تبه قید شد به گو خود اشارات درده که اسک دنالب کلا که اسکتمه خطو بنرن کیفا خو لزوقا خو جه درباز بو düşürmüş bu gohara ezlave alan begeme jibab mara yakışmış nabe wala ze begerim abi kale hani babış metelki hat البر kale sakini go babe kalwara kerem ke govara siyar be go hele peyabe go kerem ke peyabe gava peyabe go jalligi hasbe khubnera gaval ps ben heri bala khudai ke قيد حسنه گوشت بريات شيال سر حسي ساكنية طاقة الحسيد خ وخونو اداب جنگي اسبيته ممول و داره رونش اخ کرج کذبش بونا نگي اسبي گريا گريا اما تعظم خوجه قدر جرا گو نگري منديلا خوشب کل نگي اسبي عالم گو سوار بک گاوا سوار بگو مشتره گو چاوه خوبه که تو چر چاوه خوبه که گاوا دوله دا چوش یرا گو فلان گز لحایا تشته بگو تیه دا آوه که داری قدرک چو گو چاوه خوبه که گاوا چاوه خوبه که بالا خودال برچت جزیره و خوجه خزر لبری ونداب گاوا ونداب بو هیوا خواخ گو اما خوجه خزر بو مسونی اخوبت اخو وچوره سری من وچوره سری من وچوره بریا من مجیرا نگو ما ده دلی مدا گاوا چو لبرشت جزیره ساکنی بالا خدای که آب ته مینان فرات لحق قلبیه زارینه زیوینه قیرینه بکوی عوانه هیه هم رملدار میره هم روسپی دیوانا میره گرتن و بردان داین و سندن باجار جزیره بوتا تمام بدسته بکوه رملا خوابید بالا خدایی که مموت فلان ساعت دارتی گو تقیزا خونا به قیزاویش زینیه گو تو رابع ایرو چقا فراغ مهیه به هر بوشت جزیره لوه داره بشو مموت فلان ساعت دارتی چاقه که هات جرا بشه به ممو
لباجار مخور بیا ساعت جی 12 شبه شوندا منو تم گوتیل تلیا به ابو دنیا دگیش کرد کا سوزته ارگه ممو تو بری جی خود تو بری گاوا که تو نبری تو جبار خورا درباز بکه ویالی عجله وی بخدایه فقط حسینی وی ازم از نعلم ممو رح يشيرين خلاص بك ممو شاغك وهاد لدى شد الجزيرة ساكنة وبالا خدايك الجزيرة بقارشي لتي خويانا ملابخ كل آبخ هيلي آبي وي هنداب تبي هسبي بسر هفتا قالبان بر خوجاي خضر همت حاضر به لبتوني بسلمان او مل ببه مسافر خو جهاد دزگین اس بگرد نامه ده گو ممو مشترک گفت که آبه کی داری گو دوی سبرا مجاوه در غازی سونیا خوشی پرس بگم چکا آخریا می چوالیتی در غزت قراغ آبه گو ممو تچیای بلند دیتیا او فتلی سرملی خود چیان هیری خو جای خزر بری ونداب قبل بری ونداب بو ممو نر ویسیت بین دبه گو ور حاصل خودش مرا خراب وانیه نه در غزه ورتا هر دو آبا نت کاره هر رویالی نت کاره هر رویالی بالا خدای حرمت تکلوی علی آبه فراقد شو گو از گازی بکمه شکاله دلاب هیه قد کی در باز بود محمود به باجی دل ملیا یا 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 وی باجی حیرا ما خرابه گلو ممو کور ببر حردو چعبا یا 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 سقط ببر حردو دستات وفال ببر حردو نگانه جبوینا بوزه رحوان کره بحرا یا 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 زمانه کی بره مراتنگا سلام ددا آقا و پاشا یا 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 جانه ایرا قیده نگوی بریاد بره ملاکت آهوزار فقیر بیه کتی سر رعو دربا یا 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 جانه باجی خبر بابو بابی رو پیشی مزره منه ایسان خریب کره نزا یا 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 جانه حیرا ولا ایسان بی مملکت رقا قدر خریبا نزا یا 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 جانه تو بالخاطر ناوی محمد پیغمبر عرض و آسیماش بونا بیا بابیه باجی کاتش برا بیشی دلاب و گیشی جیبی میراته شده و کیشا یا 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 جانه چند ساعت بشه زینت به ممو الباجار مخور به امرو تا ساعت 12 شبه شوندا ما گوستیل تلیا بودن دگش کرد کا سوزته ممو نه رته شوری خو غایب که خدای تعالی او شخص زمان دابه جدوی هسته بده شوری خو غایب نکت تو میری اواز زینا زیدان نه اواز زینا بکوی عوانه کجی بالا خوده که هست پیرا مشغول بو ایدی خیرا و ممو بهبرا نم اسکی جرا گو ممو ارگه تو زینه بهری مشی پیرا تیخی جاری بهری اواب سوزه قرآن دشترا دلاف بشم قاوا كنت نبي من أبا والله تست صالور بمشترى نبي ما مو شاغي صوت دربي خوش كامل صوت قرآن با كن من زينه بر أبا تجي جارية زين دلاب ددا نشان دبي أجا جيرا أجا جورا ليه قد بيد برارة ورا ما مو قاوا كنت شا دبي ممو أس قيزا باكوية عوانما بابي من هم رمضان ميره هم روسبي ديوانا ميره داین استندنا باجار مخور بیا گرتون برداد چک دست باب من تشبه در باجو در دیوانا میز والله العظیم باب من ارگه خدا تعالی قدرات تمام کریبه باب من رحستین تیه یالنس تو دیرک باشو در قرار فرشد
چاقه استاد بیجه مما بشبو قامشات بوزي رحوا كوري بحرا يا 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 لولا برا ولا شيء كتبي حيوانها يا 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 بري خدا باشر جديرا بوتاش بردنگ بوزي رحوا كوري بحرا لسكت يدي باشر قرا يا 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 حرب وشيقين جاما جام نمر بره پنجره باشر جزيرا بوتا تمام لحرده كتبونا بيتو چهار قطع يا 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 لبي وانا قلشي هات السرشنا يا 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 بقول لا برادر قبابي بقول بباب حظ شابا سقف بباب حظ دستا توفى بباب حرد وعنقا يا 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 وانا يا ولا مرقي زي خنادة ميرانا قضاء مرقا يا ميرا مرقي زي خضرا بدا ميناني خورتكي قاد يدري قناة هاجدا يا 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 قال مهمت چه داره قناة هاجدا پیاد و bütün millet باجاره جزیره بوتر سرسری ممو توپ داره بدویا ممو مینان آلاتریکا نیوی شوک و شوهد بده زیوش کربه ممو نخوشه آخ دکش کزه بدنال موا یاتاقی داره جسبه حتی داره هسر دوبارین هی وقت که جه هسر آبه دوسا هسر آبه خون هرش شاباتی گازی دیگه دبی برا رحوال هر ساتره که آبا خانیا بروش بیوا بینه از بخوش طرف خود داده که از باشتم قالوا رحانتي ساتلي كما داري مالي بالا خديك وهوانا قيرينه دارينه بيا روجا حشري جخورتك دربه بس كان بإبراهيم من عواد شيئك ام چه ملت داري قرات هاجان توبيه دبي حدا ولا مرده كاتي داري قرات هاجان شيراد بيشين مموي آلان انزا مموي نه مموي رحاوي چاقي جو خورت دربه گارد بجد بإبراهيم تو مراکه سر ملی خو از اوی مربی ببینم دبی برا راموستان مشتارا ور دفر خورت دره بگه رحان راتیه سر ملی خو دناو اوی علالت در رحان قاما ممود بینه برا راموستان رحان جو خورت دره بگه را هر بدفر جاریه کی زینه دبینه که خورت کی دره بگه چوروی رحانه همه جواب ده زینه دبی قاما خبرت که به دمجولیت ده تو تم جاره دبیجی برحان سرکه و چل جاریه ایرو نظام مرتبک بو دورش یک بو دزک بو و تا فقیرک بو تو در قناه تاشدم خورتکی دره بگر رحان را کنه سرمله خو دنوا بتونه عالمه دا راموسان رحان اشارات ده پر حلال olsun. زینه و چاقی گازی کر گبرا جلاتشی و سر رحان لیخ رحان گو خانما من خونه مرتاح حلال به گو تو دیلی اشی فاده خوب ده گو بله تو چی بده گو تو ایوار حیان سبی آخ دکیش که زباته خونه راشتش کربه ممی مشیش بویوی کسرک تو پیده نالی جمرا گو تو خورته که داره بگه جمرا گو ممی حتی داره قره تاجدان مگو مراک سر ملی خو از مزگینیا ممی بد ما خانم خوب را راموسان مشتره وره ده پرا اما تو سر ملی خیج حلال بشتن گاوا وستا گوش طرف خود ده شفا کی که ده بدن زینه جنابا یاتاق راب میروی چاقی ساکر و ممواتیه ستیا خوشکا زینه جنا قره تاجدانه قاصدک شان ده مالا میر گو برا قره تاجدانه سکینه وره میبانه مواد قاصد دودیا شان قره تاجدان دیستن آب قاصد سیا قره تاجدان خوچو ستیا خوچو چوکو قره تاجدان من دو قاصد شان ده پیت قیترات نکرد
قاصد سسیا الى ازاتم میوان مهاتیه لسر پشت هسته داره مال سکینه قد شو منای بکر ربلا خوابید بالا خدای که ممو هاتیه بکر رابو گو میره مجلی دیوانان فرقت کرد سبب گو یاو چما خیر گو خیر لبی مملکت من ما حیا رابو من ندی کد دیوانا برای خدا جن بشینه پی میره خو بیش راباره میوان مهاتیه بکر رابو به پاسیا قاپوت خود گرد وش دیوان در کرد چکان برای قره تاجدانه زوای ستیاه که زینه جدانه چکان زینه درگیستیه ستیاه ده بلولا بکر رابو دلی ملیار یا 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 بکو ماخرا بسه بکوان فساد یا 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 هاتیا مارا به میوانه که وسا یا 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 حیانی نده ایزنا تو میرو قره تاجداره و تمام جرونانه ده حضورا میوانه من یا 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 چکان او چاقی همه رابو گاوا ستیه ابا خبره گو هرساویش بکو ها چکان ده بلولا بکن عجل بدسهم نیا از گاوا دست غباره جن سر کورسه مسینه خنجر هجی که لگا خود چکان بکشی نیا اوه کانکا ملت دیوالا میتما بقلی نیا للدنيا دراوي حياة عجل بدسه منها منو تما قلش دسه بيدايا بس ما فساد ياخذ ديوانه جامع هذا حيرة حيرة الدنيا بتركي دايا قناة جنگا برادت شبالا خود مالکت میرات بی لبر ممو ساكنية إنه دبي وتقرش را بيجي بيابه وش خورا حما مات بيه ساكنية ميروي شاغي دشينه همان ممود بمالاخ 13 رو 13 شب میر لسر چوكا لقارشي ممو رو نشته برا مجود به بشب و روش ستيا روشا كده بيجي قرأت جد بيه حيرا بسلماني اوهانينه اول مربا هات بیله زنگول داره مالامه والا نکر و باردق چای منه خواد سر پاریا نان منش کنه اول رو چند دیوانا برای مداش خورا چه مجور بونه بونه هر خلقش منه تشت باش نباشه میبانه میبینه برا او جنانه که من بخوام جی سوری که جه پرس بگش کبش کوی قنات از نگاوه شو گوتا میر گو مستاده تبازی میبانه خوب هر ده 13 رو 13 شب میر لسر چوکا لقارشی ممو ساكنية پیرا مشول به دلی ورحب نبید گوتا چکا قرار تاشن گو خود مالا و میراد که آخر و نیشتمش خدا شبه کتیر مشول هنده برجه گو برایم تو جنی تو پری گو اب تو چی کسی تشتشته آنا میشنابم گو قاردش اجی مخلوقاتم انسانم تشکوی گو از لاوه آلان بگیمه از خدا باشار بخور بیامه یالان از مساعکی یک معشوقه که من هیت بی باشار ودا از لپی بی معشوقه خواهتمه از هون خود قنات آجان گو قرداش از برا بی جور کن ارگه معشوقه تا ستیا به ستیا جنا منه دیا یک اولاده کیه سبیت ستیای ببیر قرات اجدا امر دا سر بازار جزیره بوتاگ و حچی کسی که قیزاوی 13 خود تمام کریه جنا بگیره حتانی قیزا ور حاصل حتی یا شوان سی گرتبه برا خوب خملین بر دیوارا ممورا در باز دایری ممور سیوه خوش در قیزا کی خز باید جنا کی
بتونه جن باجار جزیره بوتا خو خملاند و ستیا و زینه و رحان اوشک 14 جاره زینه خملاند 14 جاره کردن گو اوا نرنده اوا رنده اوا باشنینه اوا باشه حتی فجره آب دفعه که هواره یکی گازی لیقز استیبک دست ممو خدا بر فجره بتونه قیزی بود که باجار جزیره بوتاد برا درباز بود ممو آبرا خونه دا تو کسی حیره گو چی ما گولا ما است رحان و زینه مانه یکو براو جواره گاما که رحان و زینه بدسته هفته گرتن بای سرا لعدخه پر زر بسترده بو لیواد آوالدگارینه که دو بر دیوانا ممو را درباز بو ممو سیبا خود سری را لیخست رحمه گاما که لیخست جواب دانه چکان گو والله ممو سیبا خود سری درگیستیا تخست گو هینا بگو بن چکان به چکانم چکان بیجم اقابا دسته خوبا ویشم قمه و خنجره بکشیم از یک گورا بابه قره تاجدن و میوانه ویجم کوکا باجار جزيرة بوتا اصحاب ملتنا على تمام بعد قليل اذا قرأت اجداد تبي ممول دورا سولا سيني بجريج ممود بشكد لي مليون يا حرا بس انك ابا فورتا ولافا يا در كما ميدان ابرام ملته باجار جزيرة بوتال منو تسير بك كاكي مبر خاكي برا يا حرا ولا الباجار نقول بها بابي من امينات اجبر ناخذ سيسا لبرسني هسبا يا ازاد مهيرو حلال وقصدين مال ميراه شوال لايك من ابني كمنا كشنا يا جواب دانا قرأ تاجنگو على حال مسألة شكران اهوايا قرأ تاجن رابوها قرأ تاجن براوي مزنه جرا قول له مشينا خوش رسوزده ارگه معشوقا ویشینا مبیا ورک میشی جیه من جنا خوب دایی اواشی قیزه درگیزیاته ما گوتیه اره واجی گوتیه تمام هیته شکل پیاسه تونه گاوا کتو مدشکه نیشی توزا گونه تا سوزدای گو بله گو گاوا تا سوزداش خوابت برای منی مزید دو سباب منی اوه میشی گردن زینه بری کن جه ایرو پیدا به نظر خوشکتی از لیدن ایرن حلال بش ممور گاوا مستا گوتن قرار تاجن گو برا رحان و زینه بده تیابده بگیره هر نخواست باقچه ممور دیتن آوی اما چون نخواست باقچه کلبک دفرن قبقبه که گوزله آوه چه مکانیا دکشن با ازرا لیدخه پلی گلاد هجینه مرد نازنا که کا زینه کی جانه کا رحان کی جانه کا گلو چیچه کی جانه ممو چو ممو دبه یا شخص زیارت البی هم به گلی کو کارزی دوره اشی منسراسه السلام عليكم يا كشكوزة يا ريجل زينات بحلا يا شخص زيارة المكان يا شايا قوليكو قاصدنا وخاص برشنا يشمونا حلا النبشارة ميلات خاشخا يا
شايا ويتش باجارة بخور بحتاري باجارة جزيرة بوطة بسرچاوه من بابه مرادي بتبي سما هسبه ولا على با يا شايا حيا برا ناموس صوت حلال بشترى سد جار وحزار جاج ترى يا شايا Avana derede sevdana desti herde tokatlamış bu. Varhasıl haftaki manel bahar. Gava manel bahar dü. Rojeki mir gazi kere gobra memo vere divan. Bir şure divan ijara got go memo goha. Go memo ahır tuşu bu ehlebi memleketi. Memo go adete meha ve emseri sbet şine neçira khazala hatta ne nibro em nibro tel. Gene tuşu uymuş cemaata merdi. Tabi bu. Ama Rabu ser sbet şine neçire o 2 hafta behemra devam dikin şin. Çıka cara kuharın ne hes peşiyat be memot şen ne sual qasi memorat kan sual. Memo neçire jbek tava dedi. Memo rojeki jboy ditina zine debeja qara tajan be zirosa rahatsızım. Elbe gavator rahatsızı tünneyi. Memol mal edimine gazi zinet ketinete divan amir حد هذا كتنا خبردانه عشق روان خستيه قط نزانك ومرن هي اوانا چونه نشیره بکو گاوا رملا خداوه جبالا خوده هو زینه و ماما خو گاندن هه شاف گو میره من گو نبه بکو گو میره من چید گرن گو همکار خزالت گرن يقول واتاكم كاري خزالة جرى كاري خزالة وات خاص بخشي ماذا وهينا بقو بالي يقول أن ذكر ده بكو رملا خو آبت بالا خدای کو زینه ممو خو جان نهرده بكو گو میره مگو گو هونش به داره باشون حتی داره دیوانه هرگاه دگاه دیوانه درود نه یک ود به حسب من ودن به بلگیرا ما ودن معینا من عیبه یا بوستر 2 هفته اون بعضا حسابات کن دیوانه ده اوانا شوی داره داشون داشون دبیش ایرو پیدا هست با کی درکت برای ودن دی بحث هست بخونه ممو بالا خوده گاوانا تف داری دیوانه پیا بود اکادی سینه کدا خلاص ممو هم او چاغرات و کوتی خو بلند که جپارا زینه خبره کوتی خو رودنه میر لپیشی به کل پی گاوا کو میر جی درد هات ممو نکار رابه بکو میره درا سلام بگلی دیوانه وای یا همه ما تنزل نگرانه بواجبه یا بکاد به میرم وای به من وای میره مرا به عالم شهادت شرمنه کل که مموده دلامیز مارا دمیراتا دبارا خوابد یرا به عالم شهادت ارگه توش مینانه که که دید که مربک داده که دارونه لحلا به دجوت قادره گاوا استاد بیشه میرد به یا آبا چی گوتونه اول بیمیش oldu ben بترکنده به گازیکر ببرا قاوه کی بیاره قاوچی چند قاوه دیگرینه قرا تاجه همه قاوش دست قاوچی دستینه گاوا قاوه دیگرینه میرجرات بشه قرا تاجان ابقاس ملت سکینل بداره توش ما قاوه دیگرینه دبه میریم من که با جماعت ترات لو ماز قاوه دیگرینه
گاوا کو قاوه بر به ممو تینته ممو گولی زینت بنه کورکی خورا دردخه ده نشان قره تاجدان او چاق قره تاجدان همه بجه چکان ده به تو قاوه بگیره حتی چه چکان قاوه دیگری نه قره تاجدان چگاوا گودی شش تکیارات بجه به حال و مسئله زینه و ممو بو اف ده به تو رابه درکبه در مالت قیر بکی دیوان ملت دیوان تمام درکبه در بجد تشکیله و تیخ هوار تیخ قیری بشه قرار تازم بتکوشه الکی داره خب بگین متازی تبکوش ستیا قوات خواه قیر جواب دنه میر دبه ولی حال مسئله ستیا اوها دبه قرار تازم سشنا خود کشه ستیا جی خوشکا میره و کوی چاقید بشن میر دبه هرات به تل دره به آنها ننهرد به اما به اسلام وان آوه دبه آب درنگ آنیه قالا تاجنش بون آوی نمیشه آوی تخیر بیاد به هرس بیه توقع تکابیتیه به اسلام دبه اما ستیانی ده جانا کردنه آگر بری قطر قناغ خودی ده که تیر دبه زی روسی به قالا تاجنا مینان چه مکانید بین دیوان راد حالیا جواب دنه میر دبه حال مسئله آوا قالا تاجنا قطر خوشاوتا بینای خود قطر خوشاوتا بکودی سر به نخرد به زارو کن خورا دارک مارک توب کرین اده به آگر بردانه دارک اده به آگر اوسا بلند راد به تشکی اوسا تونه حالات به ولا کوری یوتری هست به یوتر تدا شوتی او چاق میر راد به گاوا کراد به جماعت هف بلد به بکود دسته که خود ده وی رخدری یکی ده وی رخدری به میریم پشخو بگره گاوا پشخو بگره نمو پایینه که ارتا پشتا بکو دالت خد بکو سردب که خواره زینه درابه گاوا زینه درابه میر آلی که پستان زینه بینه میر گاوا پستان زینه بینه پستان خوشکا خوناست کرد به حمد خودش چوخش کرد خوشکا مبو نشنا مبو ناو شنا میرشی زینه ناو خوشکاویشی زینه ناو قیزا بکوشی زینه او چاق جواب دشینه با قره تاجدان ببراوره میر قره تاجدان راد بشید به قره تاجدان به اما 13 ساله من دیدکیا باجار روشکا توپ نکریه باجار روشکا جی موشامه هر توپ جد به بینه ورش خورا پی قطر قناقی خود تعمیر که علبه باش قره تاجدان به میر دبی هاد به میر از هرم از برا به شور گاوا کو از هرم تشتا ولا سری ممو از تو bütün millet başlar zira boda tamam kalime. Başır. Karvan kare tacavret kevet içen bir gazi Mahmud ked ve az ütemi şerti dilkhaz bileyiz. Gava usad beşe Mahmud ve serçava. Ama şerti dilkhaz bileyiz Mahmud 6 darat serhep jmirdi be. بکو بالا خودی کو مموش میر دبه همه راد ود میری مت شوا قبول نکن له دبه ولی جی خبر دکش ممو راد به بکو راد بری ممو ده پنجره بشتا میر ده پنجره بکو همه خودگینه زینه دبه مسکینه مت برابه میرو ممو دبه شرط دلخواست دیستن ولا دبه میر به ممو نکاره ممو 6 درجه بریه اباجار حتی جد به تدخواست دبی تو را با خوب خملی نستری خود پاجر را درینه برا ممو چاف بدته ورا حیجانه به جارش برا جانا سر جانا با گاوا کتی ممو سر خود بلند که زینه خود خملا دی حطان قفز پاجر را درانیه گاوا کت چاف ده زینه میر حب جارا سر همچه مبود میر دبی بکو دبی امی ممو چوا عطاب کن دبی امی بابن زندان دارین دبی بسکن امی بری نام دلکتی خوش افرا بش میر دبی لالا بکو بم ممو دبی لالا میر نام دلکتی هم عیشا یا مش من يسيسي حقوا لي لو حرد من لا يا
حيلا ولا بكي اذكر بمحض شابانه اما يا الباجار مخور بيا ازاتم باجار جزيرة بوطا يا مير جارة قدند بجن ممو نابد الكتيا مزينة خرسة مموتة مموت بميري مالا نابد الكتيا مزينة او زينات البيشي زيادة يا امثالي ويتني خوش كان مير سفدني زنجير بجينة ارقى ميري من دجمين اماكي بقرة سري خود باجرة برانيال من ميزاد كاتب بينا حاجي كاتك ودسة من زينة شردو بقاتنا لو الدنيا بكي مارق نبينا قاباكم مير بيت بالا خده حقیقت خوش کوی چرا بکن بکن محمود به میبامن زندان داریم دمه داون زندان داریم زینه را به سر ساتر داتینه سر در ساتر دو قاتخ دبه نما شارچی لغمجی دبینه تینه اورتا قصر خو زندان محمود لغم کریه محمود تو دمینه برخواه اکشه بخوید بکنم نه خدا بشه بالا خوده هو زینه بیزا خو جهان دیمه دبه میره مقاشو ممو عطاب خلاص بيت هذا حال مثلا اواد بزينه تشا ساطله تجازر تسال ساطله يجي زندان ممو لغم كريه مينان برخه يكشري ممو تدخل هينا بد بيري ون دبه بار باب رو زندان ببینی دارین زندانك ستیا آخ دکه اوف دکش کذا به خونه رشت بالا خود کاروان اکلودا تیک چو پیشی چو با کاروان کی در گو کاروان یمنه بچه که در گو چه بازار روشکا گو برای من اجینه کی جنبیمه از مکتوبه که برمیسی بدمته تو در بده قلت هاجدم اگر تو جوه در گریای هاتی دبسی دبستی از به دکات راموسانه کی دم ادبه باش راموسانه کی دیدم میرک مکتوبه دمیس از به قلت هاجدم duruma memo zine bu ev erget te xu gihande xu te xu gihande te xu ne gihande min mektubek nivîs iştera şan eva ergelba te sağ vegere were ez bî mervî memo dondere zindanê de ax dike îro 27 roja nar û av nekşede zîneş kerbê wî dîn dibe ha te xu gihande Karma başara be bere xuda bajar roşka gava diçe ku evi mektuba han dedeti qaratajdan dixwîne dibêje başa qardiş tu êvarê were nanê xwe te serî bêşê xwe qarataja xulgîne firûnciya dibe karwan başî Yemenê belam saatê de tê dibe hûn evî girê dibavine ardiya firûn hemen evî mektubê hevdide hin nade û acîl durumê sağ dike û suar dibe yallah کاروان بر رید خه کاروان گاوا بر رید خه نمورم لا خدا به جد میره مسبه بیچاری قره تاجدان بره ادرام چواب کند به هر بهش زینه بر هرش خورا محمود درید 27 روز محمود بره زندان ده آخت کش کزوی زینه راده خود خملین چه سر زندانه زینه دبل آلا مموز حاتمه داری نیم از عشیره باب خود دورا دیگه تبگری نیم حفصالت دلبت بره خمینانی برخوا یک شبی خواهی بکن حیلا ولا قلب باشاره جزیره بادارا دفاشا داینم او ما خراب و تمام شوریت بشوی از صبرات رزیل بتردین محمود بزینه وليت النواتي من دري تتزاد الروح يشريش من بستي محمود دريسين دون دول خد خبي
24 cihamanı gepişta memoş evdu edifile Hayla veledin o drop kundu boze memada Berşe evde bu da serda pasin ala dını Ah ben bu emre Xude bir cihani Döndüre zendane da mirye Vefat giriye da düvefe Zine de be yaşak züzgâret elvan bero Şevku şemale Xudaya pesine merabene Hayra leva bişko Lola Rabbi ezbi kurbanatime Hayra mirin mahi tefde seteye Temem o bir yetimil beyne eli tıra Xuday Teala haqiya zine iştineti. Gava tineti merzeli havdar kela gabdı çetin qara tajnatı. Qara tajnatı sitiya raş gireda çep eşi bihal mesele memuji. Miriye zine jimili. Qara tajnat son xwariye pet kebe hema jini o jimeri. Jizaro ke begre hatta mezunu pichuka de bara. Koka bajare çizira bota tineti çedevi ave bala xude pire ki hriyet şu. دبه هاي ملعوم دبه تو ساعت كي استناكوشم تو تشي او تشي كيلو ده دبه ولا زهريه شوم شوا هريه دبه زهريه سبيد شوم قراش بده هريه سبي قراش بده ele de kedi tek merisa bده bu çare düşürmüş debe hakikat söyledi ve taka beko ne diyor böyle beko beni weekend aldı dışa beko derdi khatine tez be vara mekoka bajarı çizira botanya vara runel dosamiz am şerha Müslümana tobken ام دي زايتو المسن حكمات اخو حياة اخو قرمشك قاكو بكو دقلتي ناستر مرزالي حاجة دبي جا مرزالي زيني بك باتكا بالا خودي زيني نتبا دبي جاي ممو بك قاوي ممو باتكا بالا خودي حردو حطاني قريداني تعزينه دستي اندوستي هفرا بكو دبي كروم البي دنيا ناي زيني خو بگينه ممو زيني بلي عردنا ديسا خو جهان ممو وی چاقی قرار تاجه شویک داوجه سری بکوشید که چلکه که خون آوان دفره orta merzeli harbiyan minne diye dibe usta dibe diri ama kelama melvir khalas bu tu işte çavarati khairek şey تمام شبان ایشا گودر عزیز جی کرم خورا ببین اندام روپلامه ویدیو مبا عجبینین اول بنیم ویدیو میشی آگاهی خوب بنویسینین جبر آلیکارو تیکلی و مالا و آبا Duhat saat band inşallah tecrübe. Teşekkür ederim Sersavi Bahattin Zahar Efendi. Sağ ol. La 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 خريب الريب وعزب قربان ممو لا لا ممو دلي مليانة يزب قربانات مدلي مليانة سرد لي مقدي جان نابا دلي مقدي مجدو مانا مجي خدايا تبكي حفظاني باجاري ما باجاري مخربيانة حيرا سير بقي باجاري فرقرانة لما نيرال سلسلة حبجيانة شكرنا في باجاري فرقرانة وما الميرا سير بقي كواشن سير كواشانة جبونا روشا دنيا زنجير زير دي فيدا براتاني باجاري مسجار محلانا هر محلة قال سجار حد جاميانا هر جامي قال سجار حمنارانا شرفي منارا زير بزيد كردانا فجري زري دامي جمالي خداني لولو مموز بقربانا دم سريد وخين بانقو سلانا بحري بلقى بحري علميانا بيسد حمالي يهودي تيدا خدمة هيد من يجبونا مميالانا واي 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 فلقي خبنا ياني لا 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 برادي باجاري هنا سيبرانا
ام حرسي وارد شنا روية مدي خارجانا آب شنا دسته بس بقرية برازيانا برازي شنا دسته ابانا حرسي برابونا كوري كوري وانا بسرها باقريانا لولا براز ما عدي عينو عيني حجانا كسا ما يدي تنام حرسي برانا واي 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 فلقي خايني خب ديانا لا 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 براوز بقربانا تمام حرسي برابونا كوري كوري وانا بسرها باقريانا براي مزنا بيبي ميرالانا عمري بكدي سد دهانا براي وتنا بيبي مير عبد الرحمن عمري بكدي حبتي وحشتانا براي تبري بشوقنا بيبي مير تاجدانا عمري بكدي شيس فنجانا ميرالا قاعد يقرا حظ برانا مدي حرسي قاعد برانا شانا دلي دبي حوزانا قلتين انا بنا كوري كوري وانا بسرها باقريانا لولا براود عيدادة دي كتقنا دي تنام حرسي برانا ام حرسيشي ورشن ربي نبايا ما يكي اولادك لاوانا يا زغافي باشار من خرا مايا بيخوي بيخوضانا واي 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 فلقي خايني خب ديانا ميرانا قاعد يقرا مير عبد الرحمن مير تاجدانك ورابك ليدان ليخن دبي خزينان دفينانا بلا بك الفقير وفقرانا بكرة بعالمي بدا خاطري مزايا الشاي مرضى كان كرما ميرانا حيرا بدا خاطري نابي مزايا نابي خو فقير وفقرانا بكي دم اولادك لاوانا باشاري مزايا خطيرانا من بيخوي بيخونانا لا برا ربي علي اوشا قاسدي سرنا حيرا باسمك خوادي خضر كالي نوراني فيا اسم قاسد الشبان روشا كده شادي ميباني حرسي برانا شو ميباني اميرانا دخلني اقوى اميرانا سفر خبينا قالوا انا قباق وطنو قال انا ربي علي قدرها تقيل سرق اذا شايف فريانا ابحر مدى كورة بحضو شابانة سقط ابحضو دستانة طوبانة بحضو نقانة ربي عالمي بدا برزبا حملة قاد بالقرانة وقت الساعة ثانية تمام بدا اولادك لاوانا او شبه يبعد تمام برالا بتوب ببدنيا شالولو بالبلاقيرين ادن بيشا هاو مال مراد بالا خب ببدنيا بزرخانينا ولا ليخل دفع دبريشا هيدا دبرا تمام لبتوب بنالي وداني ميري مزن ميري شرين از بقربان نالي وداني نمامي علانا واي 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 فلقي خايني خدياني واي يا خيه لا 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 برا ربي على قدر أميرانا كده سلام بذا شايف فريانا نابي بحرمة زلي خانة كولة بحضو جوات سقطها بحضو تسا طوبانة بحضو نقانة ربي علي جسر خدها ضايا ببي حرمة حملة قافر قرانة وقت سعبه تمام ضايا أولادك لاواني بدر القرين هدك بيشان السبب شانو بالبلا ديوان اميرانا دا باشر مخداش خطير انا ما بيخوي بيخوداني شيف ضايا حيرا أولادك لاواني او شفنا بيوي داني نميري مزن از بقربان آدم ناوي داني قالوا اميري شيرين ممي علانا او ما ميراسي بقين حيرا ممي شنسلا سلطان سليمان خد مزد بشوان روجان مبي مزد بساعتان ثانيان دقيقان لكان ابي سلامي كتب بدو زمان شابه بالمخلوقات الدنيا نكجاج خير الشيخ ملا عالم السيدان بعد ما مهراب وشرا قصرقي قردان سلسل يشلو حش بحرانه بستشاتي رقاوي ناولا كوشي بني بحرانه بستشاتي رقاوي دي رقا روشينه تمام ميرات شاف بردانه بني بحرانه تختك شرا قردايا بستشار نقانه
تمام يا قدوس نوت جب باشتين على هبجقانة الدنيا دربي قيمة في فرقرانة نتاكر يا قربان دم نتافروتا انا قريني شالوا بالبلانة كيف تقل بني ديوانا مامي علانا لفي مع سياب بقضاويش البني بحرانة هاو ما ميلادو تمام صدق خاطر مامي علانا لبي باشاري مقول بيانا سيبرانا حسيجي فقيرني دارا خطوري دكن هاو ما ميلادو قلو تورا بيت بحري جيدر قصة بوزي رحو بدأ سكرابي حيواني قد بدأ سريك وشسوقاق وشارشانة جوان حسي براي مزن قاضي كنكو أبا لايقي فلان سجن جمانة براي توري واتيقو أبا لايقي لابي سلطانة براي توري بجوقو قلي برابان لايقي تكسانة وسانة قل يا ربي عالم دايا ميرالت أولادك بلاوانة أمير دزقنا بوس بقري بهر الدري ميرتاجدانة آبينا مي بجو جرانة قل يا هجاقي فرقرانة إلى ربي عالم رويه مددك نامنا مي برابري بوز رحمة كره بحرا بكشيني خرجي زرانا هاو ما ندينا توقف دزقنا بوز رحمة كره بحرانا حيرا بانا خبد ابن دري ميتاجدانة لا براز بقربانا دمه مدشين كذبي حيوانه هانا حيرا ولا مدي لفكة جبا جاره مقربانه جارنا مع البره فجرانه تمام كذا العرض بنا بيش شهر قطانه جبردني بي حيوانه هانا دبارة خبده ميتاجة دركدي دري ديوانه فرقرانه قرب عالم داية برايم اولادك لابانه مش براجي خورانه قري احسان وكرمك فرقرانه زجارة بوزي رحوة كره بحرا بكشيني برامبره ويبزيرانه إلى بسينا بحيواني قد كشاد بني قسرة مامي علانا واي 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 فلك خايني خبيانا لا براس بقربانا دمي خل ما زنزب شفان روجانا مامي ما زنزب ساعات وثانيان ودقيقانا إلى تبني ركيبا مامي علانا هاو ما ميرانا بشا خدايا دري ديوانا فرقرانة هنا سيحة بتدي شاية بريانة خوشكا مزنا بيبي اسمع خانة خوشكا ورتنا بيبي قوله لا خوشكا تبري بشل ما بيبي رحانة حرسي جنسات سلطان سليمانة قابا دخول من اسمه من اجيب لخد كنا فاسي قبوكانة فرد دا بري خدانا خاص باتش قلوا سرقانيا قولان سيبانة جخودها خد فاسي كبوكا كدنا باقانيا قولان سيبانة خوشكا بجو قازي خوشكا مزن اسمه خانة قوبا جربي عالمها بمراقل عسان وكرمك فرقرانة خوشكا مزيقا زيق خوشكا بجو قودش مرا ببيجكا كرمها خالق بعالميش مراتشية قولة شقا بدوي الدنيا هيا داية محرتي خوشكانا باشي فاقي داية جمو مدى محمد في خمير بتماما خوشكا مزيقا زيق باشي لسري من قضايا كان ربي عالمي بمرا عسان وكرمك نقيده بدأ بيعطر زيادة داية مامي علان وزينا زيدانة باشي فاقي داية قالوا محر زي خوشكانة خوشكا بجقالة اجدبي بحرمتي دينا وانقوتن قال هانا تبالا خبري افعال ربي عالمي شاد بجامي دكجي لقوكي يفوتي كبوكانة هدايا فوتي حد خوشكانة فردا اسر داركان يا قولان سيبانة حد خوشكي بجامي دركتن قوبا جيكا بدا ما فوتي قبوكانة زلاشتر الصوم بخمسون دا ميري بسلمانة حياة ندي نشانيان بدوي عمامي علان وزينا زيدانة تواتو جارة زادن تفوتي قبوكانة خوشكا مدي حدا مسقا ذكر خوشكا بجوك قول رحانة السريع من قضايا كانة القضاء بدي نشاني دبدوي عمامي علانة تبالي بمرة نادي هبال بريخ والنادي مالي بابانة جيقا تشكي زورة حدا زي شبني بجوابا دي وبابانة واي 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 فلكي خاينة درابة خبزيانة حلامدي خوشكا بجو قازيكي خوشكا مدن اسما خاني
اشترى سابق بستون دمره بسلمان امنیت آخره بزنه خدا بش ممالانه حیرت بالا خو بده باشه پاکی حیرت به سبنگه پاسه که با قضای حد خوشکانه هر سیگاب همراه شجده دبرش بای خالق الرحمن دخون اسمه من جبره خدانه باشاره مخول بیا ایرادانی نگلان سرجاق و پنجره ممالانه وای فلگه برگی مالا آتش خوده دا میراد بده تو بالا خو بده خوشگاه مثل بچو بالا خدا بده یا ممالانه حيران بيشو شاش عدب حربده تمام دبو لا لا براش خماشي نادي سر حمد حالانه قاوا جاوه خباك القوة خوش كامز قول ربيته كور بقى بحد شعبانه شقر بقى بحد بساته وفال بقى بحد نقانه حيانات نظام بدو يا من اعلانا وهاي جماعة ندى نشان ما حد خوش كان واي اخوای وای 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 فلک خاینه خدایانه دبی گاوا دانین سر جا و پنجره ممه آلان خوشکا پچوک بالا خدای که بدویا ممه آوهای جحاد خوشک خورا گود گو عجبا زینه لایق ممه اما ایش شبهانه برای خونده باشدار جزیره بوتا اما البدویا زینه ایشی بنیارن اگه که زینه لایق ممه به اما خدای تعالی دا فیغار و ظاهری بکن بکی رب عالمت قدینه مراز حربیه لا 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 برا برا خبر مدي حرف خوش كافي اسمك دخلنا اسمه من اجل شجدة برج بو خالق الرحمن حرف قافوته خلق قربك ودانا باجار جزيرة بوطانه شبني به شبادانه سرجاق و پنجره زینا زدانه باب زینه شرا قطرکی چکریه قلوب اجی چکنا به قطر فرقرانه حیانا ولا بیچی مبنزره بی بنزره قطر ممیالانه زینه حطاني خالا زرما مقاروت تازيه نواسايا لنا وجيبني من يا بغا كدي خويني وشمانه لا لا برات بارا خبده خوشكا مزن ساقيني قوتا خوشكا بيجو قوض حانه تبارا خبده باشيه درما بقيده قشوانه او مالا بميرا دبابه زينه شرا تختكي كده دايه بيشو چارنگانه لا تمام عقود زمرو دينا الهج بيانا قيمته والدنيا قالوا فرقرانا انا تكرينا بفرطانا لا لا برا تبارا خبده خوشكا بشو قاضي كل حد خوشكا مزن قوان اميرو الشيشة بمشبوع خالق الرحمن اما جود عربي دا بخاضي غيبه هند تابوتا شاية فريانه اما زینه بگه وقفا مریانه دانه ناو تابوتا شای پریانه اما دبره بی بده باشاره مخور باشه نیوه شوال ممه بگه میوانه وای لالا برات بالا خوبده مدی شجده برش بای خالق رحمانه جواد عرفی دا خوستنه شغیب هردانه تابوتا شای پریانه زینه گره وقفا مریانه دانه حدا بمودانه لسرده بله زینه زدانه دانه لسر مله جوده عربی دا بره ویدار باشاره مخوبه تزلنا مکر میوانه وای وی فلقه بلکی مالا تخرابه اج خوده دا مدي خوشكا بجو قاضي حدا خوشكا مزق وورا ما شجده ببش بول خالق الرحمن برا ربي ابقدين امرازي حربيانه خوشكا مزق قاضي قوتي ليلي رحانه لسري من قضايا كانه قضاء شجده ببش بول خالق الرحمن ربي ابقدين امرازي حربيانه حيرا ولا لشردي تاسون يا غافوشمانه ذكنا قيدارا خزته ديزا بجو خلازاق حرسه بهضا بري خدانه خالق بعالم كرانا كرم شاي مردانه لورا بري حرسه بهضا دزاريا مديدي لقا خو خسنه خالق عالمه
جكانا كرم هاشمي امينانا قربي تبقى امراض ممي علان وزنا زدانا حيا بالا خبد ربي تلقى حسيقا قبول كده خوشكا مزن قريا لا تشابه خدخل هنقو باجي دورة تتزاقر بردانا مدلي حرديانا واي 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 فلقي قبضيانا واي يا خي واي انا قال زيني انيات المميكر المسافر وميوان حسي قيزا خدا سرجاق وپنجره بالا خدا شبه نيبه شبه مميكتي خوي حشيار نبو قيزا بچوك برجير بو ممي جياتاق حشيار كر ممي قاوة چابق وكر بالا خدا يكي قيزا كي ليبيا مسافر بو خوش که من اوا دیوان من اکاتل به داره چی بگره چابه من مخلوقات دنیا نکتی کتیل ده بجه دیوان حرداشی بنزری هبن زینه دبه ناخر تو هاتی دیوانا من حرفات و مالا من دبه ناخر با مالا من تبا مالا تاید بی خوش که من تو گازی بکه برا جاریه تا ورن اگه جاریه تا هاتن من ریا مالا بابه خوشاش کریه از هاتن دیوانا ارگه جاریه تا ناتن از گازی که خلامه من ورن و چاره دبه تو هاتی بله باشه دبه سر چاب او چل حب جاریه زینه هیا سرک یوان چل جاریه رحانه لا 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 رحانه ورا رحانه هذا ورا هذا زمان خريصانه سردسانه هذا ورا باجي هذا مليانه شباتي حفاية شبانه بناري روح بسلمانه قاد يا لخوش كاتب يا مسافر ميوانه حيرا ربع عالم يا شاطئ سبه باجار جديد ابوطا ملدي وسابقه نابه باجات دل سچار قرش ده فرانه ورا بده پیشی درباز بگه جواد شعر و حرفی تو اصلانه در خارج حوش عبز و هوگه چو کابرانه حیرات بده پیشی درباز بگه لسره کچه سوقاق و چاشانه شاشکی دریا ماله دیو بامانه تو بره بله لسره جادانه بشا خوب ده بره برابره خوب ده ماله دیو بامانه وای هاو فلقه مالا دمیراد شبینی و شبابکی تو بالا خوب ده کانو بچه در دیوانه زینا ده دانه قينا ديتنا كدنا خويني بشبانه ابا بسلمانه تيرا لباجات بيا مسافر ميوانه واي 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 افلك خاينه خب ديانه لي يا خي واي شاعر بالا خود ده که رحانه غازی کرد زینه گازی که گاور رحانه هات ممیو شاقی گو خوش که من گازی که جاریه تنه هاتن ایجا از گازی که مگه فلام من هاتن اله ستو هاتی دیوانا من دبه لو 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 وانا عرفت اكل هذا مليانه شبادي يا حفا يا شبانه كان نوبه دري ديوانا ممي انا كور بمحد شبانه سقد بمحد دزه توبال بمحد ونقانه شبادي حفا يا شبا حرمتك عجل برايه تبي مسافر ميمانه حياته برا بده بيشي درباز بقاش جوده حرفي دانه درباز بقاش قيرين شالوا له بالبلاش لفه ماسيانه درباز بحرانه فقير يا دنيا قالك زورها فرس احمده تبابه جفيشه بها حرمته شنقك زيرهانه
حیرا بیل سر کوچه سودا و چارشینانه ولا بیل سر جادانه شبه ملده باجاره مخور بیانا بدنگه مزاده گردین سر شار قرش دفرانه وای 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 اغلى واي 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 فلك خاينه خب ديانه لي شاغل صد بشه دری بدر بالا خود عربات و عربات جرد بجد بيت كرم کرد به خوشکام تدید ببر خوشکام دبه ارگه دل تجبیاجی ساره بلکه تو دیسا تدا کتی شبه نشانه که من دیجی هیا از اویجی بد من نشانه تد بباش بدست زینه دگره دبه باز رحمه کره بحرا قابا کدده نشان دبه تشکی اوهال باتا هیا حسب اوهال دبه نفر دبه لیسه تواتي دیوانم همه ده پیشیا خلاما دبن سر کوچه سوقاقا دهلن زینه و چاقی دگری تجرا انزلی نرده سویله خن دبي حيلا ناموسا وحميانه اجي اسكي اتجيم كرنك جنن مش اشكريا ريا مالا بابي خو متقو قي خورتا اشقلي خستيه ورعسل مخستيه خودش مرا خرابانيه هر جاغای قرابش داري خانه المناطق قرتني داري دكان المناطق قرتني استري مش في ناتي طاوي ناوي بابي مجي ناري كي بر عزيمه وحطانا لكنات يا ريم برا ايش من خوشكا خو من خو خمس سافر سر اسبه زراب مرمى مالا بله گوتم باشه هاتن جرا گوتم گو پکی هرم بینور قالا کزینه آنی هاتن دیوانا مهمه هر دو aynı کتابت خوینن کتابت جوردا برچه گره هر دو صدا مطالعه کرن مذاکره کرن مهمه هیچ بینه چاواد علیه دنیره گو من وعده الخودی از دنیای نزوجم از قالا بزوجم شخین جیبی حرمته از قیل تو کزی نخوز هر دو جیب جی کد نخوی کد نخوی هر تقیده شای فریال سر جا و پنجره سکنین مالا خودنان حرب جرازان خوشکا پچوک همه برجر بود گستیلا زینه درخص کرده تلیا ممه فطراب زینه سره گستیلا ممهش درخص کرده تلیا زینه فطراب ممه سره او تک جوت عربی تا خواستن شغیبه هلدان تابوت اشرای مریا بریا زینه کرده وقت ما مریا دانین ننابا تابوت بریدان زیرا بوتا عینی وضعیت دا دانین ننابا یاتا داوا سبه زلال بو ممه رابو نمجا سبب دردا مسینه خوگی درکت در ماله هیوا خواهکم میرو چاری سره خلا مجرا گو آقای می چل تقومی تا چه مایرو نمجا سبب دردا ممی سکین حیرا زینیا چه شبا چه عربی چه حیرا چه گواتا سره مقابل تلیا خودنیره و اطراف زینه سر تلیه و دو گستیله دا دخویه ممی لوی داره بایل میشه جو هم دان امیر الان گو والا حال مسئله ممی اوهای میرالانگو گل شیر حرامه مرجور شعبي خو باكر بالرحمة ربي لجئ باكر بيك أولادك لاوا وما تسليمي واكير وإيش أمان تشاني سلامامي قابا شو نيسا أما برشان السر شامي ممي أتسر حشي خود هارين السر يا طاغوي هياتا ميرالا لابدو توبو ميرالا جوارا قوقو حيرا ممي چما وصل که ممي نخوش نينه قوالا مير ساق بقو ممي دعوة زواجت که اگو حیرا که مره دعوة زواجت کیر مره بسر ناموز دارسته دعوة زواجت که ایا فقیره که امکوره من زیده هیه ماله متونه هیه از نکارم بزوجینه یوکسا خلقی زاخونه ده کوره من برا بگره شاوه خو بگرینه ده امثال خدا جقیز شیخا و مله عالم و سیده اگه ویشی نخوازه قیز آغا و پاشا قیز کی گوتیه از اشکوره خورا بخوازم گاما کتینه جرات بجند به حال حال مسئله بابت آوها بابت گوتیه که ارگه دعوة زواجت که از کوره خو بزوجین اباد الشيء جرات بشه جروس بيه بابا يقولك بجد بأنا جرى بجند بيه والله از بزوجم فقط زواجك از بزوجم نقي زي باجار مده خمنا خدا ديتيه ارگه که هر زینش مرا بخوازه بینه شوا باز کوره بینه او جبابه منه گالا که نخوازه نینه
برا خيرا من ويش هذا توني ممد ببابي قاد اليمن لا لا بابي قال اسبق البلد محراد اليمن تجبر على خاذبك دباشي بخوازة قيد الشيخ والسيد وعالمه أما لا يا القلات ورانا خوازي بخوازة قيد يا وفاشا محمد ببابي قالوا لا خازم قيد الشيخ ملا عالم وسيده اخبي علماء يا ملازمني حراقي زي عالمان شيخان ملا لا اخا وفاشا يروح يا دجمران بيني خويا ذاك واستلاها يا حيراش مرانا بيش اللارق من هيا باشارق منها امينة بيخوي بيخوضانا حيرا ولا خيرا مشترات ناش من باك لانك خير اولاد يا لاوا يا لدي حيرا بابي من قاسي كي قوم مدلي من يا لا تبدي خاطر نبي محمد بيغمبر آخر زمان يا لا ولا خبر باري خبك نكبل بيخم نقع الشبا لا امكالك ورثوا الفقير وبلن قاسر ما إيوه نهلنا بيخوي بيخوض البريء ديوارا لا بيخوض باشر بخور باش لا خلق رانا منها بيخوي بيخوض لا بيخوض مشورة شاوي خوض قرية بالرحمة الربي ولا لشيء بقير يا بولادك الا يا ماني هاي مرات بيرات ما يوفى دير بلانقاسنا هلا لهيب يا الله تكسا يا لا عمري بقد يسد دهانه عمري ابيته ورتك دي حبته وحشتانه عمري ابيته تولي بجقد يشيس وبنجا يا لا تبدي خاطر نبي محمد بيغمبر اخر زمانه وسابق بلا باشر مخلنا من بيخوي بيخوضا يا دي كان اكتش السلمة من اخذ بيشا هرچی کسی که دست ویدار دگره هرچی کسی که کاره برید شولینه همه براش مالا خورابه دگره براش مالا خورابه دورا باجاره مخور بیا و صادقه که سه بشنا بلند که و دست تو کسی ناگشی کسی نکرستارا درباز بد بیجه خلام حسب ممید بی میگه حسبش القیده بخه درگوان دگره ده برداری دبی گاوا ممی هات کو درباز بو شاید تو نهی ممی جل بیجه خلام خود به تداره که حسب می ببینه خورجه که زیرال سر پشته بشیدینه
از حتی شب امگه ده سپیه بیا خود خو حلال دکم و تیم خاطر خود خوازن از تو اردم چی محمد بداية الإبل يا أنا أسبق قربانة دمت وأنا قلب الحلال بقى مجيت السف يا ولا لا يتصور تبيرو ترقى باجاري بخرقا ذيك بلي خذده ولا تخرب خلق بكذا تنابونا مالك دنياي زورة داي دردك يا فرقرا يا ليلي انا زي خلاصك بزورة زيرا يا ليلة داينا او كدو مقو حلالة خويدانا عن يدي وبابا يا مديديانا مقازيك قونا ميلاد بدي خاطر ناوي محمد في خبر اخر زمان يا لا لا حمي كال كور توبال ما فبير وبلغنا للبلد ديوارا يا لا ما ماني لا توبال تجاوي خدا يا الرحمن الربي لجيبك يا مولادك لا يا ديا ممد بمملا راب غازيب من غايا يا زيد حيلا لا ولا ديناك شادنا درديت ودلاليات وبنا يا زيد لا لا بخد تدلي ابي خو بابي خو العشرين ميناني جزر الرشات غايا يا زي لا من باشر مخربانا نهلا بفقير وبلنقا يا زي حيلو لا تبني خاطري خديتك قوشت مخواريه النظام تجهز سيام تشد خوايا حيلا لا وقت الخبرات دايك اخوانكي تقشى النبي البربي مرايا يا زيني قال استاذ بيشن مامي رابو خاطري خوش دايكا خو خوش ايوا خواخ بچاوه هسر بدلش کستی و بدل کلی کدر بمرخ کت سر ره و دربا سوال بول میرات هسپی نزانه کنگی بالخیلی خستنه خاطر بر درگه وان سکنی گوت درگه وان گو دری وکه گوت لاوی عالم بگی از گاوا دری وکه بابت اسبه سر مجید که امجی فقیرم ده نفوسی من هیه اجیش خورا هیچ المساج بو اداره دنیا مخدای برداری اما تدزان بونها باب مسری تجرید که گواره ولی اگواتک باب مسری تجرید که ولی برا جینک رابو قامچی که آبیت نورانا حسبی سر سوره را گاب داویالی گاب داویالی گابا کو چو برای خدا چیا چو هواره غازیه خیرینه اشقل ممی خستیه دوسا حسری آبیدا سیر که خونه شعباتینه آخ دکش که زبه حشو عقل و سودا سری زنه ماه بله خدا باجر چو گاوا کو درکت چرا که بلند کتا پیشیه گاوا چو بالا خدایی که قاله که خوی رودانا قرقاش شعب بریر رشو بلاک دبو لیوی تنک قاصد شبان و رجا پیای سیدک ساكن يا للسراري السلام عليكم جو وعليكم السلام ورحمة الله وبركاته اوغر بگو خورت دلال خودش تا راضی بگو بابی کار گو خورت دلال
germe eşini karım bireda herim eji kalım aktiyarım ketime gelo tıkasek mbabeji terki aspe xo o kadar ekin midibi heri bıra khairat diyete u babet ebe kayıt şidbe go khud eşi razı derdi ko esketin alıp kula ko esketimi katı binerer kefa xo lüzevka xo je derbaz bu düşürmüş bu gohara ezla ve alan begeme jibabı mara yakışmış nabe ولا زي بقرم ابي قال هاني بابج متركي حاط البرك عليه ساكني جو بابي قال ورا كلام جو ورا سياربه جو هلا بيابه جو كلام بيابه قال بيابه جو جال لقي حسبي خبنره قال البي اس بي هري بلا خداي كي قيد حسنه گوشت بريات شيال سر حسي ساكنيه طاقه الحسيد خ وخونو اداب جنگی حسبیت ممول و داره رونش آخ کرش کسه بهش بونانگی حسبی گریه اما تازه با خوشای خود جرا گو نگری مندیلا خوشیب کلگی حسبی آلام گو سوار بک آقا سوار بگو مشتره گو چه بخواه که تو چه بخواه که گاوا دریده چو جرا گو فلان قد لها تشتهى بقول كده آذك داري قدرك شو قلت شابي خذك قالك شابي خذك البالا خذال برشت الجزيرة وخوجاي خذر الباري ونداب قالا وندابو هاي واخو أبا خوجاي خذر بو مسوني أخو بيت أخو وشوارة سريمين وشوارة بريامن مجيرا نقول ما تدلي متى قال شو لبرشت جزيرة ساكنة بالا خداي كي آبتي ميناني فرات لها قلبية زارينة زيوينة قيرينة بكوي عوانة هي هم رملدار ميرا هم روسبية ديوانا ميرا جرتن و بردان داين و سندنا باجار جزيرة بوتا تما بدسي بكوي رملا خوابید بالا خدای که مموت فلان ساعت راتی گو تقیزا خونا به قیزاویش زینیه گو تو رابع ایرو چقا فراغ مهیه به هر بوشت جزیره لوی داری بشو مموت فلان ساعت راتی چاقی که ها زیرا بیشه به ممو لباجار مخور بیا ساعت 12 شبه شونده منو تم قلتيلي تليا بابو دنيا داقش كر كاسو زيتا ارقام ما تبري جخو تبري قابا كنت نبري تجباري خورا درباز بك فيالي عجلي وي بخدايا فقط حسيني وي ازم ازنالم ما مو رح يشري خلاص بك مامو شاغك وهاد لدبشت الجزيرة ساكنة وبالا خدايك الجزيرة بقارشي تي خويانا ملابخ كل آبخس هيلي آبي وي هنداب تبي هسبي بسر همدا قالبان بر خوجاي خضر همت حاضر به لبتوني بسلمان ومال ببا مسافر خو جهاد دزگين هسبي قدنا بابي دا قو مامو مشترى قوت تدا آبي كده هري گو داوی سبرا مجاوه در غازی سونیا خوشی پرس بکیم چکا آخریا می چوالیتی در غزت قراغ آبی گو ممو تچیای بلند دیتیا او فتیلی سرملی خود چیان هیری خوجای خزر بری ونداب گوال بری وندابو ممو نر ویسیت بین دبه گوار حاصل خودش مرا خراب وانیه نه در غزه ورتا هر دو آبا نت کاره هر رویالی بالا خدای حرمت تکلویالی آبی فراقه شو گو از گازی بکمه شکاله دلاب هیه قد کی در باز بود محمود به باجی دل ملیا یا وی باجی حیلا ما خرابه گلو نمو کور ببر حردو چعبا یا
جانه سقط بحد دسته وفال بحد نقانه جبوينا بوزي رحوان كري بحرا يا جانه زمانك بري مراتنقا سلام ددا آغا و پاشا یا جانه ایرا قیده نگوی بریاد بری ملاکت یا آهوزار فقیر بیا کت یا سر رعو دربا یا جانه باجی خبر بابو بابی رو پیشی مزر منه ایسان خریب کور نزا یا جانه حدا ولا ایسان بی مملکت وقت قدر خریبا نزا یا جانه تو بالخاطر ناوی محمد پیغمبر عرض و آسیماش بونا بیا بابیه واجه کاتش برا بیشی دلاب و گیشی جیبی میراته شده و کیشا یا جانه چند سال بشه زینت به ممو الباجار مخور به امرو تا ساعت 12 شب شوندا ما گوستیل تریا بودن دگش کر کا سوزته ممو نه رته شوری خو غایب که خدای تعالی او شخص زمان دابه جدوی هسته دبه شوری خو غایب نکه تو میری اواز زینا زیدان نینه اواز زینا بکوی عوانه فیزیک بالا خوده که هست پیرا مشغول بو ایدی خیرا و ممو بهبرا نمو اسکی جرا گو ممو ارگه تو زینه بهری مشی پیرا تیخی جاری بهری اواب سوزه قرآن دشتر دلاف بشم قاوا كنت نبي من أبا والله تست سالور بمشترى نبي ما مو شاغي صوت البي خوش كامل صوت قرآن به كن من زينه بر أبا تجي جارية زين دلاب ده نشان ده بي أجا شيرا أجا جورا ليه قد بيد برارة ورا ما مو قاوا كنت شا ده بي ممو أس قيزا بكوي عوانما بابي من هم رمضان ميره هم روسبي ديوانا ميره داین و سندنا باشار مخور بیا گرتون برداد چک دست بابه من تشبه در باش و در دیوانا میز والله العظیم بابه من ارگه خدا تعالی قدرات تمام کریبه بابه من حسینه تیه یالنس تو دیرک باش و در قرار فرشد چاقه استاد بجه مما بشبو قامشات ابو زرح وكري بحرا يا لولا برا ولا شيء كتب حيوانها يا بري خدا باشر جديرا بوطاش بردنگ ابو زرح وكري بحرا لسكت يدي باشر قرا يا حرب وشيقين جامع جام نمر بلي فجر باشر جزيرة بوطة تمام لحرده كتبونا بيتو شارقتا يا لبي وانا قلشي هات السرشنا يا بقول لا برادر كي بابي بقول بباب حد شابا سقف بباب حد دستا توفال بباب حد وانقا يا وانا ولا مرقي زي خنابه ميرانا قوة مربطا يا ميرا مرقي زي خضرا بدا ميناني خورتكي قاد يدري قناة هاجدا يا قال مهمت چه در قناة هاجا پیاد و bütün ملت باجار جزیره بوتر سرسری ممو توپ دبه بدویا ممو مینان آلاتریکا نیوی شوک و شوهد بده زینش کربه ممو نخوشه آخ دکش کذبه دناله موا یاتاق دای
جسبه حتی بار هستر دوبارین هی وقت که جهستر آبه دوسا هستر آبه خون هرش شاباتی غازی دیگه دبی برا رحوال هر ساتره که آبا کانیا برو سیوا بینه از بخوش طرف خود داده که از باشتم قالا کو رحانتی ساتلی هده کره داری ماری بالا خودی کو هوانه قیرینه زارینه بیا روژا حشری جخورتا که داره بگه برس بگن به برای من اما چیه که اب چه ملت داره قرار تاجان توپیه دبی حالا ولا مرده کاته داره قرار تاجان شیراده بیشین مموی آلان انزا مموی نه مموی رحاوی چاقی جو خورت داره بگه راد بجد به برای من تو مراک سر ملی خو از اوی مربی ببینم دبی برا راموستان مشتار وره دفر خورت داره بگه رحان راتی سر ملی خو دناو اوی علالت دار رحان قاما ممود بینه بنا راموستان رحان جو خورت داره بگه هر دفر جاریه کی زینه دبینه کو خورت کی داره بگه چوری رحانه همه جواب ده زینه دبی قاما خبر دکبه دمجولیت ده تو تم جاره دبیجی رحان سرکی و چل جاریه ایرو نظام مرتبک بو دورش یک بو دزک بو و یا تا فقیرک بو تو در قناه تاشدم خورت کی داره بگه رحان را کنه سرملی خو دنوا بتونه عالمه ده راموسان رحان شرات ده پر حلال olsun. زینه و چاقی گازی کر گبرا جلاتشی و سر رحان لیخ رحان گو خانما من خونه مرتاح حلال به گو تو دیلی اشی فاده خوب ده گو بله تو چی بده گو تو ایوار حیان سبی آخ دکیش که زباته خونه راش دش کربه ممی مشیش بویوی کسرک تو پیده نالی جمرا گو تو خورده که داره بگه جمرا گو ممی حتی داره قرار تاجدان مگو مراک سر ملی خو از مزگینیا ممی بلما خانما خوب را راموسان مشتره وره ده پرا اما تو سر ملیت خیجی حلال بشتن گاوا وستا گوش طرف خود ده شفا کی که ده بدن زینه جنابا یاتاق راب میروی چاقی ساکر و ممواتیه ستیا خوشکا زینه جنا قره تاجدانه قاصد اکشان ده مالا میر گو برا قره تاجدانه سکینه وره میبانه مواتی قاصد دودیا شان قرار تاجدان دیش سناب قاصد سیا قرار تاجدان خوچو ستیا خوچو چوگو قرار تاجدان من دو قاصد شان ده پیت قیترات نکر قاصد سیا الى ازاتن میوان مهاتیه لسر پشت اسمی داره مال سکینه قد شو منای بکر ربلا خوابید بالا خدای که مهاتیه بکر ربو گو میره مجلی دیوانان فرقت کرد سبب گو یاو چما خیر گو خیر لبی مملکت من ما حیا رابو من ندی کد دیوانا برای خدا جن بشینه پی میره خو بیش راباره میبانه ماتی بکر رابو به پاسیا قاپوت خو گرد کش دیوان در کرد چکان برای قره تاجدانه زوای ستیاه که زینه جدانه چکان زینه درگیستیه ستياد بلولا بكورا بدلي بليا يا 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 بكو ما خراب بك وان فساد يا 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 هات يا مرا من ميوانك يا وصا يا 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 حياني ندى إذنا التو ميرو قرات هاجدانه هو تمام جرونانه ده حضورات بيبانه من يا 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 چکان او چاقی هم رابو گاما ستیه ابا خبر اگو هر ساویش بکو ها چکان ده بلولا بکو نحجل بدستهمنی نادیا از گاما دست غبانه جنسل کورسه مسینه خنجر اجی که لگا خود چکان بکشی نادیا
اوه کاکا ملت دیوارا می تمام قلیل للدنيا دلوي حياة مع عجل بدسته منها منو تما قلش دسته بداية بس ما فساد ياخذ ديوانه جامع هذا حيرة الدنيا به بتركي قناة جنگا برادت شبالا خود مالکت میرات بید لبر ممو ساكنية إنه دبي وتقرش را بيجي بيابه وش خورا حمام مات بيه ساكنية ميروي شاغي دشينه همان ممود بمالخ 13 شب میر لسر چوکا لقارشی ممورو نشد برا مجود به بشب و روش ستیا روش اکی دبیجه قرد آجد به حیرا بسلمانی اوهانینه اوان مربا هات بیله زنگول در مالامه والا نکر و باردق چای منه خواد سر پاریا نان منش کنه اوای رو چنده دیوانا برای مداش خورا چه مجور بونه هر خلقش منه تشت باش نباشه میبانه میبینه برا او جنانه که من بخوام جی سوری که جه پرس بگش کفش کوی قناتا جنگاوه چو گو تمیر گو مساده تبزی میوانه خوب هر ده 13 شب میر لسر چوکا لقارشی ممو سکینه پیرا مشود به دلی و رحب نبید گو تا چکا قناتا جنگو خود مالا و میراد که آخر و نیشتمش خدا شبه که تیر مشود هنده برجه گو برایم تو جنی تو پری گو اب تو چی کسی تشته آنمیش نابود گو قردش اجی مخلوقاتم انسانم تشکوی گو از لاوی آلان بگیمه از خدان باجار مخور بیامه یالان از مساعکی دیگه که معشوقه که من هیت بی باجار ودا از لپی بی معشوقه خواهتمه از هون خود قناتا جنگو قردش از بربه جور کن ارگه معشوقات ستیا به ستیا جنا منه دیا یک اولادکیه سبت ستیای ببیر قناتا جنگ امر دا سر باجار جزیره بوتاگ و حچی کسی که قیزاوی 13 خود تمام کریه جنا بگیره حتانی قیزا ور حاصل حتی یا شوان 30 گرتبه برا خوب خملین بر دیوارا ممورا در باز بود بعدی ممو سیوه خوشتر قیزا کی خز باید تا جنا کی خز بتونه جن باجار جزیره بوتا خو خملاند و ستیا و زینه و رحان اوشک 14 جارا زینه خملاند 14 جارا کده گو اوا نرنده اوا رنده اوا باشنینه اوا باشه حتی فجره ها دفعه که هواره یکی گازی لیقز استیمک دی دست ممو خدا بر فجره بتونه قیزی بود که باجار جزیره بوتاد برا درباز بود ممو آبرا خونه دا تو کسی حیره گو چی ما گوله ما است رحان و زینه ما یکو براو جوله گاما که رحان و زینه بدسته هفته گرتن بای سرا لعدخه پور زر بستر دبو لیواد آوالدگارینه که دو بر دیوانا ممو را درباز بود ممو سیوه خود سری را لیخست رامي گاوا کلی خست جواب دانه چکان گو والله ممو سیفه خود سر درگیستی تخست گو هینا بگو به چکان به چکان بیجیم گاوا دسته خوب آویشم قمه و خنجره بکشیم از یک گوره بابه قره تاجدن و میوانه ویجیم کوکا باجاره جزیره بوتا از حبا ملت نایله تمامات قلیجیم از یک قره تاجدن به تبی ممول دورا سولا سینه بگریجیم ممود بشه کدلی ملیا یا جانه
سنك با فورتا ولافا يا دركب ميدان ابرام ملت باجار جزيرة بودال منو تسير بك كاكي ما برخاكي برا يا حدا ولا الباجار نقول بها بابي من امينات اجمل ناخذ سعيسى البرسري هسبا يا ازاد ما يروح الى وقصدي ما المينا وشوا لايك من ابني كمنا كشنا يا جواب دانا قدر تاجن قول حال مسئله شکران آقایه قرار تاجن رابو هات قرار تاجن برای مزنه جرا قول لاو مشنا خوش جرا سوزده ارگه ماشوقا ویشینا مبیا قرک بشی شیه من شنا خوب دایی اواشی قیزه درگی زیاده ما گوتیه اره وانجی گوتیه تمام هیته شکل پیاسه تونه گاوا کتومه دشکین ایشی توزا گناهتا سوزدای گو بله گو گاوا سوزداش خوابت برای منی مزید دو سباب منی اما میشه گردن زینه بری کن که ایرو پیدا به نظر خوشکتی از لیدن ایرن حلال بش ممور گاوا مستاقوتن قرار تاجن گو برای رحان و زینه بده تیابده بگن هر خاص باقچه ممو واره دیتن آوی اما چون خاص باقچه کلبک دفرن قبقبه که گوزله آبه چه مکانیا دکشن با اسراله دخه پلی گلاد هجینه مرد نازنا که کا زینه کی جانه کا رحان کی جانه کا گلو چیچه کی جانه ممو چو ممو دبه یا شخص زیارت البی هم به گلی کو قاضی دوره اشی مناسرات السلام عليكم يا كشكوزة يا ريج زينات بحلا يا شخص زيارة المكان يا شايا قوليكو قاصد نوا خاص بفسنا يشمونه حلا نبچارا ميراته خاشخا يا شايا ويتش باجاره دخول بحطاري باجاره جزيرة بوطا بسرچاوه من بابه مرادي بتبي سما هسبه ولاره آلابا يا شايا حيا برا ناموس صوت حلال بشترى ساد جار وحزار جاج ترى يا شايا افانا لو درده تغدانا دستي هده توقتلمش بون والحاصل حفتك مان الباهر قابا مان الباهر دو روشه که میر گازی کری گبرا ممو دیوان برشونه دیوان جرا گوت گو ممو گوها گو ممو آخر توشی بوی اهل بی مملکتی ممو گو عدت ما و امسر سبیت شنه نیچی را خزالا حتان نبرو ام نبرو تید گره توشی اویموش جماعتا مبی تو بگو اولا رابو سر سبیت شنه نیچی را او دو هفته به هم را دوام دکند شن چقا جارا گوهرن نه هست پیشیت به ممو چه نه سوال قاسی ممو رد کن سوال ممو نیچی رش بک تو هده ممو روشه که جبوی دیتنا زینه دبجا قرار تازن به زیروسا راحتسزم البه قاوة راحتسزی تو نی ممو المال دمینه گازی زینت کتینه تی دیوان امیر حد و هم را کتنه خبردانه عشق روان خستیه قط نزانه که مرن هیه اولا چونه نشیره بکو گاوا رملا خداوه جبالا خوده هو زینه و ممو خو گهاندن هی شاف گو میره من گو نبه
دکو گو میری ممچید گردن و کار خزالت گردن ای گو وقتا کم کار خزالت گردن کار خزالت بود خاص بخچه مدا گو هینا با گو بلی ای گو هم بگرد دکو رملا خو آبید بالا خدای کو زینه ممو خو جان نهرده دکو گو میری گو هونش به داره باشون حتی داره دیوانه هرگاه دقام و دیوانه درود نه یک وقت به حسب من ودن به بلگیرا من ودن معینا من عیبه یا و سر 2 هفته و بعض حسابات کن دیوانه ده اوانا شوی داره داشون دبیش ایرو پیدا حساب کی درکت برای ودن دی بحث است بخونه مامو بالا خود گاوانا تف داره دیوانه پیدا بود کادی سینه کدا خلاص مامو هم او چاغرات و کوتی خو بلند که شپارا سینه خبره کوتی خو رودنه میرل پیشی به کل پی گاوا کو میر جه درد هات امامون کار رابه دکو میره درا سلام بگلی دیوانه يا كما موت نزل نقران بواجبه يا رضايا بكود بمريم ويا بمن ويا مريم ربي عالم شهادة شربنا كل كلمة موضعها دلامي المرات دميرات دبارا خبر يا ربي عالم شهادة ارگه تجمیلانا کی کدید که مربک داده کی دارونه لحلا به دجوت قادره گاما استاد بیشه میردی به یا چی گوتونه اول برmiş oldu ben بترکنده به گازیکر ببرق قهوه کی بیاره قهوه‌چی چند قهوه دیگری نه قرار تاجه همه قهوهش دست قهوه‌چی دستینه گاوا قهوه دیگری نه میرجرات بشه قرار تاجان ابقاس ملت سکینل بداره تو شما قهوه دیگری دبی میریم که با جماعت ترات لو ماز قهوه دیگری گاوا کو قهوه بر به ممو تینته ممو گولی زینت بنه کورکی خورا دردخه زن نشان قرار تاجدان او چاق قرار تاجدان هم از بجه چکان دبی تو قهوه بگیره حتی چکان قهوه دیگری نه قرار تاجدان چکا و گودی چش تکیارات بجه به حال و مسئله زینه و ممو بو اف دبی تو رابه درکه به در مالت قیر بکی دیوان ملت دیوان تمام درکه در بجه تشکیله و تیخ هوار تیخ قیری بشه قرار تاجدان بتکوشه الکی داره خب بگین متازی تبکوش ستیا قوات خواه قیرقیر جواب دنه میر دبی ولی حال مسئله ستیا اوها دبی قرار تاجدان سشنا خود کشه ستیا جی خوشکا میره بکوی چاقید بشه میر دبی حالات بی تول داره و آنا ننهره دبی اما به اسلاما وانه آوه دبی آف درنگ آنیه قرار تاجدان جبون آوه نمیشاوی تأخیر بیاد به هرس بیاد توقع تکابیتیه به اسلامت بیاد و ستیانی نه جانا کردنه آگر بری قطر قناغ خودی ده که تیر دبی زی روسی به قرار تاجدان مینان چه مکاند بین دیوان راد حالیا جواب دنه میر دبی حال مسئله اوا قرار تاجدان قطر خوشاوتا بینای خود قطر خوشاوتا با کلی ساد به ناخد به زارو کن خورا دارک مارک توب کرین ادبی آگر بردانه دارک ادبی آگر وسا بلند راد به تشکی وسا تونه حالات به ولا کوری تری هست بی تبت دا شوتی او چاق میر راد به گاوا کراد به جماعت هف بلد به
بکو دسته کی خود ده وی رغدری یکی ده وی رغدری به میره می پیش خو بگره میره می پیش خو بگره قبل پیش خو بدگره نمو پعینه کی ورتا پشتا بکو دالت خد بکو سردب که خوره زینه درابه قبل زینه درابه میر عالی کی پستان زینه بینه میر قبل پستان زینه بینه پستان خوش که خوناست که به حمد خودش چوش کرد خوش که مبو نشنا مبو ناو شنا میرشی زینه ناو خوش که ویشی زینه ناو قیزا بکوشی زینه او چاق جواب دشینه با قره تاجدان ببراوره میر قره تاجدان راد بشید به قره تاجدان بی اما 13 ساله من دیدکیا باجار روشکا توپ نکریه باجار روشکا جی موشامه هر توپ جد ببینه ورش خورا پی قدر قناقی خود تعمیر کرد البی باش قره تاجدان به میر دبی هاد ببین از هرم از برا به شور گاوا کو از هرم تشت ولا سری ممو از تو bütün ملت باجار جزیره بودا تمام خالی باشه کاروان قره تاجدان که بعد چه میر گازی محمود کرد به از تو می شرط دلخواست بلیز گاوا استاد بشه محمود به سر شاو اما شرط دلخواست بلیز محمود 6 درصد سر هم جمیر دبه بکو بالا خودی که محمود جمیر دبه همه راد بد میری مت شوا قبول نکن لی دبه اونی جی خفت دکش محمود راد به بکو راد بری محمود ده پنجره بشتا میر ده پنجره بکو همه خودگینه زینه دبه مسکینه هم تا برابه میر و محمود به شرط دلخواست دیستن ولا دبه میر به محمود نکاره محمود 6 درجه بریه اما جارا حبتای جید به تدخواست دبه تو را با خوب خملی نستری خود پاجره درینه برا محمود چاف بدته ورا حیجانه به جاره جی برا جانا سر جانا گاوا کتی محمود سری خو بلند که زینه خو خملا دی حتان قبض پاجره درانیه گاوا کو چاف ده زینه میر حب جارا سر همچه محمود میر دبه بکو دبه امی محمود شوا عطاب کن دبه امی بابن زندان دارین دبه بسکنه امی بری نام دلکتی خوش هم را بش میر دبه لالا بکو به محمود نام دلکتی هم زینه که زیده امثال و تنینه خوش کام مرسه میرسه دیره زنجیر بچی محمود بلالا میرنامه درکت یا معیشه یا مشي من ياسيسي حقوا لي الورطة حرد من لا يا حيلا ولا بكي اذكر بمحرد شابانه او ما يا الباجارة مخور بيا ازاتم باجارة جزيرة بوطا يا مير جارة قدند بجن ممو نام دلكتيا مزينة خيرسا مموتي محمود به میره مال نام دلکتیا مزینه او زینات بشی زیده امثال و تنینه خوش کام میر سفدینه زنجیر بچینه ارگه میره من دوش مینانا کی بگره سر خود پاجره برانیل من میزه دکت ببینه حاجی کسی که دست منو زینه شردو بقاتینه لوی دنیای بکی ایمانه نبی نه گابا که میر بید گلا بالا خوده حقیقت خوش کوی چا بکن بکو محمود به میبامن زندان دارین دمین داون زندان دارین زینه را به سر ساتر داتینه سر دری ساتر دو قاطق دبن اما شارچی لغمجی دبینه دینت اورتا قصر خود زندان ممور لغم کریه ممور تیدا میره برخواه اکشه بخوی بکرم نه خدا بشه بالا خوده هو
زینه بیتا خو جهان دیمه دبی میری مقاشو ممو عطار خلاص بيت هذا حال مثلا اواد بيزينه تشا صاطله تجازر تاثر صاطله يجي زندان ممو لغم كريه مينان برخه يكشري ممو تدخل هينا بدو يريون بيبي دار باب رو زندان ببینی دارین زندانك ستیا آخ دکه اوف دکش کذا به خونه رشت بالا خود کاروان اکلو دتی چوب پیشی چوب با کاروان کی در گو کاروان یمنه دچه که در گو چه بازار روشکا گو برای من اجینه کی جنبیمه از مکتوبه کی بر میسی بد مته تو در بده قلت هاجدم اگر تو جوه در گریای هاتی دبسی دبستی از به دکات راموسانه کی دم ادبه باش راموسانه کی دیده میری مکتوبه دمیس از به قلت هاجدم duruma memo zine bu ev. Erget te xu gihande xu te xu gihande te xu ne gihande min mektubek nivîs işler aşan. Eva ergelba te sağ begere vele ez bî mervît. Memo döndere zindanê da ax dike îro 27 roja nar û av neçede. Zîneş kerbê wî dîn dibe ha te xu gihande. Karma başara be bere xuda bajar roşka gava diçe ku evi mektuba han dedeti qaratajdan dixwîne dibêje başa kardeşim. Tu êvarê were nanê xwe de serî bêşê xwe. Qarataja xulgîne firûnciya dibe karwan başiyê Yemenê belam saatê de tê dibe hûn evî girê dibavine ardiya firûn. Hemen evî mektubê hevdide hin nade û acîl durumê sağ dike û suar dibe yallah. کاروان بر رید خه کاروان گاوا بر رید خه نمورم لا خداله جد میره مسبه بیچاری قره تاجدان بره ادبیم چواب کند به هر بیش زینه بر هرش خورا ممود دریده 27 روز ممود بره زندان دا آخت کش کزوی زینه راده خود خملین چه سر زندانه زینه دبل اولا مموز حاتمه دری نجم از عشیره باب خود دورا دیگه تبگری نجم حفصالت دلبت بره خمینانی برخوا یک شبی خواهی بکن حیلا ولا قلب باشاره زیرا بادارا دفاشا داینم او ما خراب و تمام شوریت تبشوی از صبرات رزیل بتردین ممود بزینه ولیت النواتی من دری تو تزادی روح شریش مبستی ممود درسین دانه دال خود خبیه 24 جیا مانی که بشتا مموش هم دو دفله حالا ولد دراب خود بوزه بمادا برشه ببو دای سرطا پاسینگانا دنپا آخ با امر خود بجیانی دندر زندان دا میریه وفات کریه دای دو وفه زینه دبه یا شخص زیارت الوان برا شوقو شمال خدای پیسیری مربنه حیران لبان بشکو لالا ربی از بقرباناتم حیران مرن مای تف دستیه تمام با بریت مل بین ایلیت را خدای تعالی حقیقت زینش دینه قابتينات مرزل حضر كلا قابدو تشيتين قناة تاجناتي قناة تاجناتي ستيا راش قريدة تشيب بيشي بحال مسألة مموجي مريا زينة جملي قناة تاجنات صوت خواريا بيت كبه هما جيني او جميري جزارو كي بقرا حتى مزنو بچوكا دبرن كوكا باشارة جزيرة بوتا تينات تشدوي
اوه بالا خود پیره کی هریت شو دبه هی ملعوم دبه تو ساعت کی استنه کوشم تو چی او چی کیلو را دبه والا از هریت شو چوا هریت دبه از هریا سپید شوم قرش بده هریا سپی قرش بده ایله دبه کی دیت یک مری ساغ بده bu çağı düşürmüştü ve de hakikat söyledi ve taka beko ne diye böyle beko beni bir kendi aldı. Dışarı beko derdi hattine tez ve var ya koka bajarı çizira botan ya var ya runel devsamir em şerha Müslümana tövbekin em dizayet olmazsa hükümet tahu hayat tahu kurmuş. Gala ko beko digretine ser merzele harga ve merzele zine bek. Belki bana hude zine ne teder. دبي جاي مامو بكه قباي مامو بكه بالا خود حرب حطاري جريداني تعزينه دستي اندستي هبره بكود بي كروم البيت دنيا ناي سيني خو بيجينا مامو سيني بلا عرضه ديسا خو جهان مامو وي چاقي قرا تاجه شويك داوجه سري بكو شيت كه شلكه كي خونا وان دفره orta merzele harbiyan minne diye دبي استاد دبي دري اما كلامه ملبر خلاص بو تو işte çavarati خيرك شي تمام شبان ایشا گودر عزیز جی کرم آخورا ببین اندام روپلامه ویدیو مبا عجبینین اول بنیم ویدیو میشی آگاهی خوب بنویسینین اجبر آلیکارو تیکلی و مالا و آبا Suhat Sehabban inşallah tecrübe. Teşekkür ettim Sersavi Bahatı Zahar Efendi. Sağ ol. La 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 خريب الريب وعزب قربان ممو لا لا ممو دلي مليانة يزب قربان ثمد لي مليانة سرد لي مقدي جان نابا دلي مقدي مجدو مانا مشيخ وضايا تبكي حمضانة باجاري ما باجاري مخربيانة حيرا سير بقي باجارك فرقرانة لما نيران سلسل حجيانة شكرنا في باجاري فرقرانة وما الميرا سير بقي كواشن سير كواشانة جبونا رفشا دنيا زنجير سير زي فيدا براتانة باجاري ما سرشار محلانة هر محلة قال سرشار حد جاميانة هر جامي قال سرشار حمنارانا شرفي منارا زير بزيد كردانة فجري زلي دابي اجل جمالي خدانة لولو مموز بقربانة دمر سريد وخوين بانقو سلانة بحري بلقة بحري علميانة بيسد حمالة يهودي تيدا خدمة هيد من يجبونا ممي علانة واي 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 فلقي خبري يانا لا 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 براد بباشاري هنا السيبرانة ام حرسيجي وارشن ورتيم ام خل خير مانا ربي الريم انا بايا كمان بنا ندام اولادك لاوانا الى المهادي عيدو عيدة حجانة زياد درقوش البرفيسي يا اخوانانا شنا مالي بابانا خارجي شنا مالي خانانا بندقر دسي خالد شنا دسي خانانا خاد شنا روية مدي خارجانا آب شنا دسة بس بقرية براجانا براجي شنا دسة آبانا حرسي برابونا كوري كوري مانا بسرها باقريانا لولا برال ما عدي عيدو عيدي حجانا كسا ما يدي تنام حرسي برانا واي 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 فلقي خايني خب ديانا لا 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 براوز بقربانة تمام حرسي برابونا كوري كوري وانا سرهدا قريانا براي مزنا بيبي ميرالانا عمري بكدي سببهانا براي وتنا بيبي مير عبد الرحمن عمري بكدي حبتي وحيشتانا براي تبري بشوقنا بيبي مير تاجدانا عمري بكدي شيس بنجانا ميرالا قاعد كده حظو برانا مدي حرسي قد ابرانا شانا دلي دبي حوزانا قلتين انا بنا كوري كوري وانا بسرها باقريانا لولا براو دا عيدادا دي كسقنا دي تنام حرسي برانا
ام حسيشي ورشن ربي نبايا ما يكي اولادك لاوانا يا زغافي باشار مشخورة مايا بيخوي بيخوذانا واي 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 فلقي خايني خذ ديانا ميرانا قاسي كرا مير عبد الرحمن مير تاجدانك ورابي كليدان لي خندبي خزينان دفينانا بلا بقل فقير وفقرانا بكرة بعالم بدا خاطر مزايا الشاي مرد كانا كرما ميرانا حيرا بدا خاطر نابي مزايا نابي خو فقير وفقرانا بقل دم اولادك لاوانا باشار مزايا خطيرانا من بيخوي بيخونانا لا برا ربي عليا أمشي قاسدي سرنا حرا باسمك خواتي خضر كالي نوراني فيا اسم قاسدي الشبان روشا كده شاندي ميباني حرسي برانا شو ميباني عمير الانا تخمني فرخو بينا قلو انا قفان قوتنو قال انا ربي عليا قدرها تقيل سرق اذا شايف فريانا ابحر مدى كورة بحضو شابانة سقط بحضو دستانة توبانة بحضو نقانة ربي عالمي بدا برزبا حملة قافر قرانة وقت الساعة ثانية تمام بدا اولادك لاوانة اوشف هيا بعد تمام برالا بتوب بدنيا شالولو بالبلاقيرين ادن بيشا هاو مال مراد بالا خب بدنيا بزرخاني انا ولا لي خلد في دبريشا حياة دبرة تمام لد تواب بناوي وداني ميري مزن ميري شرين از بقربان ناوي وداني نمامي علانا واي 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 فلقي خايني خدياني يا خيا لا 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 بلا ربي على قدر ميرانا كده سلام بذا شاي فريانا نابي بحرمته زلي خانه كوله بحضو جواد سقطه بحضو دسا توبانه بحضو نقانه ربي علي جسر خدا ضايا بردبي بحرمته حمله قافر قرانه وقت سعبه تمام ضايا اولادك لاوانه بدر القرين هدك بيشان سبده شانو بالبلا ديوانا ميرانا دا باشر مخداش خطر انا ما بيخوي بيخوضاني شردايا حيرا اولادك بلاوانا او شرنا بيويداني نميلي مزن از بقربان آدم نابي وداني قالوا اميري شيرين ممي علانا او ما ميراسي بقال حيرا مميش نسلا سلطان سليمان خد مزد بالشبان روجان مبي بزد بالساعتان ثانيان دقيقان لا كار بإسلامي كتابة بدو زمانه شابه بالمخلوقات الدنيا نكجاج خيل الشيخ ملا عالم السيدان باب من راب وشرا قصرقي قردان سلسل يشلو حش بحرانه بستشاتي رقا وناولا كوشي بني بحرانه بستشاتي رقا ودي رقا روشينه تمام ميرات شاخ بردانه بني بحرانه تقتق شرا قردايا بستشار نقانه تمام يا قدوس النوت جب باشتين على هبجقانة الدنيا دربي قيمتها بفرقرانة نتاكر يا البقربانة دمها نتافروطانة قريني شالوا بالبلانة كيف تقل بني ديوانة ممي علانة لفي مع سياب بقضى بيش البني بحرانة هاو ما ميلادو تمام صدق خاطر يا ممي علانة لبي باشار يا مقول بيانا سيبرانة حسيجي فقيرني دارا خطور يدكن هاو ما ميلادو قالوا تورا بيت بحري جيدر قصة بوزي رحوة بدأت كلابي حيواني قد بدأت سريك وشسوقاق وشارشانة جوان حسي براي مزن قاضي قد قوة أبا لايقي فلانس الجنجمانة براي تمري واتي قوة أبا لايقي لابي سلطانة براي تمري بجو قوة قليل برابان لايقي تكسانة وسانة قد يا ربي عالم دايا ميرالا أولادك لاوانة أمي بزقنا بوز بقر بهر الدري ميتاجدانة آبينا مي بجو جرانة قد هجيكي فرقرانة إلى ربي عالمي روية مدده كناندنا مي برابري بوز رحمة فرية بحرة بكشيني خرجة زرانا
هوما دينا وقت دزنا باز رحمة كره بحرانه حيرا بانا خبد ابن درهمي تاجدانه لا براز بقربانه دمه مدشين كذا بحيوانه هانه حيرا ولا مدي لك جبا جاره مقربانه جارنا مال بره فجرانه تمام كذا العرض بنا بس شهر قطانه جبردنه بحيوانه هانه دبانا خبده متاجدان دركدي دره ديوانه فرقرانه قرب عالم داية برايم أولادك لابانه مش براجي خورانه قري احسان وكرمك فرقرانه زجارة بوته رحوة كره بحرا بكشيني برانبنه بيبزيرانه إلو بسينا بحيوانه قد كشان بره قصرة ممعلانه واي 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 فلك خاينه خبده يانه لا برايس بقربانه دمه خلمه زنزب شفان روجانه مبينه زنزب ساعات وثانيان ودقيقانه إيرات من ركبه مميالانه حومان نيرانه بشا خدايا دره ديوانها فرقرانه هنا سيحة زي شاية بريانه خوشكا مزنابه اسمع خانه خوشكا ورتنابه ويقوله لا خوشكا تبره بشلنابه ويرحانه حتى جنسات الضاء سليمانه قابا دخول من اسمه من اجيب لخد كنا فوزي قبو قاده فرد دا بلا خدانه خاص ما تقلوا سرقانيا قولان سيبانه جخودا خد فوزي قبو قا كدنا واقانيا قولان سيبانه خوشكا بجقا ذكر خوشكا مزن اسمه خانه قابا جرب عالمه بمراقل عسان وكرمك فرقرانه خوشكا مزيقا ذيك خوشكا بيجي قودش مرا ببيجكا كرمها خالق ربي عالميش مرا تشيه قولا شقا بدو يا دنياي هيا دايا محرتي خوشكانا باشي فاقي دايا جمو مدى محمد بيخمد بتمامان خوشكا مزيقا ذيك باجي لسري من قضايا كان ربي عالمي بمرا عسان وكرمك نقيده بدب يا فرا زيد دايا ممي اعلان وزينا زيدانه باشا فاقي دايا قالوا ما حرزي خوشكانه خوشكا بجقانا اجدبي بحرمتي دينا ما قوتن قال هانه تبالا خبري بحر ربي عالمي شاد جامي دكجي لخوكي يا فوسي كبوكانه هدايا فوسي حد خوشكانه فردا سردارة كان يقول انا سيبانه حد خوشكانه جامي دركتن قوبا جيكا بدا ما فوتي قبا كانه زلاشترا صان بخم صان دا ميري بسلمانه حياتو ندي نشانيان بدو يا ممي آلان وزينا زيدانه تواتو جارة زادن تفوتي قبا كانه خوشكا مدي حدا مسقا ذكر خوشكا بچوك قول رحانه لسريع من قضايا كانه القضاء بدي نشاني دبدو يا ممي علانه تبالي بمرة نادي هبال بريخ والنادي مالي بابانه جيقا تشكي زورة حرزة جبريل جوابا دي وبابانه واي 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 فلكي خاينة درابة خبديانه حرامدي خوشكا بجو قازيكي خوشكا مدن اسمع خانه اشترى سابقه بالصوت اميري بسلمانه امنية اخرى بسلي خنا بيش ممي علانه حدا تبالا خبده باشي فاقي حدا بيسبنه فاسي كبو قضايا حد خوشكانه حرسي قاب هفراش يجدد برش بوي خالته الرحمانه دخول اسمه من اجبره قدانه باشاره مخول بيا إراداني قالوا سجاغ بنجر ممي علانه وای فلکه بدگی مالا آتش خوده دا میراد بده تو بالا خوده خوش که همه بچو بالا خدا بده یا همه میالانه حیرابل 24 ساعته به حربته تمام دبو لا لا براش خدا چیه نادی سرحمد حالانه قاوه چاوه خوبه گوته خوش که همه سگور ربیته کور بگه به حد چاوانه شقر بقى بحب بساته وفال بقى بحب نقانه حيانات نظام وبدو يا من اعلانا وهاي جماعة ندى نشان ما حد خوشكانه واي اخواي واي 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 فلقي خاينه خبديانه
Dibe gava danine serca u pencere meme alan. Kuşka piçuk bala Xudayê ki bedeviya meme avhaye. Ji herd xuşkê xwe re got go acaba zînê layıqê memeye. Em ê îş şevahanê berê xwe bajarê cizîra bota em ê li bedeviya zînê îşê binêrin. Eger ku zînê layıqê memê be em ê Xudayê Teala da fîgar û zarî bikin. Belki Rabbi Alemet Kadine mirazê herdiye. La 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 bera bara xabir emdi hazır xuşka ve esmege de kundan ismem menecim şecde de bir işboy Halık Rahmane hazır kapose kulku girbe kodane bajare cizira botane şeveli ve şevadanine sercago pencere zina zebane babe zine şera kasreki çekiriye gelo beci çekina ve kasre fırgırane hayana vele biçimu benzere kasrame meyalane zine hatani khala zermemi garutu taziye duasa yalına ve civni vniyat baga kece kaveni ve şevane la la berat bara kabde kuşkamezin شاكيني قوتا خوشكا بيجو رحانة تبارا خبدي باجية درما بيقيدي قشوانة هاو مالا بميرا دبابي زينة شيرا تقتكي كده داية بيشو شار نقانة لا تمام عقود زمرو دينا الهج بيانا قيمة دي الدنيا قلوا فرقرانا انا دي كرينة دي فرطانا لا لا برا تبارا خبدي خوشكا بيشو قازي كل حد خوشكا مزن قوة امير واشتاش دببش بو خالق رحمانه اما جود عربي دا بخادش غيبه هند تابوتا شاية فريانه اما زينه بك وقفة مريانه داننا ناوة تابوتا شاية فريانه اما هند بريبي بد باشاره مخور باشويني بشوال ممي بك ميوانه واي لولا برات بالا فبدي مدي الشجدة برج بوي خالق رحمانه جود عرفي دا خوستنا شغيبه هدانه تابوتا شاية فريانه زينة قل وخفة مديانه دانه حدا بمودانه لسرد بليبه زينة زدانه دانه لسر ملي جود عرفي دا بليوي دار باشاره مخبه تزلنا مكر ميوانه واي وفلقه بلكي مالا تخرابه اجي خوديدا مدي خوشكا بجو قادق حدا خوشكا يمزق وورمه شجده ببجبول خالق الرحمة برا ربي ابقدين امرازي حرديانه خوشكا مزق قادق قودي ليلي رحانه لسري من قوايا كانه قال شجده ببجبول خالق الرحمن ربي ابقدين امرازي حرديانه حيرا ولا لشيره دي ساسون يا وافوشمانه ذكناك إدارة خزته ديزا بجو خلازاك حرسه بهضا بري خداني خالق ربي عالم كرانا كرم شاي مردانه لو ربي حرسه بهضا دزاريا مديدي لقا خوصنه جي خالق عالمه جكانا كرم جميل امينانا قربي تقديني امراض ممي علان زنا زدانه حيابانا خبدي ربي تلقى حرسيقا قبول كده خوشكا مزن قديا لالا شاوي خودخص هنقو باجي دورة تتزاقر بردانا مدلي حرديانا واي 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 فلقي قبضيانا واي يا خي واي Abana gava zini aniyat المميكر المسافر وميوان حرس قيزا خدا سرجاق وپنجره بالا خدا شبه نيل شبه مميكتي خوي حشيار نبو قيزا بچوك برجير بو ممي جاتاق حشيار كر ممي گاوا چابق وكر بالا خدا يكي قيزا كي ليبيا مسافر بو خوشكا من اوا ديوانا من اكاتل بدر چيب گري چابه من مخلوقات دنيا نكتي كتين دبجا ديوان حرداجي بنزري هبن زينة دبن آخر متوهت ديوانا من حرفات مالا من دبن آخر أبا مالا من أبا مالا تيد بي وش كان متقاضي بك برا جارية ورن اگه جارية هاتن
من ریا مالا باب خوشاش کریه از هاتم دیوانا ارگه جاریه تناتن از گازی که خلام من ورن او چاره دبی تو آتی بله باشه دبی سر چاره او چل حب جاریه زینی هیا سرک یوان چل جاریه رحانه لا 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 رحاني ورا رحاني هذا ورا هذا زمان خوري صار سلطان هذا ورا باجي هذا ملياني شباتي حفاية شبانة بناري روح بسلمانة قاد يا لخوش كاتب يا مسافر ميواني خير ربع عالم يا شاطئ سبه باشر جديد ابوطا ملدي سابقه نابه باجات دل سچار قرش ده فرانه ولا بده پیشه درباز بگه جواد شعر و حرفی تو اصلانانه در خاج حوش عبد وهوقه چو کافرانه حیرات بده پیشی درباز بگه لسر کوچه سوقا و چاشانه شاش کی دریا مال ده و بامانه تو بره بله لسر جادانه بشا خوب ده بره برابر خوب ده مال ده و بامانه وای هاو فلقه مالا دبیراد شبینی و شبابکی دبالا خوب ده کانو بچه در دیوانا زینا زیدانه قیل دیتنه کدنه خوینی و شبانه ابا بسلمانه تیرال باجات بیا مسافر میوانه وای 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 فلقه خاینه خوب دیانه لی خیه وای شاعر بالا خود ده که رحانه گازی کرد زینه گازی کرد و رحانه هات ممیو شاقی کو خوش که من به گازی کرد جاریه تنه هاتن ایجا از گازی که مگه فلام من هاتن اله ستو هاتی دیوانا من دبی لو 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 وانا عرفت اكل هذا مليانه شبادي يا حفا يا شبانه كان نوبشل دري ديوانا ممي انا كور بمحد شبانه سقد ده بحد ده توبال بده محد ونقانه شبادي حفا يا شبا حرمتك عجل برايه تبي مسافر ميمانه حياته برا بده بيشي درباز بقاش جوده حرفي دانه درباز بقاش قيرين شالوا له بالبلاش لفه ماسيانه درباز بقاش شهينا بوزه رحمه كره بحرانه فقير يا دنيا قلق زوره فرس احمده تبابه جفيشه بيه حرمته شنقك زيرهانه حلا بيه لسر كوچه سوقا كوچارشين انا ولا بيه لسر شادانه شبه ملده باجاره مخول بنا بدنگه مزادقه دين السر شار قرش الدفرانه واي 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 اغلى واي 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 فلقي خاينه خب ديانه لي شاغل صد بشه دريبه ببالا خود عربات وعربات جرد بجد بيت كرم كر كرم كرد به خوشكام التهديد ببر خوشكام دبي ارگه دل تجبیاجی ساره بلکه تو دیتا تدا کتی شبه نشانه که من دیجی هیا از اویجی بدم نشانه تد بباش بدست زینه دگره دبه باز رحمه کره بحرا قبا کدده نشان دبی تشکی اوهال باتا هیا حسب اوها دبی نفر دبی لیسه تو آتی دیوانم همه ده پیشیا خلامات دبن سر کچه سوقاقا دهلن زینه وی چاقی دگریف اجرا انزلی نردای سوی لیخن دبی حیلا ناموسا و حمیانه اجی اسکی اتگیم کرنک جنه مش اشکری ریا
مالا بابي خو متقو قي خورتا اشقلي خستيا والعسل مخستيا خودش مرا خرابانيا هر جاغای خرابش داری خانال مناتی گرتنی داری دکانال مناتی گرتنی استری مش توی ناتی تاوی ناوی باوی مجی ناوی که پر عظیمه و حتی نالکه ناتی روی مبرا ایش مینا خوشکا خو من خوب خم سافر سر اسبه زراب مرمى مالا بله گوتم باشه هاتن جرا گوتو گو پکی هرم بینوار قالا كوزيني أنا هات ديوانا مامي حردو جي عيني كتابة خوينن كتابة جوردا برشي كده حردو بسدا مطالعة كرن مذاكرة كرن مامي هاي بين الشعبات عليه دنيرة قو من وعدة الخدية الدنيا نزوجم از قالك بزوجم شخين جيبي حرمتي از قيزي تو كزينة خوز حردو جي جيب جي كدنا خوي كدنا خوي حرسي قيزي شاي فريال سر جاو پنجرة ساكنين مالا خدنا حردو جي رازان خوشكا پچوك هما برشير بو گوستیلا زینه درخواست کرد تلیا ممه فوتراب زینه سره گوستیلا ممهش درخواست کرد تلیا زینه فوتراب ممه سره او تک جوت عربی دخواستن شغیبه هلدان تابوت اشرای مریا زینه کرد وقت ما مریا دانین ناوا تابوت بریدان زیرا بوتا عینی وضعیت دا دانین ناوا یاتا دوا سبه زلال بو ممه رابو نمجا سبب دردا مسینه خوگی درکت داره ماله هیوا خواهد میرو چاری سره خلا مجرد اگو آقای میچل تاقومی تا چه مایرو نمیجه سبید درده مهمه سکینه حیلا زینیات چه شبات چه عربی چه حیلا چیه گواتا سره مقابل تلیه خود نیره و اطراف زینه سر تلیه و دو گستیله داد خویه مهمه لوی داره بایل میشه جواب دانه میرالان گو والا حال مسئله مهمه اوهای میرالان گو گل شیر حرامه مرجور شعبي خو ذاكر بالرحمة ربي لجئ ذاكر بيك أبلاء ذاكي لاوا وما تسليمي واكير وإيش أمان تشاني سر إمامي قابل شو نيسا أما برشان السر شامي مامي أتسر حشي خود دانين السر يا تاغوي هياتا مير على لهدو توبو مير على جوارا قوقو حيرا المامي چما وصل كي مامي نخوش نينه قوالا مير ساغ بقو مامي دعوة زواجت که اگو حیلک مره دعوة زواجت کیر مره بسر ناموز برسه دعوة زواجت که آیا فقیره که امکوره من زیده هیه مال من تونه هیه از نکارم بزوجینم یوکسا خلقی زخونه ده کوره من برا بگره چاوه خو بگرینه ده امثال خدا جقیز شیخا و مله عالم و سیده اگه ویشی نخوازه قیز آغا و پاشا قیز کی گوتیه از اشکوره خورا بخواستم قاما كنتيني جرات بجند بحدا حال مسألة بابتا أوها بابتا قوتيه كي أرقى دعوة زواجت كي أسكوري خو بزوجين أباد الشا جرات بجاه جروس بيه بابا خورات بجد بيانا جرات بجند بيه والله أز بزوجم فقط زواجك أز بزوجم نقي زي بباجار مدخلنا خدا دیتیه ارگه که هر زینش مرا بخوازه بینه شوا باز کره بینه او جباب منه قالا که نخوازه نینه برا خیره من ویش هدتونه ممد به بابی کالدل یمن لالا بابي قالت بقربانة دم حيران اليمن يا تجبر على خاذبك دباشي بخوازة قيد الشيخ والسيد وعالمه أما لا يا القلات ورانا خوزي بخوازة قيزي آخا وفاشا يا مهمد ببابي قالوا لازنا خوزي قيزي الشيخ من العالم والسيد آخا بعلماء يا ملازمني حراقي زي عالمان شيخان ملا
لا آخا باشا يا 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 ناجا إيرو حياة دجمرانة بني خويا ذاك وستيلاها يا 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 ناجا حيراش مرانا باشا لا من هيا باشا منها آمينة بأخوي بأخوضانا حيرا ولا خير مشترات الناش من ذاك لأنك خير أولاد يا لاوا يا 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 نايا لدي حيرا بابا من قاسي كيكو ممثل مليا يا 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 نايا لا لا تبدي خاطرنا محمد بخمر آخر زمان يا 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 نايا لا ولا خبر بالي خبك نكبل بيخم نقى الشبا يا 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 نايا لا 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 امكالي كوري توبال فقير وبلنقاسد ما إيوه نهيلة لا بأخوي بأخوضا لبرق ديوارا يا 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 ناجا لا لا بأخوض ربا جرق بخور بأش الله خلق رأنا منها بأخوي بأخوضا يا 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 ناجا لا لا بأخوض مشورة شاوي خذ قريب الرحمة الربي ولا لشيء بقير يا بولادك إلا يا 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 ما هي مرات بلا ما يوفقين بلانقاسنا هلا لهيب يا الله تكسا يا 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 لا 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 عمري بقد يسد دهانه عمري ابيته ورتك دي حبته وحشتانه عمري ابيته تولي بجكت يشيس وبنجا يا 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 نايا لا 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 تبني خاطر ناوي محمد بخمر اخر زمانه وسابق بباشر مخربانا من بأخوي بأخوضا يا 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 نايا دي كان اكتشف سري ممينا خد بيشا هرچی کسی کو دستی بیدار دگره هرچی کسی کو دکاره بره بشولینه همه برش مالا خوراب دگره برش مالا خوراب دورا باجاره مخور بیا و صادقه کی سه بشنا بلند که و دسته تو کسی ناگشی کسی نکرستارا درباز بد بجه خلام حسب ممید بی میگه حسبش القیده بخ درگوان دگره ده برداری ده بگاوا ممی هات کو درباز بو شاید تو نهی ممیش بجه خلام خود به تداره که حسب می ببینه خورجه که زیارات سرد بشته بشیدینه از حطات شب امگه ده سپیه بیا خلقو حلال دکه و تیم خاطر خود خوازن از تو اردم دچه ممی ده به دایه دلی بلیا یا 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 أنا أسبق قربانة دمت وأنا قلب الحلال بقى مجيت السفيا يا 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 ولا لا يتسوى سبيرو ترقى باشاري بخرقا ذيك بلي خلنا ولا تخرب خلق بكذا تنابونا مالي دنياي زورة داي دردك يا فرقرا يا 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 ليلي أنا زي خلاصك بصورة زيرا يا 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 ليلي داينا أو كدو مقو حلالة خويدانا عن يدي وبابا يا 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 ناجي
مدی دیانا مگازی که گومه ملاد بدی خاطر ناوی محمد پیغمبر آخر زمان یا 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 لولا لا حمي كال كور توبال ما فقير وبلغان نال البلد ورا يا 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 لولا ما ماني لا توبال تجامع خباقير يا الرحمن ربي لشيء باقير يا مولادك لا يا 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 ديا ممد بمملا راب غازيب من غايا يا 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 زيد حيلو لا ولا دينا كشادنا دردت ودلال يا توبنا يا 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 زيد لا لا بخد تدلي ابي خبابي خلا شيريني ميناني جزر الرشاة غايا يا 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 زي لا من بشر مخربانا نهلا بفقير وبلغا يا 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 زي حيلو لا تبني خاطري خديتك قوشت مخواريه النظام تجهل سيام تشد خوايا يا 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 حيلا لا وقت الخبر دايك اخوانكي تقشى النبي البربي مرا يا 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 زيني قال استاذ بيشم ممر رابو خاطري خوش دايكا خو خوش ايوا خواخ بچاوه هسر بدلش کستی و بدل کلی کدر بمرخ کت سر ره و دربا سوال بول میرات هسپه نزانه کنگی بالخیدی خستنه خاطر بر درگه وان سکنی گوت درگه وان گو دری وکه گوت لاوی عالم بگی از گاوا دری وکه بابت اسبه سر مجید که امجی فقیرم ده نفوسی من هیه اجیش خورا هیچ المساج بو اداره دنیا مخدا برداری اما تدزان بونها باب مسری تجید که گواره ولا اگواتک باب مسری تجید که ولا برا جینک برابو قامچی که آبه تنافران حسبه سر سوره را گاب داویالی گاب داویالی گابا کو چو بره خدا چیا چو هواره غازیه خیرینه اشقل ممی خستیه دوسا حسری آبه دا سیر که خونه شعباتینه آخ بکش که زبه حش و عقل و سودا سری ده نموه برای خدا باجر چو گاوا کو درکت چرا که بلم کتا پیشیه گاوا چو بالا خدایی که کاله که خوی رودانا قرقاش شعب بریر رشو بلاک دبو لیوی تنک قاصد شبان و رجا پیای سیدک ساكن يا للسرير السلام عليكم جو وعليكم السلام ورحمة الله وبركاته وغربة جو خورت دلال خودش ترازي بگو بابي کال جو خورت دلال گرمه اجي نکارم برده هرم اجي کال مختیارم کتمه قالوا تقاسك مبابجي تركي هست بخو وقدرك المدبي هاري برا خيرات ديالته وبابي تبقى شدبه گو خود اشارات درده که از که دنالت کلا که از کتمه خطو بنرار کیفا خو لزاقا خو جه درباز بو düşürmüş bu gohara ezlave alan begeme jibab mara yakışmış nabe wala ze begerim abi kale hani babaj meterki hat البر kale sakini go babe kalwara kerem ke go wala siyar be go hala peyabe go kerem ke peyabe gava peyabe go jalligi hasbi khubnara قبل بي اس بي نهري بلا خداي كي قيد حسنه گوشت بريات شيال سر حسي ساكنية طاقة الحسيد خا وخونو اداب جنگي اسبيتي مامول و داره رونش گريا اما تازه با خوشای خود جرا گو نگري منديلا خوشب كل لگي اسبي آلام
گو سوار به گاوا سوار بگو مشتره گو چاوه خوبه که تو چر چاوه خوبه که گاوا دره دا چوش یرا گو فلان گز به های تشته بگو تید آوه که داری قدرک چو گو چاوه خوبه که گاوا چاوه خوبه که بالا خودال برشت جزیره و خوجه خزر لبری وندا گاوا وندا بو هیوا خواخ گو ابا خوجه خزر بو مسونی اخوبت اخو و چواره سری من و چواره سری من و چواره بریا من مجیرا نگو ما ده دلی مدا گاوا چو لبرشت جزیره ساکنی بالا خدای که آبته مینان فرات لحق قلبیه زارینه زیوینه قیرینه بکوی عوانه هیه هم رملدار میره هم روسپی دیوانه میره گرتن و بردان داین و سندن باجار جزیره بوتا تمام بدسته بکوی رملا خوابه بالا خدای که مموت فلان ساعت دارتی گو تقیزا خونا به قیزاوی جنسینیه گو تو رابع ایرو چقا فراغ مهیه به هر بوشت جزیره لوه داره بشو مموت فلان ساعت دارتی چاقه که هات زیرا بیشه بیممو لباجار مخور بیا ساعت 12 شبه شونده منو تنه گستیره تلیا به همو دنه دیگش کرد که سوزته ارگه ممو تو بری جخود تو بری گاوا که تو نبری تو جبار خورا درباز بکه ویالی عجله وی بخدایه فقط رو حسینی وی از نعلم ممو روح يشرين خلاص بك ممو شاغك وهاد لدى شد الجزيرة ساكنة وبالا خدايك الجزيرة بقارشي لتي خويانا ملابخ كل آبخس هيلي آبي وي هنداب تبي هسبي بسر همتا قالبان بر خوجاي خضر همت حاضر به لبتوني بسلمان او مل ببن مسافر خو جهاد دزگین اس بگه دنامه ده گو ممو مشترک گفت که آبه کی داری گو دوی سبرا مجاوه در غازی سونیا خوشی پرس بگه چکا آخریا می چوالیتی در غزد قراغ آبه گو ممو تچیای بلند دیتیا او فتیلی سرملی خود چیان هیری خو جای خزر بری ونداب گوال بری ونداب بو ممو نر رئیسیت بین دبه گوار حاصل خودش مرا خراب وانیه نه در غزه ورتا هر دو آبا نت کاره هر رویالی نت کاره هر رویالی بالا خدای حرمت تکلویالی آبه فراقات شو گو از گازی بکمه شکاله دلاب هیه قد کی در باز بود محمود به باجی دل ملیا یا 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 جانه وی باجی حیرا ما خرابه گلو ممو کور ببر حردو چعبا یا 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 جانه سقط ببر حردو دسته توفال ببر حردو نگانه جبوينا بوزي رحوان كري بحرا يا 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 زمانك بري مراتنقو سلام ددا آغا وباشا يا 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 إلى قيدة نجاوي برياد بري ملاكات يا أهو زاري فقير بيا كاتيا سري رأي دربا يا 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 باجی خبر بابو بابی رو پیشی مزره منه ایسانه خریب کوره نزا یا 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 حیرا ولا ایسانه بی مملکت و قدر خریبا نزا یا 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 تو بالخاطر ناوه محمد پیغمبر عرض و آسیماش بونا بیا بابیه باجی کاتش برا بیشی دلاب و گیشی جیبی میراته شده و کیجا یا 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 جانه
چاوی ساد بیشه زینت به ممو الباجار مخور به امرو تا ساعت 12 شب شوندا ما گوستیل تلیا بودن دگش کر کا توزته ممو نه رته شوری خو غایب که خدای تعالی او شخص زمان داده جدوی هسته دبی شوری خو غایب نکت میری اواز زینا زیدان نه اواز زینا بکوی عوانه کجی بالا خوده که هست برا مشغول بو ایدی خیره و ممو بهبرا نمو اسکی جرا گو ممو ارگه تو زینه بهری مشی پیرا تیخی جاری بهری اواب سوزه قرآن دشترا دلاف بشم قاوا کت نبی من اواب والله تو 100 سال ور بی مشترا نگو ممو شاقی سوزه بی خوش کامن سوزه قرآن به که من زینه بر اواب تو جاری زینه دلاب ده نشان ده اگه جرا اگه جورا لیقه ده بید براره وره ممو قاوا کده چه ده بی ممو اس قیزا بکوی عوانمه باب من هم رمضان میره هم روسپی دیوانا میره داین و سندنا باجار مخور بیا گرتون برداد چک دست باب من تشبه در باج و در دیوانا میر والله العظیم باب من ارگه خدا تعالی قدرات تمام کربه باب من حسینه تیه یالنس تو دیرک باش و در قره تاشد چاقه استاد بیجه مهما بشبو قامشات ابو زرح وكري بحرا يا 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 لولا برا ولا شيء كتب حيوانها يا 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 بري خدا باشر تدينا بوطاش بردنج ابو زرح وكري بحرا لسكت يدي باشر اقرا يا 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 حرب وشيقين جامع جام نمر بلي فجر باشر جزيرة بوطا تمام لعرضه كذبونا بيتو شرقتا يا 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 لبي وانا قلشي هات السرشنا يا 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 بقول لا برادر قبابي بقول بباب حظ شابا سقف بباب حظ دستا توفال بباب حرد وانقا يا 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 وانا يا ولا مرقي زي خناده ميرانا قضاء مرقا يا ميرا مرقي زي خضرا بدا ميناني خورتكي قاد يدري قناة هاجدا يا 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 قال مهمت چه داره قناة هاجدا پیاد و bütün millet باجاره جزیره بوتر سرسری ممو توپ داره بدویا ممو مینان آلاتریکا نیوی شوک و شوهد بده زینش کربه ممو نخوشه آخ دکش کزه بدنال موا یاتاقی دای جسبه حتی داره هستر دوبارین هی وقت که جه هستر آبه دوسا هستر آبه خون هرش شاباتی گازی دیگه دبی برا رحوال هر تاطره که آبا کانیا کنو سیوا بینه از بخومش طرف خود داده که از باشتم قالوا الرحال في ساطلي كبدري مالي بالا خديك وهوانا قيرينه زارينه بيع رجع حشري جخورتك دربه قبل بقد ببراي من عواد شيك يا اب شملت الدري قرات اجان توبيه دبي حدا ولا مرده كاتي دري قرات اجان شيراد بيشن مموي آلان انزا مموي نه مموي رحاوي چاغي جو خورت دربه قرات بجد ببراي من تو مراكا سر ملي خو از اوي مربي ببينم دبي برا راموستان مشتارا ورا دفر خورت دربه رحان راتيه سر ملي خو بالنافا وي علالات دا رحان قاما محمود بينه برا راموستان رحان جو خورت دربه قرا هرب دفر جاريه كي زينه دبينه كو خورت كي دربه چوري رحانه همه جواب ده زينه دبي قاما خبر كبه بمجوليه دا تو تم جارا دبيجي رحان سركي و چل جاريه
ایرو نظام مرتبک بو دورش یک بو دزک بو و یا تا فقیرک بو تو در قنات هاشتم خورد کی دره بگر حان را کنه سرمله خون دنوا بتونه عالمه دا راموسان رحان شرات ده پرا حلال olsun. زینه uçağı gazı kir gobra celatçı var ser rhan lich رحان گو خانما من خونه مرتاح حلال به گو تو دیلی اشی فاده خوب ده گو بله تو چی بده گو تو ایوار حیان سبی آخ دکیش که زباته خونه راشتش کربه ممی مشیش بویوی کسرک تو پیده نالی جمرا گو تو خورده که دره بگه جمرا گو ممی هاتیه دره قره تاجدان مگو مراک سر ملی خو از مزگینیا ممی بل ما خانما خوب را راموسان مشتره وره ده پرا اما تو سر ملی خیجی حلال بشتر گاوا وستا گوش طرف خود دا شفا کی که دا بدن زینه جنابا یاتاق راب میروی چاقی ساکر و ممواتیه ستیا خوشکا زینه جنا قره تاجدانه قاصد اکشان دا مالا میر گو برا قره تاجدانه سکینه وره میبانه مهاتی قاصد دودیا شان قره تاجدان دی سنا قاصد سیا قره تاجدان خوچو ستیا خوچو چوکو قره تاجدان من دو قاصد شان دا پیت قیترات نکر قاصد سیا الى ازات میوان مهاتیه لسر پشت هستی داره مال سکینه قد شو منای بکر ربلا خوابید بالا خدای که مهاتیه بکر رابو گو میره مجلی دیوانان فرقت کرد سبب گو یاو چما خیر گو خیر لبی مملکت من ما حیا رابو من ندی کد دیوانا برای خدا جن بشینه پی میره خو بیش راباره میبانه مهاتیه بکر رابو به پاسیا قافوت خود گرد وش دیوان در کرد چکان برای قره تاجدانه زوای ستیاه که زینه جدانه چکان زینه درگیستیه ستیا دبلولا بکر رابه دلی بلیا یا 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 بكو ما خراب بس بكوان فساد يا جاني هات يا مرا من ميوانك يا وصا يا جاني حياني ندى إذنا التومير وقرات هاجدانه هو تمام جرونا ندى حزورا ميواني من يا چکان او چاقی همه رابو گاوا ستیه ابا خبره گو هر ساویش بکو ها چکان دبلولا بکو نحجل بدستهمنی نادیا از گاوا دست غباره جنسر کورسه مسینه خنجر يجي كلاكا وشاكا بكشي نادية اوي كوكا ملتا ديوارا ميتما بقلي نادية للدنيا دراوي حياة ما حجر بدستها منها منو تما قلش دستها